الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد. ئەزىز قېرىنداشلار، مۆھتەرەم دوستلىرىمىز، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئىلىم ئىزدەپ، بىلىم ئىزدەپ، بۇ بىزنىڭ چىقىش يولىمىز بولغان، كۆرسىتىش يولىمىز بولغان توغرا بىر كۆز قاراش بىلەن مېڭىپ چىقىش يولىمىزنى تاپايلى دەپ ئېكرانلاردا ئىنتىزار بولۇپ ئولتۇرغان گۈزەل قېرىنداشلىرىمىز، بۈگۈن يەنە بىزنىڭكى مۇتەخەسسىسىمىز، ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ۋە دوكتورىمىز ۋە ئەينى زاماندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى بولغان ئەركىن ئەكرەم ئەپەندى بىلەن يەنە بىر قېتىم ئېكران ئالدىغا كەلدۇق. بىر قانچە كۈندىن كېيىن بىر پروگرامما قىلىمىز دېگۈچە ئارىلىقتا يەنە 2 ئاي ئۆتۈپ كەتكەن بولدى. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن ئۇنداق بولماس دەپ ئويلايمەن. داۋاملىق پروگراممىلىرىمىزنى جايىدا قىلىپ، خەلقىمىزگە ئەڭ توغرا بولغان كۆز قاراش، ئەڭ توغرا بولغان يوللارنى كۆرسىتىشكە، ئەلۋەتتە، ئالىملىرىمىز، يولباشچىلار بۇنىڭغا تىرىشىدۇ. مەن سۆزنى ئۇزارتماستىن، ھەمەن بۈگۈن سۆزنى كۆپرەك ئەركىن ئەكرەم ئەپەندىمگە بېرىمەن، چۈنكى بۈگۈن بىراز ئۆزۈم بىر چارچاش بار. شۇنىڭ ئۈچۈن كۆپرەك ئەركىن ئەكرەم ئەپەندىنىڭكى سۆزلىرىنى ئاڭلاشقا مەجبۇر بولىمەن. ئۆتكەن قېتىملىق سۆھبەتتە يەنە بىر قېتىم يەنە بىر قېرىندىشىمىز بىلەن قىلىنغان سۆھبەتتە ئەركىن ئەكرەم ئەپەندىم خىتاينىڭ كۈچى توغرىسىدا ناھايىتى تەپسىلىي توختالغان، مەيلى ئىجتىمائىي، مەيلى ھەربىي، مەيلى سىياسىي، مەيلى ئىقتىسادىي جەھەتلەر تەپسىلىي توختالغان ئىدى. بۇ قېتىم بىز خىتاينىڭ ئالدىدىكى بىر تام بولۇش، خىتاينىڭ ئالدىدىكى بىر مىخ بولۇش، خىتاينىڭ ئالدىدىكى بىر، ئۇنىڭ دۇنياغا يېيىلىپ كەتمەسلىك ئۈچۈن، ئۇنىڭ دۇنياغا ئىمپېراتورلۇق كۈچىنىڭ ئەمەلگە ئاشماسلىقى ئۈچۈن، ئۇنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان زۇلمىنى دۇنياغا يېيىش مەقسىتىگە توسالغۇ بولۇپ، بۇ زۇلۇمنى دۇنيادىن توساپ قېلىش ئۈچۈن يېگانە ھالدا تۇرۇۋاتقان شەرقىي تۈركىستان جۇغراپىيىسى، شەرقىي تۈركىستان خەلقى، شەرقىي تۈركىستان مۇجادىلە كۈرەشچىلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۇ كۈچلۈك كۆرۈنۈۋاتقان خىتاينىڭ ئالدىدا قانچىلىك كۈچىمىز بار؟ بۇنىڭغا تەڭ كېلەلەمدۇق؟ قايسى شەكىلدە مۇجادىلە ئېلىپ بارىمىز؟ قايسى شەكىلدە خىتاي بىلەن بولغان جەڭدە، مەيلى ئىقتىسادىي، مەيلى سىياسىي، مەيلى تەشۋىقات ساھەسىدە بولسۇن، مەيلى قايسى تەرەپتە بولسۇن، بۇ جەڭگاھتا خىتايغا قارشى قانداق بىر كۈچىمىز بار، ئەمەلىي، نەزەرىيىۋى، بۇنى ئەركىن ئەكرەم ئەپەندىمنىڭكى ئاغزىدىن ئاڭلايمىز. شۇنىڭغا قارىتا بۇنىڭدىن كېيىن ئىستراتېگىيە بەلگىلىنىدۇ، ئەلۋەتتە. كۈچىمىز قانچىلىك، ئادەم سانىمىز قانچىلىك، ئىقتىسادىمىز قانچىلىك، تەشۋىقاتىمىز قانچىلىك، سىياسىي لوببىچىلىقىمىز، سىياسىي ھەرىكىتىمىز قانچىلىك، بۇنىڭغا قاراپ تۇرۇپ خىتايغا بولغان ھۇجۇمىمىز، خىتايغا بولغان كۈرىشىمىزنى بۇنىڭدىن كېيىن توغرا بىر يولدا ئېلىپ بېرىشىمىزغا بۈگۈنكى سۆھبەت ئىنتايىن مۇھىم رول ئوينايدۇ دەپ ئويلايمەن. يەنى بىز ئۇيغۇر خەلقى، بىز ئۇيغۇر خەلقى خىتاينىڭ ئالدىدا بىر جەڭگە چىقىپ، كۈچلۈك، ناھايىتى قاۋۇل كۆرۈنۈۋاتقان بىر زالىم مەخلۇقنىڭ ئالدىدا ئۆزىنىڭكى ئاجىز بەدىنى بىلەن، ئۆزىنىڭكى بۇ كەيپىياتى بىلەن جەڭ قىلىۋاتقان ياكى قارشى تۇرۇۋاتقان بۇ ھالىتىمىزدە خىتايغا قارشى قانداق ھەرىكەتلەرنى ئېلىپ بارالايمىز دېگەنگە جاۋاب تېپىش ئۈچۈن بىرىنچى سوئالىم، ئەلۋەتتە، سوئالنى سوراشتىن بۇرۇن ئەركىن ئەكرەم ئەپەندىمنىڭكى ئەھۋالىنى سورايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەركىن ئەكرەم ئەپەندىم، قانداق ئەھۋالىڭىز؟ ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ ھە. ھەرھالدا ئىنتېرنېتىمىز بىراز ياۋاش. سۆزنى سىلىگە بەردىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئېكرانغا خوش كەلدىلەر. خوش بولدۇق. ۋەئەلەيكۇمسالام. بىرىنچى سوئالىم، يەنى بىز خىتاينىڭ ئالدىدا قانداق شەكىلدە تۇرۇۋاتىمىز ھازىر؟ يەنى ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر مۇجادىلىچىلىرى، ئۇيغۇر كۈرەشكارلىرى بولۇپ، شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈنكى كۈندە ھېچقانداق بىر خىتايغا روبىرو تۇرغۇدەك ئەھۋالدا بولالمايۋاتىدۇ ھازىر. ئەمما چەت ئەلدە بىر قىسىم كۈچلىرىمىز بار، ھەر تەرەپتىن يېتىشىۋاتقان ۋە ياكى مەۋجۇت بولغان. بىرىنچى سوئالىم مۇشۇ بولسا، بىزنىڭكى چەت ئەلدىكى مۇھاجىرلار ياكى ئۇيغۇرلار، يا تەشكىلاتلار، جامائەتلەر خىتاينىڭ ئالدىدا قانداق بىر سىغىمغا ئىگە؟ يەنى بىز قارشى تۇرالىغۇدەكمۇ ياكى ئۆزىمىزنىڭ ئەھۋالى قانداق دېگەن بۇ يەردىن باشلىسام دەيمەن. سوئالىم بىراز دۆڭرەك چىقىپ قالدى، شۇنداق بولسىمۇ توغرا بىر جاۋابقا ئېرىشەلەيمەن دەپ ئويلايمەن. مەرھەمەت. ئۇ ئۇيغۇرلارنىڭكى چەت ئەلدىكى كۈچى مۇشۇ 1949دىن كېيىن، خوش. مۇشۇ چەت ئەلگە چىققان بەزى شەخسىيەتلەر، لىدەرلەر، بۇلار چەت ئەلدە بىر پائالىيەت قىلىپ، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن بەزى پائالىيەتلەرنى ۋە شۇنداقلا نەزەرىيەلىرىنى يېزىپ ۋە خاتىرىلىرىنى يېزىپ، تەجرىبىلىرىنى بىزگە قالدۇرۇپ قويدى ئەمدى. خوش. 90-يىللاردىن ئېتىبارەن، بولۇپمۇ 80-يىللارنىڭ ئاخىرلىرىدىن ئېتىبارەن مەملىكەتتىن نۇرغۇن مۇشۇ خىتايدا يادا شەرقىي تۈركىستاندا ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇغان بەزى بالىلار چىقىشقا باشلىدى. بۇلارنىڭ چىقىشى، تەبىئىي ھەممىسى ئەمەس، بىر قىسمى ئەمدى بۇ داۋاغا قېتىلدى ئەمدى. داۋاغا قېتىلىشى بىلەن ماۋۇ سوغۇق جەڭنىڭ تۈگىشى بىلەن بەزى پۇرسەتلەر ياراتقان بولدى. ئەمما شۇنداق بولسىمۇ، مەيلى ئىنسان كۈچى بولسۇن، مەيلى ماۋۇ ماددىي كۈچى بولسۇن، يېتەرلىك ئەمەستى. ئەمما 2001دىكى بۇ 11 سېنتەبىر ۋەقەدىن كېيىن خىتاي ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بىر خەلقئارا مەسىلىسىگە ئايلاندۇردى. بولۇپمۇ مۇشۇ تەشكىلاتلار ۋە شەخسلەرنى خەلقئارا تېررورىست ۋە يا خەلقئارا تېررور تەشكىلاتى دەپ ئېلان قىلدى. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكىنىڭكى بۇرۇنقى پىرېزىدېنتى جورج بۇشنىڭكى 11 سېنتەبىر ۋەقەدىن بىر ئايدىن كېيىن خىتايغا بېرىپمۇ، ئۇ ۋاقىتتىكى خىتاي رەئىسى جياڭ زېمىنغىمۇ شۇ گەپنى دېگەن. يەنى تېررورىزمنى بانا قىلىپ، ئۇ خەلقنىڭ، يەنى ئۇيغۇر خەلقلىرىنىڭكى ھەقلىرىنى چەينەپ باستۇرالمايسەن دەپ. شۇنىڭ بىلەنلا بۇ ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا سەھنىگە چىقىشقا باشلىدى ۋە بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى يادا ئۇيغۇر مەسىلىسى دېگەن ۋاقتىدا نۇرغۇن دەۋلەتلەرنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىندە يەر ئېلىشقا باشلىدى. يەنى مۇنداق دېگەن چاغدا، شەرقىي تۈركىستان مەسىلىسى خىتاينىڭ چوڭ دەۋلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلىرىدە يەر ئېلىشقا باشلىدى ۋە ئۆزىنىڭ كۈچىنى كۆرسەتكەن بولدى. بۇ يەردە بىر گەپنى بىر جاكارلاشتۇرۇشقا كېرەك دەپ ئويلايمەن. شەرقىي تۈركىستاننىڭكى جۇغراپىيە ئورنى ئەسلىندە بۇ كۈچنىڭ ئاساسى دەپ ئويلايمەن. شەرقىي تۈركىستان جۇغراپىيە جەھەتتىن دەيدىغان بولساق، مىسالغا ئۈچ تاغدىن تەشكىل تاپقان. خوش. بۇ تاغلارنىڭكى رولى شۇنداق. يەنى سىرتتىن كېلىدىغان كۈچلەرنى توسالايدىغان ۋە ئىچىدىن سىرتقا ئىنتىلالايدىغان مۇنداق بىر رايون بۇ. شۇنىڭغا بۇ ئۆز ۋاقتىدا زوزۇڭتاڭنىڭكى شەرقىي تۈركىستان ئىشغالى ۋاقتىدىمۇ شۇ گەپنى دېگەن. يەنى شەرقىي تۈركىستانغا ئەھمىيەت بېرىشنىڭ سەۋەبى موڭغۇلىستاندۇر دەيدۇ. موڭغۇلىستانغا ئەھمىيەت بېرىشنىڭكى سەۋەبى ماۋۇ پېكىندۇر، يەنى بېيجىڭدۇر. چۈنكى موڭغۇلىستان ۋە شەرقىي تۈركىستانغىچە بىر قول دەيدۇ. بۇ قولنىڭ بىر يېرى چېنىپ كەتسە يادا سۇنۇپ كەتسە، بېيجىڭدىكى بۇ ئەمەلدارلار ئۇخلايدىغان، يەنى بىر كېچە راھەت ئۇخلايدىغان بىر كۈن تاپالمايدۇ دەيدۇ. بۇ جۇغراپىيەنىڭكى ئىستراتېگىيەلىك ئورنىدىن تۈپەيلى زوزۇڭتاڭ مۇشۇ سارايدا، يەنى ئۇ ۋاقتىدا مانچۇر ئىمپېرىيەسىنىڭ سارايدا شەرقىي تۈركىستاننىڭ ئىشغال قىلىشىنىڭ توغرا بولغانلىقىنى قايىل قىلالىدى. بولمىسا ئۇ ۋاقتىدا مۇشۇ ھازىرقى ۋەزىر دەيدىغان، دېيەلەيدىغان ئادەم ماۋۇ لى خۇڭجاڭ. لى خۇڭجاڭ دېڭىزدىكى دۈشمەنلەرگە قارشى چىقايلى، قۇرۇقلۇقتىكى ئەمەس دەپ تالاش تارتىش قىلغان. ئەمما مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى ئىستراتېگىيە ئورنى زوزۇڭتاڭنىڭكى ئۇتۇپ چىقىشىغا سەۋەب بولۇپ قالدى. ئەمدى ھازىر قارىساق، شەرقىي تۈركىستاننىڭ يەر ئاستى، يەر ئۈستى بايلىقلار بار. ھەممىمىز سانىيالايمىز، شەرقىي تۈركىستاننىڭكى نېفىت، تەبىئىي گازدىن ئالتۇنغىچە، مۇشۇ پاختىغىچە، نى-نى مۇشۇ قىممەتلىك مادەنلەر، مۇشۇ ئۇرانىيۇم بولۇپ قالغان ماددىلەرمۇ شەرقىي تۈركىستاندا، مادەنلەر شەرقىي تۈركىستاندا ئەڭ كۆپ كۆرۈنگەن. ۋە خىتاي ئاشۇنىڭدىن جىق پايدىلىنىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا شەرقىي تۈركىستان، بۇ رايون تارىختىن بېرى خىتاينىڭكى غەربقە چىقىش يولى. يەنى ئوتتۇرا ئاسىيا كېلىشى ياكى ئوتتۇرا ئاسىيادىن ھالقىپ تېخىمۇ يىراق يەرلەرگە، ياۋروپاغا كېتىش ئۈچۈن بۇ يەر بىر ئىشىك. بۇ يەر بىر دارۋاز، بۇ يەر بىر كۆۋرۈك. بۇ كۆۋرۈك توسۇلۇپ قالسا، دارۋاز يېپىلىپ قالسا، خىتاي بۇ يەردىن چىقالمايدۇ. ھەمدە ئوتتۇرا ئاسىيادىن كاسپىي دېڭىزىغىچە بۇ يەردىن نېفىتنى ئېلىپمۇ شەرقىي تۈركىستانغا كىرىۋالىدۇ. ھازىرقى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىگە قارايدىغان بولساق، بىر قولى مۇشۇ ئوتتۇرا ئاسىياگە قاراپ ماڭىدۇ، بىر قولى پاكىستان ۋە شۇنداقلا دېڭىزغا ئېچىلالايدۇ. شۇنىڭغا شەرقىي تۈركىستاننى ھازىر چېگرا رايون ئەمەس، خىتاينىڭكى ئىچكى رايونغا ئايلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. يەنى خىتاينىڭكى چېگراسىنى پاكىستان ۋە دېڭىز، ماۋۇ ھىند ئوكيانۇسىدىكى گۋادار پورتىغىچە ئېچىلىش. شۇنىڭغا شەرقىي تۈركىستان بۇنىڭدىن كېيىنكى خىتاينىڭكى جاھانگىر دۆلەت بولۇشىدا ناھايىتى مۇھىم بىر رول ئوينايدۇ. شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقى خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم. شۇڭا بۇ خىتاي يەنى ئۈچۈن مۇھىم بولغان بىر جۇغراپىيىلىك جەھەتتىن شەرقىي تۈركىستان خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم. خىتاينىڭ ئالدىدا ئەسلىدە ئىنتايىن كۈچلۈك بىر جۇغراپىيىلىك ئورۇن دېمەكچىسىلەر. يەنى ئورنىمىزنىڭ كۈچلۈكلۈكىدىن كىردۇق بۇ تېمىغا. شۇنداق، يەنى بۇ ئورۇننىڭكى كۈچلۈكى ياكى خىتاينىڭكى ئەھمىيەت بېرىشى، شۇنداقلا خىتاينىڭكى رەقىبلەر ئۈچۈنمۇ مۇھىم بولىدۇ. يەنى خىتاينىڭ جاھانگىر دۆلەت بولۇشىنى توسايمەن دەيدىغان بولسا، شەرقىي تۈركىستاندىلا توسىيالايدۇ يەنى. شۇنىڭغا خىتاينىڭكى تەقدىرى بىلەن مۇناسىۋەتلىك بىر رايون بۇ. توغرا. ئۇنداقتا، خىتاي بۇ يەرگە، شەرقىي تۈركىستان، بۇ شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيىلىك ئورنىنىڭ ئۆزىلا خىتاي ئۈچۈن ئەسلىدە ياكى ئۆزىمىز ئۈچۈن دەيلى ئەۋۋەل. يەنى چۈنكى بىزنىڭ بۈگۈنكى تېمىمىز شەرقىي تۈركىستان داۋاسىدا ئۇيغۇرلارنىڭ كۈچى، ئۇيغۇرلارنىڭ سىياسىي كۈچى، ئۇيغۇرلارنىڭ ئىجتىمائىي كۈچى، ئىلمىي كۈچى، قوراللىق كۈچى ۋە جۇغراپىيىلىق كۈچى، تەشكىلاتچانلىق كۈچى ۋە مۇھاجىرلارنىڭ كۈچى، ئىقتىسادىي كۈچىمىز، تەشۋىقات كۈچىمىز، مانا مۇشۇ جەھەتتە بۈگۈن بىز سىلدىن بىر جاۋاب ئالماقچى. تېمىنىڭ بېشى ئاشۇ نېمىدىن كىردۇق بىز ھازىر؟ جۇغراپىيىلىك كۈچىمىزنىڭ ئۆزى، ئەسلىدە ئاللا بىزگە بەرگەن شۇ زېمىننىڭ ئۆزى بىزگە ناھايىتى كۈچلۈك بىر نېمىنى، نېمەت بارلىقى، قورالىمىز بارلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەمما بۇ خەقنىڭ قولىغا چۈشۈپ كەتتى. خەق بۇ كۈچنى ئېلىپ، جۇغراپىيىلىك كۈچىمىزنى ئېلىپ، ئۆزىمىزگە ئىشلەتتى ۋە بۈگۈنكى كۈندە چەتكە قارىتا بۇنىڭدىن قاتتىق، بۇ يەردىن ئىشىك ئېچىۋاتىدۇ ۋە بۇنى قوللىنىۋاتىدۇ. خوش. ئەمدى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆزىچۇ بۇ يەردە؟ خىتاي كەلگۈسىدە شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆزى ئۈچۈن كۈچ قىلىپ ئىشلىتەمدۇ؟ مەسىلەن، ھازىر سىلى دېدىلە، بايلىق كۈچىمىز ئىنتايىن كۆپ دېدۇق. توغرا، بۇ جەھەتتە كۈچلىرىمىز ئىنتايىن كۆپ، ئەمما بۇ كۈچ، بۇ بايلىقىمىز خەقنىڭ قولىغا چۈشۈپ كەتتى. بۇ بىزنىڭ قولىمىزدا ئەمەس ھازىرچۇ. بۈگۈنكى تېمىمىز بىزنىڭ قولىمىزدىكى كۈچلەر. بۇ بىر. ئىككى، ئەشەگە كەلمەكچىمەن. ھە، تامام. خوش. بۇ جۇغراپىيە، مۇشۇنداق مۇھىم بىر جۇغراپىيەدە بىر ئۇيغۇر مۇستەقىللىق بىر ھەرىكىتى بار. بۇ ئىككىسى بىرلەشكەندىن كېيىن، بۇ ئۇيغۇرلارغا بىر كۈچ قاتقاندەك. شۇنداقلا خەلقئارادىمۇ ئۇيغۇرلارنىڭكى پائالىيىتىمۇ خەلقئارادىمۇ بىر كۈچ تاپالايدۇ دېگەن گەپ. شۇنداق. باشقا دۆلەتلەر ئۈچۈن شەرقىي تۈركىستانمۇ مۇھىم بولغاندىكىن، بولۇپمۇ خىتاينىڭ رەقىب ۋە دۈشمەنلىرى ئۈچۈن. بۇ بىر پوتېنسىيال، بىر يوشۇرۇن بىر كۈچ. ئەگەردە ئىشلىتەلىگەن ۋاقتىدا بۇ بىر كۈچكە ئايلىنىدۇ. ئىشلىتەلمىسە بۇ كۈچكە ئايلانمايدۇ. ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭ كۈچىگە قارايلى. شەرقىي تۈركىستان ياكى شەرقىي تۈركىستاننىڭ سىرتىدىكى ئۇيغۇرلارنىڭكى كۈچىگە قارايلى. مىسالغا، ئىقتىساد، نوپۇس، جۇغراپىيەنىڭكى كەڭ كىچىكلىكى ۋە شۇنداقلا بۇ قالغان پەنلەر جەھەتتە، مىسال، ماتېماتىكا، فىزىك ياكى سوتسىيولوگىيە ۋە يا پسىخولوگىيە ياكى باشقا تارىخ جەھەتتىن مۇشۇلارنىمۇ ھېساب قىلغان چاغدا، سىياسىي، ئىقتىسادىي، ئەسكىرىي، نېمە، ئارمىيە كۈچىنى ھېساب قىلغان چاغدا خىتاي بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئۇنداقتا ئۇيغۇرلارنىڭكى خەلقئارادىن بىر كۈچ تەلەپ قىلىمەن دەيدىغان بولسا، مۇشۇ جۇغراپىيە، ئىستراتېگىيەلىك مۇھىم بولغان بۇ جۇغراپىيەدىن پايدىلىنىش لازىم. نەق مانا مۇشۇ جاۋابنى ئالماقچىمەن سىزدىن. توغرا. چەت دۆلەتلەرمۇ ئۆز ۋاقتىدا، مىسالغا، شەرقىي تۈركىستاندا نۇرغۇن جەريان، بىر ۋەقەلەر بولغان ئەمدى. ياقۇپ بەگنى دەيلى، مىسالغا. ياقۇپ بەگنىڭكى دەۋلىتى ۋاقتىدا مىسالغا ئىنگلىيە بار. خوش. ۋە شۇنداقلا رۇسىيە بار. ھەتتا ئوسمانلى دەۋلىتىمۇ بار. مۇشۇ ياقۇپ بەگنى يېنىغا قانداق تارتساق دەپ تىرىشقان. مىسالغا، 33تىكى جۇمھۇرىيەتكە قارايدىغان بولساق، ئىنگلىيە بار. خوش. ۋە 1930دا ژاپونىيە بارتى. ۋە شۇنداقلا باشقا 40لارغا كەلگەن چاغدا ئامېرىكىمۇ بۇنىڭغا ئارىلاشقان. 44-يىلدىكى جۇمھۇرىيەتنىڭكى ۋە نېمە جەريانىدا قارايدىغان بولساق، بۇنىڭ ئارقىسىدا ئامېرىكا بار، ئىنگلىيە بار، سوۋېتلار ئىتتىپاقى بار. يەنى گومىنداڭ ھۆكۈمىتىنى ھېساب قىلمىغان چاغدا. 49غا كەلگەن چاغدا يەنە ئىنگلىيە بار، ئامېرىكا بار، شۇ باشقا دەۋلەتلەر بارتى. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، شەرقىي تۈركىستاننىڭكى تەقدىرى خەلقئارادىكى چوڭ كۈچلەرنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى بىلەن زىچ باغلانتى بار، يەنى مۇناسىۋىتى بار. يەنى ئەينى زاماندا شۇ ئەنگلىيە دەيلى، مەيلى رۇسلار بولسۇن، ياپونىيە بولسۇن، بۇلار ئەزەلدىن بىزنىڭ جۇغراپىيىلىك ئورنىمىزغا قىزىققان دېمەكچىسىلەر. شۇ جۇغراپىيەگە قىزىققاننىڭ سەۋەبى خىتاي ئەمدى. شۇ خىتاينى تىزگىنلەشتۈرۈش، خىتاينى بىر تەرەپ قىلىشنىڭكى مەقسىتى. تەبىئىيكى، ئۇ ۋاقتىدا سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى جەنۇب تەرەپكە كوممۇنىزمنى يېيىشى ئامېرىكىنىڭكى ئۇ توساش قىلىشى بىلەن بىرلىكتە، شەرقىي تۈركىستاندا 49دا دەۋلەت قۇرىمىز دەپ پىلانلىشىشى ۋە 47دە ئىچكى موڭغۇلىستاندا دەۋلەت قۇرۇشى ھەممىسى مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيەسىنىڭكى ماۋۇ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بولغاچقا. بۇ جۇغراپىيە ئۆزگەرمىگەندىن كېيىن، ھازىرغىچە بۇ ئەھمىيەتلەر بار. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، خىتاي يۈكسىلىۋاتىدۇ. يۈكسەلگەن بىر دەۋلەتنىڭ دۈشمىنى كۆپ بولىدۇ. دۈشمىنى كۆپ بولغاندىن كېيىن، بۇ خىتاينى بىر تەرەپ قىلىمەن دەيدىغان بولسا، مۇشۇنداق ئىزدىنىدۇ. ئىزدەنگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستان جۇغراپىيەسى بىلەن ۋە بۇ جۇغراپىيەدە ياشاۋاتقان خەلق بىلەن بىرلىكتە بۇ بىر كۈچ ئەمدى. شۇنىڭغا بۇ كۈچنى بىر ئىشلىتىشقا، قوللىنىشقا تىرىشىدۇ. ئەمما بۇ كۈچ ئىشلىتەلەيدىغان بىر كۈچ ھالىغا كېلەمدۇ، كەلمەمدۇ؟ ۋە يا كەلگەن تەقدىردىمۇ ئاشۇ چەت ئەللىكلەر بىلەن قانداق بىر ماسلىشىدىغان گەپ. يەنى ئۇ چەت ئەللىكلەرنىڭكى مەقسىتى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى تەقدىرى ۋە يا ئۇلارنىڭكى بەختلىكى، سائادىتى ئەمەس. بۇ ۋاقتىدا سەن بۇلار بىلەن قانداق بۇ ئويۇننى ئوينايسەن؟ بۇ ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى خەلقئارا سىياسەتتە ناھايىتى مۇھىم بىر رولى بولۇشى لازىم. ئەمما خەلقئارادىكى تەتقىقاتچىلارنىڭكى كۆز قارىشىدا شەرقىي تۈركىستانلىقلار، بولۇپمۇ چەت ئەلدىكى شەرقىي تۈركىستانلىقلار ھەققىدە مۇنداق بىر خۇلاسە چىقىرىپتۇ. يەنى، سىياسەتچىلەر سىياسەتچە بىلمەيدۇ، تارىخ ئاڭلىتىپ تۇرىدۇ دەيدۇ. تېررورىستلار تېررورىستقا ئوخشىمايدۇ، ئۇلار سىياسەت ئاڭلىتىپ تۇرىدۇ دەيدۇ. زىيالىي زىيالىيغا ئوخشىمايدۇ، سىياسەت سۆزلەپ تۇرىدۇ دەيدۇ. بۇ گەپنىڭ مەناسى شۇ، يەنى كەسپىي ئەمەس. يەنى ئۇيغۇرلار ئاشۇ خىلمۇ خىل كەسىپلەردە كەسىپلەشكەن ئەمەس، يەنى ئۇ جەھەتتە. شۇنىڭغا بۇنداق بىر كۈچنى خەلقئارا كۈچلەرمۇ بۇلارغا بەك ئۈمىد باغلىمايدۇ. خوش، مەن مۇشۇ يەردە سۆزلىرىنى كېسىپ بىر جاۋابنى چىقىرىۋەتمەكچى، چۈنكى بۈگۈن بىراز كەڭ دائىرىدە توختالمىساق بولمايدۇ ۋە بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى ئالاھىدىلىكى ھەر بىر مەسىلىلەرگە بىردىن جاۋاب ئېلىپ، بۇنىڭ ئاغزىنى چىگىپ مېڭىش. بىرىنچى بولۇپ مەن ئېكراندىكى قېرىنداشلىرىمىزغا بىر نەرسىنى ئەسكەرتىپ قويسام، ئېكرانىمىزدا ۋاتساپ نومۇرىمىز چىقىپ تۇرۇۋاتىدۇ. ھەرقانداق قېرىندىشىمىزنىڭ سوئاللىرى بولسا، ئەركىن ئەكرەم ئەپەندى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسى بىلىسىلەر. بىز ئەزەلدىن ئىشنى ئالىمدىن سورايمىز دەپ داۋراڭ سېلىپ كەلدۇق. ئەسلىدە قۇرئانى كەرىمدە «ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇل ۋە ئۇلىل ئەمرى مىنكۇم» دېگەن ئايەتتە، ئاشۇ ئاللاھقا، ئاللاھنىڭ رەسۇلىغا ئەگىشىڭلار ۋە ئىش ئىگىلىرىگە ئەگىشىڭلار، ئۇلارنىڭكى سۆزى بويىچە مېڭىڭلار دېگەن بۇ ئايەتنى بىز كۆپ دېدۇق، يادلىدۇق، داۋراڭ سالدۇق، ئەمما ئىشنىڭ ئەھلىدىن سورىيالماي، قاسساپنىڭ قېشىغا بېرىپ، باشقا بىر نەرسىنى سوراپ، ياغاچچىلىقنى سوراپ، زەرگەرنىڭ قېشىغا بېرىپ، دورا سوراپ يۈردۇق. مانا بۇ بىزدىكى خاتالىق. بۈگۈن ئالدىمىزدا ئىستراتېگىيە جەھەتتە ئۇزۇن يىل ئوقۇغان، مۇتەخەسسىس بولغان، دوكتورلۇقنى ئالغان، بۇنىڭدا قاتتىق ئىلگىرىلەۋاتقان بىر دەۋلەتنىڭ ئىستراتېگىيەلىك ئورنىدا تەسىرى بولغان بىر شەخس ئالدىمىزدا تۇرۇپتۇ. بۇ شەخسلەرنى، بۇ ئالىملارنى، بۇ كىشىلىرىمىزنى قويۇپ قويۇپ، ئۇ يەردە، بۇ يەردە شەرقىي تۈركىستاننىڭ ئىستراتېگىيەلىك ئەھۋالى قانداق بولىدۇ، قانداق قۇتۇلىمىز، نېمە ئىش قىلىمىز دېگەن سوئال ھەر كۈنى مەن باشقا كىشىلەر بىلەن سۆھبەت قىلىۋاتقان ۋاقتىمدا چۈشىدۇ. داۋاملىق چۈشىدىغان سوئال، بىز بۇندىن كېيىن نېمە ئىش قىلىمىز دېگەن سوئال. بۇ بۇندىن كېيىن نېمە ئىش قىلىش ئۈچۈن بۇندىن بۇرۇنقى ۋە ياكى بۈگۈنكى ئەھۋالىمىزنى ئىستراتېگىيەلىك جەھەتتە ئېچىپ بېرەلەيدىغان ئادەمدىن سورىساق، بۇنىڭ جاۋابى چىقىدۇ. ئەمما بىز بېرىپ قاسساپتىن، قوي باقىدىغان ئادەمدىن، پادىچىدىن سوراپ يۈرسەك بولمايدۇ. بۇ ھازىر ئەركىن ئەكرەم ئەپەندىم دېگەن، بۇلار سپېشال، يەنى ئەمەس، يەنى مۇجاھىد مۇجاھىد ئەمەس، ئالىم ئالىم ئەمەس، قاسسىپى قاسساپ ئەمەس، ئاشۇنداق رەسمىي ئەمەس دېگەن سۆزگە بىز ئەمەلىيىتىمىز چۈشۈپ قېلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن ئېكراندىكى بۇ كىشىدىن، ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىمدىن، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە قانداق ئىستراتېگىيەلىك چۈشەنمىگەن مەسىلىلەر بولسا سورىساڭلار بولىدۇ. مېنىڭ ما قولۇمدا تېلېفون بار، ئانچە-مۇنچە تېلېفونغا قارىشىمدىكى سەۋەب، قېرىنداشلار، بۇ ھەرگىزمۇ ئەركىن ئەكرەم ئەپەندىم قىلىنغان ھۆرمەتسىزلىك ئەمەس. بىزنىڭكى تېلېۋىزىيە ئىستانسىمىزدا بىر قانچە ئادەم بۇنىڭكى تېخنىكىلىق مەسىلىسىگە قاراپ ئولتۇرالمىغانلىقى ئۈچۈن، بىر تەرەپتىن تېخنىكىلىق مەسىلىسىگە قارايمەن، بىر تەرەپتىن ئاۋازغا، بىر تەرەپتىن يېزىقلارغا، بىر تەرەپتىن ئىنكاسلارغا قاراپ تۇرىمەن. ئۇنىڭ ئۈچۈن خاتا چۈشەنمەسلىكىڭلارنى ئۈمىد قىلىمەن. خوش، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. ئەركىن ئەكرەم ئەپەندىم بىلەن يۈز كۆرۈشتۈرىمەن. سۆزۈڭلارنى، سوئالىڭلارنى دىرېكت، شۇ ئۇدۇل ئاڭلىتالايسىلەر ئىنشائاللا. بۈگۈن بىراز بۇ سۆھبەتكە قېتىلىۋاتقانلارنىڭ سانى كۆپ. سۆزگە كەلسەك، ئابايتىندىن بېرى قىلىنىۋاتقان جۇغراپىيىلىك ئۇيغۇرلارنىڭ كۈچى مۇھىملىقىنىڭ مەن بىر جاۋابىنى ئالماقچى سىزدىن. يەنى بىزدە بۇنداق بىر ئالاھىدە ئىستراتېگىيەلىك كۈچ باركەن، جۇغراپىيەلىك ئورنىمىزنىڭكى تارىختىن باشقا دۆلەتلەرنى قىزىقتۇرغان، خىتاينى چەكلەشتە تارىخ، جۇغراپىيەلىك ئورنىمىز ئاجايىپ مۇھىم رول ئويناۋاتقان بۇ مەسىلىدە بۇنىڭدىن كېيىن خىتاينى چەكلەشتە ئوتتۇرىغا چىقىۋاتقان دۆلەتلەر بىلەن بىز بۇ ئىستراتېگىيەلىك ئورنىمىز مەسىلىسىدە قانداق سودىلىشالايمىز، قانداق سىياسىي پائالىيەت قىلىشالايمىز، قانداق بىر ھالەتتە ئۇلار بىلەن ھەمكارلىشالايمىز دېگەن سوئالنى سورىماقچى. خوش. ھازىر بىزنىڭكى خەلقئارا سەۋىيەدە سىياسەتچى دەپ توشقان ئادەملەر بەك يوق ئەمدى. خوش. شۇنىڭغا بۇ دۆلەتلەر بىلەن تاقالاشقان ۋاقتىدا، مەنپەئەتنى قوغدايدىغان ۋاقتىدا ئاجىز قالىدىغان گەپ يادا ئالدىنىپ كېتىدىغان گەپ. چۈنكى خەلقئارا كۈچلەرمۇ بۇ ئۇيغۇر كۈچىنى ئىشلىتىپ تاشلايدىغان ئەھۋاللار بار. بىزنىڭكى بىر گېپىمىز بارتى، يەنى رۇس بىلەن دوست بولساڭ، ئايپالتاڭنى ئۇنتۇما، خىتاي بىلەن دوست بولساڭ، خەنجىرىڭنى ئۇنتۇما دەپ. بۇ چوڭلارنىڭكى تەجرىبىسى ئەمدى. بۇ تەجرىبە شۇنى چۈشەندۈرىدۇ. بىز شۇ ۋاقتىدا مۇشۇ دۆلەتلەرنىڭ سەۋىيەسىدىكى يېتىشكەن ئادەملەرنىڭكى بولمىغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ. ھازىرمۇ بۇنداق ئەھۋاللار يەنە بار ئەمدى. بۇنىڭ سەۋەبى ئەمدى، خىتايدا مارى كۆرگەن ۋە چەت ئەلگە چىقىپ داۋالارنى ئېلىپ بارغانلار مۇشۇ ئۇرۇلۇپ، سوقۇلۇپ، يىقىلىپ، چۈشۈپ، قوپۇپ، ئاستا-ئاستا ئۆگىنىپ، يېتىشىپ كېلىۋاتىدۇ. يەنى مۇنداق دېگەندە، چوڭ-چوڭ مۇنداق ئۇنىۋېرسىتېتلاردا، مىسالغا، كەمبرىجدا بولسۇن، ھارۋاردتا بولسۇن، بۇنداق يەرلەردە ئوقۇپ يېتىشكەن، مىسالغا، تىبەتلەردە كۆپ. يېتىشكەن ئادەملىرىمىز بەك يوق. مىسالغا، ھارۋارد ئۇنىۋېرسىتېتىدا بىر ئىنستىتۇت بار، بۇنى قىسقىچىسى كېننېدى ئىنستىتۇتى دەيدۇ. كېننېدى ئىنستىتۇتى مۇشۇ دۇنيا سىياسەتچىلەرنى يېتىشتۈرىدىغان بىر يەر ئەمدى. 1 يىللىق، 2 يىللىق مۇشۇنداق كۇرسلار بار. خىتاينىڭكى ئامېرىكا مۇتەخەسسىسلىرى ئەشەدە ئوقۇپ يېتىشىۋاتىدۇ. بىزنىڭ ئۇيغۇرلاردىن ئۇ يەردە يېتىشكەنلەر بەك يوق ئەمدى. سىياسەتتە يوق دېگەندەك، مۇشۇ ئىقتىساد جەھەتتىمۇ، يەنى ئىقتىساد مۇشۇ دۇنيانىڭكى ئەڭ ئاساسىي مەسىلىنىڭ بىرى ئەمدى. ئىقتىسادنى بىلمىگەن ۋە يا ئۇنى ئۆرۈپ چەۋرەنمىگەن ۋاقتىدا ئاجىز قالىدىغان گەپ ئەمدى. ئىقتىساد جەھەتتە يوق، خەلقئارا تىجارەتتە يوق، خەلقئارا سەۋىيەدىكى بىزنىڭكى تارىخچى، ماۋۇ جەمئىيەتشۇناس، پەلسەپىچى، مۇشۇ جەمئىيەتنى شەكىل بېرىدىغان ۋە جەمئىيەتنى يورۇتالايدىغان، ئايدىڭلىتالايدىغان مۇنداق ئادەملىرىمىز بەك يوق. كۆپىنچە ئادەم ئۆزىنىڭ كەسپىنىڭ سىرتىندا بىر پائالىيەتلەرنى ۋە يا گەپ سۆزلەرنى قىلىۋاتىدۇ. شۇڭلاشقا دېگەن گەپ سۆزلىرى خەلقئارا سەۋىيەگە يەتمەيدۇ ئەمدى. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بەلكى يېتىشى مۇمكىن، ئەمما خەلقئارادا يەتمەيدۇ. بۇنداق ئەھۋالدا خەلقئارادىكى بۇ چوڭ دۆلەتلەر بىلەن بۇ ئويۇن ئويناش ئۇنداق ئاسان ئەمەس ئەمدى. شۇنىڭغا دەرھال بىزنىڭكى ئادەملەر يېتىشىشى لازىم. ھازىر بۇ ئىشنى، ۋەزىپىنى، داۋانى ئۈستىگە ئېلىپ مېڭىۋاتقانلار ئاستا-ئاستا ياشلارنى يېتىشتۈرۈش لازىم. ئۆزىنىڭ تەجرىبىسىنى بېرىش بىلەن بىرلىكتە غەربتە مۇشۇنداق ئىلىملەرنى ئۆگىنىش لازىم دەپ ئويلايمەن مەن. بىز مۇنداق يىغىپ كەلگەن چاغدا كۈچىمىز بەك يوق. ئەمما ئالدىمىزدىكى 20 يىلنىڭ ئىچىدە چوقۇم بۇ كۈچنى تەشكىل قىلىش لازىم. خوش. ئەگەر تەشكىل قىلالمىغان تەقدىردە يەنە خىتاي بىلەن ئېچىشىش ئۇنداق ئاسان بولمايدۇ ئەمدى. چۈنكى خىتاي قانداقلا بولمىسا ھازىر دۇنيانىڭ ئىككىنچى كۈچى دەپ كۆرۈنۈۋاتىدۇ. خىتايمۇ نەچچە مىڭ يىللىق دەۋلەت قۇرۇپ، قانداق تىبەتتە ئۇيغۇر، موڭغۇللارنى قانداق ئوينىتىدىغانلىقىنىمۇ خېلى بىر تەجرىبىسى بار. ئەمما ئۇيغۇرلاردىمۇ ئاشۇنداق بىر تەجرىبىسى بولۇشى لازىم، خىتاينىمۇ ئوينىتالايدىغان. ئامېرىكىنىمۇ ياكى ئەنگلىيەنىمۇ، رۇسىيەنى، ھىندىستاننى، ژاپونىيەنى، بىر نۇرغۇن دەۋلەتلەرنىمۇ ئۆزىگە تارتالايدىغان، چېكەلەيدىغان مۇنداق پىكىرلەر ۋە كۆز قاراشلار بولۇشى لازىم. بولمىسا شېرىن گەپلەر بىلەن ياكى ھېسسىياتنى قوزغاندۇرىدىغان سۆزلەر بىلەن بىر يەرگە بارغىلى بولمايدۇ. بىر قىسقا بىر مۇددەتتىن كېيىنلا ئۇ ئىشقا يارىمايدىغانلىقى ئوتتۇرىغا چىقىدۇ ئەمدى. شۇڭلاشقا بىزدە يېتىشكەن ئادەملەر ئاز بولغاچقا، ئۇ باشتا ئادەمنى يېتىشتۈرۈش لازىم دەپ ئويلايمەن. چەت ئەلدە بۇنىڭكى ئېھتىماللىرى، ئىمكانلىرى بار. ئۆتكەندىمۇ بىر پروگراممىدىمۇ دېدىم. غەربلىكلەر بىلەن بىزنىڭكى ئارىمىزدىكى مۇشۇ فىزىئولوگىيە جەھەتتىن جىق پەرقى يوق. مېڭىمىزنىڭكى مۇشۇ گرام ئېغىرلىقىمۇ ئوخشاش، ئەمما غەربلىكلەر ئىلمىي ئۇسلۇب ئىشلىتىدۇ. يەنى سىياسەت بولسۇن يادا سىياسەتنىڭ سىرتىدىكى باشقا ساھەلەر بولسۇن، مېتود ئىشلىتىدۇ. ئۇنىڭكى بىر سىستېما بار، يۆنتەمى بار. ئەمما بىزنىڭ خەقلەر تېخى ئۇ سەۋىيەگە كەلمىگەن ئەمدى. شۇنىڭغا بىزمۇ شۇنى ئۆگەنگەن تەقدىردە ئۇ بىزىم ئۈچۈن ناھايىتى بىر كۈچ قاتقان بولىدۇ، بىر ئەسۋاب بەرگەن بولىدۇ، بىر ھۈنەر بەرگەن بولىدۇ. مۇشۇ ھۈنەر بىلەن، مۇشۇ يۆنتەم بىلەن، يەنى ئۇسلۇب بىلەن ئۇنىڭدىن كېيىن خىتايغا تاقابىل تۇرالايدىغان ۋە شۇنداقلا داۋانى ئەمەلگە ئاشۇرالايدىغان بىر كۈچكە ئىگە بولىدۇ ئەمدى. شۇنداق. يەنى مېنىڭ ئالغان جاۋابىم نېمە بولدى دېگەندە، بىزنىڭكى قولىمىزدا جۇغراپىيىلىك ئورنىمىزدىن ئىبارەت بىر بايلىقىمىز، ئىستراتېگىيەلىك ئورنىمىز بولغان تەقدىردىمۇ، يېتىشكەن ئادەملىرىمىزنىڭ ئازلىقى تۈپەيلى بىز بۇ قولىمىزدىكى ئەڭگۈشتەردىن ياخشى پايدىلىنالمايمىز. خەلقئارا دۇنيادا، خەلقئارا سودىدا، خەلقئارا ئويۇندا، خەلقئارا سىياسەتتە بىز بۇ كوزىرنى ياخشى ئىشلىتىپ ماڭالمايمىز. كوزىرىمىز بار، ئادەم يوق دېمەكچىسىلەر. شۇ. دېمەككى، ھازىرچە كۆرۈنۈۋاتقان نەرسە، بىزدە بۇ پايدىلىق نەرسىمىز بولسىمۇ، ئەمما بىزنىڭ ھازىرچە بۇنى توغرا بىر يولدا ئىشلىتىشىمىزدە ئادەم ئەقلىي كۈچ جەھەتتىن زەئىپ كەپ قالىمىز دېگەن جاۋاب چىقىدۇ بۇنىڭدا. ئۇنداقتا مەن بۇنىڭغا قوشۇمچە بىر سوئال سورايمەن، يەنە چۈنكى سىزدىن ئالغان جاۋاب شۇ بولغانلىقى ئۈچۈن. بۇ يەردە خەلقئارادىكى تەشكىلاتلار، ئۇيغۇر تەشكىلاتلىرى 20-30 يىلدىن بېرى چەت ئەلدە خىزمەت قىلىۋاتىدۇ، ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاپ كېلىۋاتىدۇ. ئۇلار بۇ جەھەتتە ئۇ قەدەمنى باستىمۇ، يەنى ئەقلىي كۈچ تەربىيەلەپ چىقالدىمۇ، بۇ بىر. ئىككىنچىسى، ھازىرنىڭ ئۆزىدىكى تەشكىلاتلار بۇنىڭغا قانداق قاراۋاتىدۇ، ئۇ ئىككى. ئۈچىنچىسى، سىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى ھېسابتا، قۇرۇلتاي بۇنىڭغا قانداق بىر، يەنى ئەقلىي ئالىملىرىمىزنى، سىياسەتچىلىرىمىزنى، ئۇستازلارنى، دۇنيا لوببىچىلارنى يېتىشتۈرۈپ چىقىش ئۈچۈن قانداق بىر خىزمەتلىرىدە بولاتىدۇ؟ بۇنىڭغا ئەمما قىسقا-قىسقا جاۋاب ئېلىشنى خالايمەن. بۇنى ئىككى تەرەپتىن دەي. بىر تەرەپ، ماۋۇ داۋا ئۈچۈن يالغۇزلا ئۇيغۇر ئەمەس، ئۇيغۇر بولمىغان، مەيلى كىم بولسا بولسۇن، ئۇلارنىمۇ بۇ ئىشقا سېلىش مۇھىم ئەمدى. قۇرۇلتاي بۇ جەھەتتىن ئانچە-مۇنچە قىلىۋاتىدۇ. ياۋروپادا بولسۇن، ئامېرىكىدا بولسۇن، بۇلارنى ئانچە-مۇنچە قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. يەنە بىر جەھەتتىن ئۇيغۇرلارنى يېتىشتۈرۈش جەھەتتىمۇ قۇرۇلتاي ئانچە-مۇنچە قىلىۋاتىدۇ، ئەمما بىر كۈتكەن بىر نەتىجىدە ئەمەس. بۇنىڭدىن كېيىن بۇنىڭغا بىر تېخىمۇ كۆڭۈل بۆلۈش لازىم. مېنىڭدەك مۇئاۋىن رەئىسنىڭ يېرىگە ئەسلىدە بىر ياش بالىنى قويۇپ، ئۇنى يېتىشتۈرۈش لازىم. ھەم تەجرىبە، يەنى پراكتىك جەھەتتىكى تەجرىبە ھەمدە ئىلىم جەھەتتىن. ھازىرقى ياش بالىلارنىڭ ئىچىدە مۇشۇ داۋا ئۈچۈن خىزمەت قىلىۋاتقانلار بار. بۇلار ئوتتۇرىغا چىقىشنى تېخى توغرا كۆرمەيۋاتىدۇ. ھازىر پۇرسەت ئەمەس دەپ كۆرۈۋاتىدۇ. شۇ مېنىڭ ئەتراپىمدىمۇ نۇرغۇن ياش بالىلار بار. بۇلار ئەتىگۈن بۇ داۋانى تېخىمۇ يۈكسەك بىر پەللىگە ئاپىرالايدىغان مۇشۇنداق بىر، مەيلى ئەقىل جەھەتتىن، مەيلى مۇشۇ قابىلىيەت جەھەتتىن خېلى بار. چۈنكى بۇ ياشلار بىزدەك بىر ئىككى تىلنى بىلمەيدۇ. ئۇلار نەچچە تىلنى بىلىدۇ. نەچچە تىل بولغاندىن كېيىن بۇلارنىڭ كۆز قارىشى بىزگە ئوخشىمايدۇ. ئۇلار تېخىمۇ بىر غەرب دۆلەتلەردە، غەرب دۇنياسىدا تېخىمۇ ئاسان ئىش قىلالايدىغان بىر سەۋىيەدە. ئەمما ئۇلاردا شۇ تەجرىبە كامچىلىق بار. يەنى پائالىيەتنى ئېلىپ بارىدىغان تەجرىبە. ئۇ تەجرىبىنى ھازىر مۇشۇ 20-30 يىلدىن بېرى بۇ داۋانى ئېلىپ بېرىۋاتقان قۇرۇلتايدىكى رەھبەرلەر يېتەكلىشىش لازىم بۇلارنى. ئانچە-مۇنچە قىلىۋاتىدۇ، ئەمما مەنچە يېتەرلىك ئەمەس ئەمدى. باشقا تەشكىلاتلارچۇ بۇنىڭدا خىزمەت، يەنى مەيلى مائارىپ تەشكىلاتلىرىمىز بولسۇن، مەن چۈنكى بىراز نوقۇل كىرىشنى ئەمەلىي بولۇش ئۈچۈن بىزنىڭ سۆھبىتىمىز نوقۇل ئىسىملارنى تىلغا ئېلىشىممۇ مۇمكىن. مائارىپ تەشكىلاتلىرى بولسۇن، مەيلى باشقا تەشكىلاتلار بولسۇن، كىچىك تىپتىكى. بۇلار قانداق قارايسىز؟ بۇلار بىر ئادەم تەربىيەلەشتە، ھازىر سىز دەۋاتقان مەسىلە بەك مۇھىم مەسىلە. بۇندىن كېيىنكى 10 يىل، 20 يىلدىن ئارىلىقتىكى خىتايغا بولغان كۈرىشىمىزدە ئەڭ چوڭ كۈچىمىزنى شۇلاردىن ئالىمىز. ئەمما بۇ تەشكىلاتلارغا قانداق قارايسىز؟ بۇنى پەقەت ئۆزىڭىزنىڭ شەخسىي نامىدىن جاۋاب بەرسىڭىز بولىدۇ. ماۋۇ قۇرۇلتاينىڭكى مۇئاۋىن رەئىسى بولۇشۇم مېنى نۇرغۇن گەپنى قىلغۇزمايدىغان بىر توساقلىق بولۇپ قالدى. خوش. شۇنىڭغا باشقا تەشكىلات ھەققىدە گەپ قىلغان چاغدا مەن بىر مەسئۇلىيەت مەسىلىسى بولىدۇ. شۇنىڭغا باشقا تەشكىلاتلار ھەققىدە، مىسالغا، مەن جىق تەشكىلاتلارنى بىلمەيمەن. چوڭ-چوڭ بىر ئىككى تەشكىلاتنى بىراز بىلىمەن، ئەمما ئۇلار ھەققىدە بۇ گەپلەرنى ئىسمىنى ئاتاپ تۇرۇپ دېمىسەم ياخشىراق بولىدۇ ئەمدى. ئەلۋەتتە، ئۇ سىزنىڭ بۇ بىر سىياسىي ئەخلاقىي مەسىلىسى. ئەمما مەن مۇنداق ھېلىقى نېمە، ئومۇمىي مۇنداق دەي. باشقا بەزى تەشكىلاتلارمۇ بۇنى كۆرگەچكە، بۇ مەسىلىنى، يەنى بۇ كامچىلىقنى كۆرگەچكە، ئۇلارمۇ يېتىشتۈرۈۋاتىدۇ ئەسلىدە. ئۇلارنىڭكى ئارقىسىدىمۇ بىر يېڭى بىر ياش بالىلارمۇ يېتىشىپ كېلىۋاتىدۇ. بالىلار بىلەنمۇ مەن كۆرۈشكەن بالىلارمۇ بار. بۇلارنىڭكى ئاڭ سەۋىيەسىمۇ يۇقىرى، كۆز قاراشلىرى ئىلغار، كەسكىن. بۇلار يەنى كەلگۈسىدە بۇ داۋانىڭكى مۇھىم كۈچى دەپ كۆرىمەن ئەمدى. ئەمما بۇ يەردە بىر مەسىلە شۇ. يەنى بۇ تەشكىلات بىلەن ئۇ تەشكىلاتلارنىڭ ئارىسىدا ھەمكارلىقلار بەك ئاز. بۇ ھەمكارلىقلار ئاز بولغاچقا، كۈچنى بىرلەشتۈرەلمەيۋاتىمىز. خوش. ئاشۇنداق بىر مەسىلە بار. شۇنىڭغا ما تەشكىلات، ئا تەشكىلاتنىڭ ياشلارمۇ تېپىشىش لازىم بىر-بىرسى بىلەن. توغرا. بىلىشىش لازىم. ھازىرقى دۇنيادىكى مۇشۇ تېخنولوگىيە تەرەققىياتى بىلەن ئەسلىدە بۇنداق ئىتتىپاقلارنى قىلالىشىش لازىم دەپ ئويلايمەن. ئەمما بىز تېخى ھېلىقى سىياسىي جەھەتتىن ئاۋۇ سەۋىيە، مەرتىۋە تېخى يېتىشمىگەچكە، ئاڭ ئۇ يەرگە كەلمىگەچكە، سېنىڭ تەشكىلاتىڭ، مېنىڭ تەشكىلاتىم دەپ، ئانداق بىر كىملىككە ھېلىقى ساھىب بولۇشى ئومۇمىي داۋا ئۈچۈن كۈچنى ھېلىقى بۆلۈۋەتكەن، تارقىتىۋەتكەن بولىدۇ. ئەسلىدە تەشكىلاتلار ھەممىسى ئۆز ئالدىغا ئالاھىدىلىكى بار. بۇ ئالاھىدىلىكلەر بىرلەشكەن ۋاقتىدا بىر پۈتۈن بولىدۇ. خوش. بۇ پۈتۈن بىلەن ئۇنىڭدىن كېيىن ئومۇمىي داۋاغا پايدىسى بولىدۇ. بولمىسا داۋاغا زىيان بولىدۇ، ئەگەردە بۆلۈنۈپ كەتكەن تەقدىردە. ئەلۋەتتە، ناھايىتى ياخشى بىر جاۋاب ئالدىم ئەسلىدە. ئىنتايىن گۈزەل جاۋاب ئالدىم. تەشكىلاتلار ئوتتۇرىسىدىكى شەخسلەرنىڭكى بىر-بىرى بىلەن كۆپلەپ ئۇچۇقۇشۇشى، مۇشۇنداق سانال دۇنيادىن پايدىلىنىپ، ئېلېكترونىك دۇنيادىن پايدىلىنىپ، ئىنتېرنېت دۇنياسىدىن پايدىلىنىپ، بىر يەرگە كېلىش ئىمكانىيىتىمىز بەك كۆپ بولغانلىقى ئۈچۈن بۇنى ئىشقا ئاشۇرۇشىمىز كېرەك دېدىلەر. تۈنۈگۈن ئەخمەت ئىگەمبەردى ئاكىمىز بىلەنمۇ سۆھبەت ئېلىپ باردۇق. بۇ كىشىمۇ تەشكىلاتلار ئارىسىدا ھەمكارلىقنى كۈچەيتىش لازىم دېگەن جاۋابنى بەرگەن ئىدى. خوش. يەنە سىزنىڭ بۇ جاۋابتىن شۇنى ئايدىڭلاشتۇردۇمكى، يەنى بۈگۈنكى تەشكىلاتلارنىڭ بۇ جەھەتتە قايسى تەشكىلاتلار بولسۇن، ئاتقان قەدىمى ئاجىز بولۇۋاتىدۇ دېگەن جاۋابنى ئالدىم شەخسەن. خوش، ئۇنداقتا ئىككىنچى سوئالىمىزغا ئۆتسەك، دەيمەن، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ جۇغراپىيەلىك ئورنىدىن باشقا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆزىنىڭ ئۆزىمۇ بىر كۈچمۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستان خەلقى ئەگەر بىر كۈچ بولۇپ قاپ قالسا، خىتاي بۇنىڭدىن قايسى شەكىلدە قوللىنىدۇ؟ خوش. ئەمدى ئۇيغۇرلارنى ۋە ئافرىقىدىكى بەزى قەبىلە جەمئىيەت بىلەن سېلىشتۇرغان چاغدا ئۇيغۇرلار خېلى ياخشى. ئافرىقىدىكى قەبىلە دۆلەتلىرى بىلەن سېلىشتۇرغاندا. ھە. بۇ ياۋروپالىق بىلەن سېلىشتۇرالمامدۇق ئۇيغۇرلارنى؟ ئىلغار دۆلەتلەر بىلەن سېلىشتۇرغان چاغدا ئۇيغۇرلارنىڭكى نۇرغۇن كامچىلىقلار بار. شۇ كامچىلىقلاردىن تۈپەيلى، شۇ نۇقسانلاردىن تۈپەيلى بۈگۈنكى ئەھۋالغا چۈشۈپ قالدۇق. بىز ئەگەردە ئۆزىمىزنىڭكى مۇشۇ كامچىلىقىنى بىلمىسەك، قىلغان خاتالىرىمىزنى بىلمىسەك، كامچىلىقلارنى تولۇقلىمىساق، خاتالارنى تۈزەتمىسەك، بىز مۇشۇ غەرب يادا ئىلغار مىللەتلەرنىڭ سەۋىيەسىگە كېلەلمەيمىز بىز. بىزنىڭكى ياخشى ئۆرپ-ئادەتلىرىمىز بارتى، ئۇلار ئاستا-ئاستا تۈگەۋاتىدۇ. بىزنىڭكى، بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئىسلامنىڭكى بەزى شەرتلىرى بار، ئۇلارنىمۇ يېرىگە ئەكېلەلمەيۋاتىمىز. مىسالغا، يالغان گەپ قىلماسلىق. ئۇيغۇرلار يالغان گەپ قىلىشنى بىر مەرىپەت، يەنى بىر ئالاھىدىلىك، مېنىڭكى نوچىلىقىم دەپ كۆرىدۇ. مىسالغا-دە، ئەمدى بۇ ئىسلامىيەتكە خىلاپ بىر مەسىلە بۇ. بىزنىڭكى بۇرۇنلاردا، مىسالغا، مىللىي ئۆرپ-ئادەتلەردىمۇ نۇرغۇن مۇشۇنداق چوڭ-كىچىك ئايرىمى، ئەقىلگە ئەھمىيەت بېرىش دېگەندەكچۇ. نېمە، ئەقىل نېمىدە، ياشتا ئەمەس، ئەقىل دېگەن باشتا دەپ. خوش. شۇنىڭغا بىر چوڭنىڭ بىر كىچىكنى ئاڭلاش لازىم دەيدىغانلار بار. ئەمما بۇنداق ئادەتلەرمۇ ئاستا-ئاستا بۇزۇلۇۋاتىدۇ. ھېچكىم ھېچكىمنى ئاڭلىمايدىغان، مەن بىلىمەن دەيدىغان ئادەملەر كۆپىيىۋاتىدۇ. چۈنكى بىر مىللەتنىڭكى ئەقلى بىلەن بىر شەخسنىڭ ئەقلى ئارىسىدا جىق پەرق بار. ئەگەردە بىر مىللەتنى قۇتقۇزىمەن دەيدىغان بولساڭ، مىللىي بىرلىك بولۇش لازىم. يەنى ئەقىللار مۇشتەرەك بولۇش لازىم. بۇ ئەقىلنى بىر يەرگە ئەكەلگەن چاغدا ئۇنىڭدىن كېيىن بىر كۈچ بولىدۇ. ئەمما ئەقىللىق ۋە ئەقىلسىز، بىلىملىك ۋە نادانلىق، دىندارلىق ۋە دىنسىزلىق ھەممىسى بىر ئارىلاشتا بولۇپ قالسا، بىر ئوماش بولۇپ قالسا، بۇ ۋاقتىدا بۇ ئىش ماڭمايدۇ ئەمدى. داۋانى ئېلىپ بارغىلى بولمايدۇ. شۇنىڭ بىلەن يىغىپ كەلگەن چاغدا ئۇيغۇرلار ئىلغار جەمئىيەت ۋە يا دۆلەتلەر بىلەن، دۆلەتنىڭ خەلقى بىلەن سېلىشتۇرغان چاغدا بىزدە خېلى جىق كام نەرسىلەر بار. ئەمدى بۇنىڭكى نۇرغۇن سەۋەبلىرى بار ئەمدى. ئەمما ئۇ سەۋەب مۇشۇنداقكەن دەپ ئاشۇنداق ئېسىلىۋالساق بولمايدۇ. بىز ھازىر غەربكە چىقتۇق. غەرب دۇنياسىنى كۆرۈۋاتىمىز. ئەمما غەرب دۇنياسىنىڭكى ئىلغار نەرسىلەر بىزگە يۇققاننىمۇ ئاز كۆرۈۋاتىمىز. يەنى يۇقمىغان گەپ. يەنە بىزنىڭكى ئاشۇنداق كەينىدە قالغان قالاق بەزى چۈشەنچە ۋە ئاڭنىمۇ بۇ يەرگە ئەكېلىپ، ئۆزىمىز ياشاۋاتىمىز. ھەمدە ئاشۇ ياشاۋاتقان دۆلەتنىڭكى جەمئىيىتىگىمۇ كىرەلمەي، ئاشۇ جەمئىيەتنىڭكى مۇشۇ چېتىدا ئۆزئارا مۇشۇنداق ياشاپ كېتىپ بارىمىز. ئىنشاللا ئۇلارنىڭكى بالىلىرى يېتىشىپ، مۇشۇ داۋانى تېخىمۇ يۈكسەك بىر پەللىگە ئەكېلەر. چۈنكى مەيلى تۈركىيەدىن بولسۇن، مەيلى غەربلەردە ئوقۇغان ياش بالىلار، يەنى ماۋۇ ئىككىنچى ئەۋلاد دەپ قويايلى. بۇلار مېنىڭ كۆرۈشۈمچە، ئاڭلىشىمچە ئەمدى خېلى ياخشى ئوقۇۋاتقانلار باركەن، نەچچە تىل بىلىدىغانلار باركەن. ئەمما بىر مەسىلە بار. ئۇ بولسا مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئېڭىنى يېتىشتۈرۈش. ئەمما مۇشۇ داۋانىڭكى ئېڭىنى يېتىشتۈرۈش جەھەتتە بىزدە يېزىقلىق نەرسىلىرىمىز يوق. شوئارلار بار. ئەمما ئۇنى ئوقۇپ، تەپسىلىي چۈشىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن تەسىر ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ۋاتان، مىللەت دەپ مۇشۇنداق قوزغاندۇرالايدىغان بىر ئىدىيەلىك بىر ئەسەرىمىز يوق، مىسالغا. بىز ئەنگلىيەنىڭ، فرانسىيەنىڭ، گېرمانىيەنىڭ، ئامېرىكىنىڭ دۆلەت قۇرۇلغان جەرياندا ئاشۇنداق يېزىلغان، ئاشۇنداق سۆزلەنگەن، ئۇنى رومان قىلغان، ئۇنى تىياتىر قىلغان، ئۇنى باشقا شەكىللەردە جەمئىيەتكە يايغان بۇنداق ئەھۋاللار بىزدە بولۇپ باقمىدى ئەمدى. بىزدىمۇ تارىخچى بار، سوتسىيولوگىيە، ماۋۇ نېمە، جەمئىيەتشۇناسلار بار، پسىخولوگلار بار، ئۇ بۇ بار. ئەمما خەلقئارا سەۋىيەدە ئەمەس. بۇ خەلقئارا سەۋىيەدە ئەڭ ئىلغار بولمىغاندىن كېيىن خىتاي بىلەن ئېچىشقىلى بولمايدۇ. چۈنكى دۆلەت قۇرۇش بىر ئىنسان ئوغلىنىڭ قىلالايدىغان ئەڭ چوڭ ئىشنىڭ بىرى. ئەڭ چوڭ ئىش. ئەڭ چوڭ ئىش بولغاچقا، ئەڭ نوچى ئادەمنى تەلەپ قىلىدۇ. ئەڭ تالانتلىق نېمە، ئادەملەرنى تەلەپ قىلىدۇ. بۇ تالانتلىق ئادەملەر ئەگەر يېتەرلىك بولمىسا، ئۇ ئەڭ چوڭ ئىشنى قىلغىلى بولمايدۇ. خوش. ھازىر ئۇيغۇرلارنىڭكى كۈچى ئاجىز، ئەمما بىر كۈچى بار. ئۇ كۈچنى يېتىشتۈرگەن تەقدىردە، خىتاي مىڭ نوچى بولسىمۇ، خىتاينى يېڭەلەيدىغان بىر ئىمكان پەيدا بولىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى تارىختا نۇرغۇن تەرەققىياتلار، نۇرغۇن ئېلىنغان نەتىجىلەر ۋە غالىبىيەتلەر ئەقىلنىڭ كۈچى بىلەن يەڭگەن گەپ. يەنى قايسى كۈچ بۇ؟ قايسى كۈچ بۇ؟ ئۇيغۇرلاردىكى كۈچ قايسى ھازىر دەۋاتقان؟ شۇ ئەقىل كۈچى. ئەقىل كۈچى. ئەقىلنى ئاللا ھايۋان بىلەن پەرقلىق قىلىپ بەرگەن. يەنى نېمە ئىش قىلىسەن دېگەندە تەپەككۇر قىلىسەن دەيدۇ. بىر ئىنسان تەپەككۇر قىلالىغان ۋاقتىدا كى بۇ تەپەككۇرمۇ ئىلىمنىڭكى ئۈستىدە قىلىدۇ. يەنى ئىلىمنىڭ ئاساسىنىڭ ئۈستىدە قىلىدىغان بىر تەپەككۇر. ئەگەردە ئىلىم بولماي تۇرۇپ، تەپەككۇرلار ھەممىسى خىيال بولىدۇ. شۇنداق. ئۇ خىيال رېئال بىلەن ئالاقىسى بولمايدۇ. شۇنىڭغا بىزنىڭكى ئىسلامىيەتتىمۇ بۇنى جىق تەكىتلەيدۇ. يەنى ئىبادەتلىك بىر مۇسۇلمان ئېسىل مۇسۇلمان بولالمايدۇ. چۈنكى ئىبادەتتىن قوپۇپلا باشقا يامان ئىشلارنى يەنە قىلالايدۇ. شۇنىڭغا ئىسلامىيەت مۇشۇ بىلىم ئۆگىنىشنى ناھايىتى جاكارلىغان. شۇنداق. ئوتتۇرا چاغدا مۇشۇ غەربلىكلەر قاراڭلىق چاغلارنى ئۆتكەزگەن ۋاقتىدا مۇسۇلمانلار ئەڭ پارلاق ۋاقتىنى ئۆتكەزگەن، دەۋرلەرنى ئۆتكەزگەن. سەۋەبنىڭ بىرى مۇشۇ ئىلىمگە ئەھمىيەت بېرىش. باغدادتىكى خەلىپەنىڭكى تەشۋىق بىلەن ۋە شۇنداقلا باشقا بايلارنىڭكى تەشۋىق بىلەن مۇشۇ باغدادتا نۇرغۇن مەدرەسەلەر، نۇرغۇن ئۇنىۋېرسىتېتلار، ئۇنىۋېرسىتېتتەك مۇشۇنداق ئۆگىنىدىغان يەرلەر، مەكتەپلەر ۋە كۇتۇپخانىلار قۇرۇلغان. بۇ كۇتۇپخانىلاردا نۇرغۇن مۇشۇ دۇنيادىكى بار كىتابلارنى ئەكەلتۈرگەن ۋە باشقا تىلدا بولغان بولسا ئەرەبچىگە تەرجىمە قىلغۇزغان. شۇنىڭ بىلەن بۇ باشقا يەردىكى، رايوندىكى، ئوتتۇرا ئاسىيادىكى دەيلى، مىسالىغا مۇشۇ بۈگۈنكى ئافغانىستان ۋە ئۆزبېكىستاننىڭ زېمىنىدا قۇرۇلغان سامانىي دەۋلىتى بارتى. مىسالىغا ئۇنىڭكى شىمالىدا قۇرۇلغان قاراخانىيلار بارتى. بۇلار ھەممىسى مۇشۇ باغدادتا خەلىپەنىڭكى ئولتۇرغان يەردە مۇشۇنچىلىك بىر مائارىپقا، ئېرپانغا، بىلىمگە ئەھمىيەت بەرگەن قارىغاندا بىزمۇ شۇنى قىلىمىز دەپ شۇنى قىلغان. خوش. شۇڭلاشقا بۇ سامانىي ئوغۇللىرى دەۋرىندە، سامانىي دەۋلىتى ۋاقتىدا ئىبن سىنادەك بۈگۈنگىچە، ھازىرغىچە تېخى تەسىرىنى يىتىرىپ قويمىغان بىر شەخسىيەتنى يېتىشتۈرگەن. قاراخانىيلارغا كەلسەك، يۈسۈپ خاس ھاجىپتىن مەھمۇد قەشقىرىگىچە، ئەھمەد يەككىگىچە يېتىشكەن. چۈنكى ئاشۇنداق بىر زېمىن، ئاشۇنداق بىر ئاتموسفېرا بولمىسا يېتىشەلمەيدۇ. ئەمما 15-ئەسىردىن كېيىن مۇسۇلمان دۇنياسى بىر خۇراپىيەلىككە كىرىشكە باشلىدى. تالاش-تارتىشلار، كېرەكسىز نەرسىلەرگە ئەھمىيەت بېرىشكە باشلىدى، يەنى تالاش-تارتىش قىلغان تېمىلار. شۇنىڭ بىلەن غەربلىكلەر يېڭى بىر يولنى تېپىپ، ئۇلار تەرەققىي قىلىپ كەتتى. ئەمدى مۇسۇلماننىڭ سىرتىدا ئەمدى ئۇيغۇرلارمۇ شۇنداق قىلىش لازىمدى، مۇسۇلمان بولغاندىن كېيىن. خوش. ئەمما يىپەك يولىنىڭ يىقىلىشى بىلەن بىرلىكتە بۇ يەردىكى ئىقتىساد چۆكتى، چۆكەپ كەتتى. بۇ يەردە مەن سۆزلىرىنى كېسىۋەتسەم بولامدۇ؟ ھە؟ ئەلۋەتتە، مېنىڭكى بۇ پروگراممىنى باشقۇرۇش ئۇسۇلۇم بەلكىم سىلەرگە تازا توغرا كەلمەسلىكى مۇمكىن. شۇ تۈپەيلى مەن كەچۈرۈم سورايمەن ئالدى بىلەن. چۈنكى ئەڭ قىسقا سۆزلەر بىلەن ئەڭ قىسقا جاۋابلىرىنى ئېلىۋېلىشقا تىرىشىمەن. سىلەر بىلەن بىر ئىكرانغا كەلمەكمۇ بەك تەسكەن، ۋاقىت جىددىيلىق تۈپەيلىدىن. ئەمما ۋاقتىمىزمۇ ئاجايىپ ئىتتىك ئۆتۈپ كېتىدىكەن. سىلەر بىلەن پاراڭ قىلساق بىردەمدىلا توشۇپ كېتىدۇ-دە، 2 سائەت. خوش. يەنە بۇ قۇرئانى كەرىمدە 70 نەچچە يەردە تەكەببۇر، تەپەككۇر، تەدەببۇر، تەئەققۇلغا نىسبەتەن ئايەتلەر كەلگەن. بۇنى ئەلۋەتتە سىلىنىڭ دېگەنلىرى بويىچە بۇنىڭغا يۈرۈشىمىز كېرەك بولىدۇ، بۇ بىر. ئىككىنچىسى، ئۇيغۇر خەلقى ئىچىدە مۇشۇ گەپ ئاڭلىماسلىق، قاشاڭلىق مەسىلىسىدە نۇرغۇن يازغۇچىلار كىتاب يازدى. مەسىلەن، ئۇيغۇرلاردىكى ئەپكارلىق دېگەندەك كىتابلاردا ئۇيغۇرلارنىڭ كېسەللىرى، ئىللەتلىرى كۆرسىتىپ بېرىلدى. مۇشۇ ئۇيغۇرلاردىكى بۈگۈن بىز ئەڭ قاقشاۋاتقان سەلبىي سۈپىتىمىز، ئەخلاقىمىز بولغان گەپ ئاڭلىماسلىقنى، ھەر ئادەم ئۆزىنىڭكىنى توغرا دېيىشتىن ئىبارەت بۇ سەلبىيلىكنىڭ دورىسى نېمە؟ بۇنى قانداق تۈگىتىمىز؟ مۇشۇنىڭغا بىر جاۋاب ئېلىۋېتىپ، باشقا مەنچە، بىلىم ئېلىش دەپ ئويلايمەن. چۈنكى پەيغەمبىرىمىز بولسۇن، يادا قۇرئانى كەرىمدىكى ئايەتلەردە بولسۇن ۋە ئۇنىڭدىن كېيىنكى چوڭ-چوڭ ئۆلىمالار بولسۇن، ھەر دائىم بىلىم ئۆگىنىشنى تەشۋىق قىلغان. چۈنكى بىلىم ئوقۇغان چاغدا ئۇنىڭدىن كېيىن ئۆزىنى يېتىشتۈرەلەيدۇ دەيدۇ. ھەمدە ھەزرەت ئەلىنىڭكى بىر گېپى بىلەن دەيدىغان بولساق، بىلىم بىلەن تىرىلغانلار ئۆلمەيدۇ دەيدۇ. چۈنكى ئۇنىڭكى ئىپادە، يەنە بىر باشقا ھەدىستە مۇنداق دەيدۇ. بىر بىلىم ۋە بايلىق بىر ئادەم ئۈچۈن ناھايىتى مۇھىم دەيدۇ. ئەمما بايلىقنى ئۆزۈڭ قوغداشقا مەجبۇر قالىسەن، ئەمما بىلىم سېنى قوغدايدۇ دەيدۇ. يەنى بىلىم بىلەن تىرىلغانلار ئۆلمەيدۇ دېگەن مانا بۇ. 1000 يىلدىن كېيىن ياۋروپالىقلار ئاران مۇشۇ گەپنى دېيەلىدى. بىلىم كۈچتۇر دەپ. شۇنداق. شۇڭا بىزنىڭكى ئەنئەنىمىزدە بۇنداق نەرسىلەر بار، يەنى بۇنداق گەپ سۆزلەر، ئېسىل مۇشۇ ھېكمەتلىك گەپ سۆزلىرىمىز جىق. ئەمما ئۇنى ئەمەللەشتۈرۈشتە بىر قىيىنچىلىق بار. خوش. چۈنكى ئۇنى ئېغىزدا دەيدىغان، ئەمما ئەمەلىيدە قىلالمايدىغان بىر قىيىنچىلىقىمىز بار. بۇ بەلكى بىزنىڭكى مۇشۇ ئائىلىدە بولسۇن، مۇھىتتا بولسۇن، خىتاينىڭكى بۇ تۈزۈمىدە بولسۇن، يېتىشتۈرۈش جەھەتتە بىر چوڭ كەمچىلىكلەر بار دەپ ئويلايمەن. ئەمما چەت ئەلگە چىققاندىن كېيىن بۇ بېسىملار يوق دەپ ئويلايمەن. ئوقۇيمەن دەيدىغان بولسا بۈگۈن ناھايىتى ئوڭاي ئەمدى. كومپيۇتېرنى ئاچىدىغان بولسا، ئىنتېرنېتكە باغلايدىغان بولسا، نۇرغۇن ماقالىلەر، نۇرغۇن كىتابلارغا ئېرىشەلەيدۇ. ئاشۇلارنى بىر تەرەپتىن ئوقۇش لازىم. ئەمما يەنە بىر گەپنى جاكارلاپ ئۆتۈپ كېتەي. ھەر ئوقۇغان ئادەم ئاڭلىق بولالمايدۇ. تەپەككۇر قىلمىغۇچە ئاڭ ئۆسمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن شۇنىڭغا بۇ جىق تەپەككۇر قىلىشىمىز كېرەك دېمەكچىسىلەر. ھە. خوش، مەن بۇنىڭ جاۋابىنى ئايەتتىمۇ دەيدۇ، ئەگەردە تەپەككۇر قىلالمىغان ئىنسانلار، بىلىمى بولمىغان ئىنسانلار ئايەتنىمۇ چۈشىنەلمەيدۇ. توغرا. ئايەتنى چۈشىنەلمىگەندىن كېيىن بولمايدۇ. يەنى ئايەتنى ئويلىيالايدىغان، چۈشىنەلەيدىغان جەمئىيەتكە چۈشەلگەن بولىدۇ. شۇنىڭغا ئايەتنىڭ ۋاسىتىسى بىلەن ئالىملار ئاللانى تونۇيالايدۇ دەيدۇ. ئاللانى بىلەلەيدۇ دەيدۇ. توغرا. ئاللا رازى بولسۇن. خوش، ئاللا رازى بولسۇن. سىلىنىڭكى ھەر بىر گەپلىرى، سۆزلىرى ئالتۇندەكلا چىقىدۇ كەينى-كەينىدىنچۇ. مەن بۇنىڭ قەتئىي قوشۇق ساغىم يوق، ئەمما بۈگۈن مەن يەتتە-سەككىز تۈردە سىلىدىن جاۋاب ئېلىۋالغۇم بار. ھازىر ئىككىنچى جاۋابنى ئالدىم. ئۇيغۇرلاردىكى قاشاڭلىقنى قانداق تۈگىتىمىز؟ چۈنكى بۇ 90%كە چىقتى ھازىر. ھەر ئادەم ئۆزىنىڭ گېپىنى راست، ھەر تەشكىلات ئۆزىنىڭ تەشكىلاتىنى توغرا. مەسىلەن، بۇ مەسىلە ھەممەيلەنگە كېسەل، يۇقۇملۇق كېسەلدەك يېيىلىپ كەتتى. بۇنىڭ جاۋابىنى ئالدىمكى، بىلىم ئېلىش ۋە تەپەككۇر قىلىش. بۇنىڭغا قېتىپ قويىدىغان يەنە بىر جۈملە سۆز بارمۇ؟ ئەمما بىر جۈملە سۆز. بولمىسا، مۇشۇ ئىككىسى بىلەن مۇجەسسەملەپ تۈگىتىمىز بۇنىڭ جاۋابىنى. تەپەككۇر قىلالىغان تەقدىردە ئاڭ ئۆسىدۇ. ئاڭلا بولىدىغان بولسا، ئەبەقە دېگەن ئەقىل، ئۇ ۋاقتىدا ئۇ ئاڭ بىلەن خىتاينى يەڭگىلى بولىدۇ. ۋە باشقا دۆلەتلەر بىلەنمۇ ئويۇن ئوينىغىلى بولىدۇ. ھە، ماۋۇ ئىككىنچى جاۋاب بولدى. يەنى خىتايغا قارشى كوزۇرلىرىمىزنى ئىشقا سېلىش، بايلىقلىرىمىزنى، كۈچىمىزنى ئىشلىتىش ئۈچۈن بىلىم ئېلىش، تەپەككۇر قىلىش ۋە تەپەككۇر ئارقىلىق ئاڭنى يېتىلدۈرۈپ چىقىش. ئاڭ يېتىلىپ چىققاندىن كېيىن خىتايدىن ئىبارەت بۇ ئەسلىندە تەپەككۇر قىلالمايدىغان، ئەسلىندە ئاڭسىز بولغان، ئەسلىندە بىزدىنمۇ نەچچە ھەسسە جاھىل بولغان بۇ مىللەتتىن چوقۇم غالىب كېلىمىز دېگەن جاۋابنى ئالغان بولدۇق. مەن بۇ يەردە يەنە بىر قىسقا جاۋاب ئالماقچىمەن. نېمە ئۈچۈن ئۇيغۇرلار بۈگۈنكى ئافرىقىدىكى مىللەتلەرگە نىسبەتەن ئەقىللىق ياكى كۈچلۈك دەپ ئافرىقىدىكى مىللەتلەرگە سېلىشتۇردۇق؟ بۇنىڭ قىسقا جاۋابىنى ئالاي. ئەمدى بۇ دۇنيادا كەينىدە قالغان ۋە ئىلغار مىللەت. تور سۈرئىتى تازا ياخشى ئەمەس، ئەزىز قېرىنداشلار. ھەر ھالدا. ئورتىدىن بىراز تۆۋەن بىر سەۋىيەدە ھازىر. ئەمما نۇرغۇن مىساللارنى بېرەلەيسىلەر. ۋاي، بىزنىڭكى رومان، بەك ئېسىل رومانلىرىمىز بار. ئۇ بار، بۇ بار. ئەمما ئاشۇ رومان، مىسالغا، خەلقئارادىكى چوڭ-چوڭ مۇكاپاتلار ئالالىغان ۋاقتىدا بىز، ھە، بۇ خەلقئارا سەۋىيەگە ئېرىشىپتۇ دەيمىز. بىزنىڭكى نۇرغۇن ئىلىم ئادەملىرىمىز خەلقئارادىن خىلمۇ خىل مۇشۇنداق مۇكاپاتلارنى ئالغان تەقدىردە ۋە يا بىزنىڭ سىياسىيونلار خەلقئارادا شۇنداق نېمىلەرنى، مۇكاپاتنى ئالغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا خەلقئارا سەۋىيەگە كەپتىمىز دېسەك بولىدۇ ئەمدى. بىزنىڭ 12 مۇقامىمىز بار. ئۇ بىر كۈلتۈر ئەمدى. ئۇ يەنى شۇنىڭ بىلەنمۇ 100 يىللاپ پەخىرلەندۇق، ئەمما بۈگۈنكى كۈندە ئۇ ئالتۇننى ئىشلىتەلمەي قالدۇق، مەسىلەن. مىسالغا، 12 مۇقام خەلقئارادا، مېكسىكادىن رۇسىيەگىچە، ھىندىستاندىن ئامېرىكىغىچە ئەشەدىكى خەلقمۇ قوبۇل قىلىپ، ئۇنى چېلىپ ئاڭلايدىغان بولسا، ئۇنىڭدىن ھۇزۇر ئالىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا بىزنىڭ 12 مۇقام كۈچكە ئايلىنىدۇ. كۈچكە ئايلىنىدۇ، ھە. بولمىسا بىزدىلا قالىدۇ، قۇچىقىمىزدىلا قالىدۇ ۋە شۇنداق قىلىپ، ئۇنى تەرەققىي قىلدۇرالمىغاندىن كېيىن، ئۇمۇ شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. بولمىسا تارىختا نۇرغۇن بىزنىڭكى ئالاھىدىلىكلىرىمىز بارتى. مەيلى مۇشۇ تېبابەت جەھەتتىن، مەيلى ئاسترونومىيە جەھەتتىن، مۇشۇ خىلمۇ خىل مۇشۇ ساھەلەردە، مۇشۇ خىمىيە دەيمىز، ماتېماتىك دەيمىز، ئوتتۇرا ئاسىيادا ئوبدانلا يېتىشكەن. بىزنىڭ خەلقمۇ ئاشۇنىڭدىن جىق ھۇزۇر ئالغان، پايدا ئالغان، پايدىلانغان ئەمدى. ئۇ ۋاقتىدا غەربلىكلەر تېخى بۇنچىلىك ئەمەستى. ئەمما ھازىر بۇ نەرسە تارىختا قالدى. ھازىرقى يېڭى دۇنيادا يېڭى نەرسىلەرگە ئېھتىياج بار ھازىر. شۇنداق، ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىز ناھايىتى كۆپ ئىنكاس يېزىۋاتىدۇ، سوئاللارنى يېزىۋاتىدۇ، ھەممە سوئاللارنى خاتىرىلەپ مېڭىۋاتىمەن. بىرازدىن كېيىن يەنە مۆرىتى كەلگەندە سورايمەن. قېرىندىشىمىز دەپتىكى، تۈركىستان ئىسلام پارتىيىسى كۈچ ھېسابلانمامدۇ دەپتۇ. بۇنىڭغىمۇ كېلىمىز يەنە. بۈگۈنكى خەلقئارا دۇنيادىكى قوراللىق، ئۇيغۇر قوراللىق كۈچلىرىنىڭكى ئەگەر بولسا، بۇ قانداق بىر كۈچ؟ ئۇنىڭمۇ جاۋابىنى ئەلۋەتتە ئۆزلىرىدىن ئالىمىز. خوش، بىز بۇ يەردە بىلىم ئېلىش مەسىلىسىدە توختالدۇق ۋە تۈركىيەدىكى تەشكىلاتلار ياكى بۈگۈنكى دۇنيادا كۈچلۈك ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى بۇنىڭغا نىسبەتەن ياشلارنى تەربىيەلەشتە قانچىلىك رول ئوينايدۇ دېگەن سوئالغىمۇ بىراز جاۋاب ئالغان بولدۇم. بۇ تۈركىيەدىكى مائارىپ مەسىلىسىدە ئەسلىدە ئايرىم بىر پروگرامما قىلساق بەك ياخشى بولىدۇ. بۈگۈنكى تۈركىيەدە ھازىر مىڭلارچە ئوقۇغۇچى ئوقۇۋاتىدۇ. يۈزلەرچە ئوقۇغۇچى ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتىدۇ. بۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلار مائارىپىنى ياكى دۇنيادىكىنى دېسەك بىراز چوڭ بولۇپ قالىدۇ. چۈنكى ياۋروپا تەۋەسىدە ئۇنداق كۈچلۈك بىر مائارىپ تۈزۈلمىسى يوق. دەرنەكلەر پەقەت 10-20 بالا ئوقۇتىدۇ، تۈگىدى. ئەمما دۇنيادا ئەڭ كۆپ ئوقۇۋاتقان يەر ئورتا ئاسىيانى ھېسابقا ئالمىغاندا تۈركىيە. بۇ مائارىپ سىلىنىڭچە سىلى دەۋاتقان ئابايقى ياشلارنى تەربىيەلەيدىغان، ئەقىل ئىگىلىرىنى تەربىيەلەپ چىقىدىغان مائارىپ شۇمۇ ياكى بىز قانداق بىر مائارىپ يەنە؟ بۇنىڭغا بىر جاۋاب ئالاي. ماۋۇ ئىلمىي سەۋىيە جەھەتتە مېنىڭ دەۋاتقان بۇ مائارىپ مۇشۇ ھەر دۆلەتلەردە قۇرۇلغان ئۇنىۋېرسىتېتلاردا ئالىدىغان مائارىپ. داۋا ئۈچۈن باشقا بىر مائارىپ بار يەنە. شۇنىڭغا بۇ ئۇنىۋېرسىتېتكىچە ئىنسانلار يا دا ياشلار دەرس ئېلىش، بىلىم ئېلىش باسقۇچتۇر. ئەمما ماگىستىردىن دوكتوراغىچە ئەمدى ئۆزى تىرىشمىسا بولمايدىغان بىر جەريان بۇ. مۇشۇ جەرياندا ئۆگەنگەن بىلىملەرنى ئەگەردە تەپەككۇر قىلالىغان بولساڭ، ئەگەردە تەپەككۇر قىلىپ يېڭى بىر كۆز قاراش، يېڭى بىر پىكىر، يېڭى بىر ئىجادلارنى قىلالىساڭ، بۇ ۋاقتىدا سەن ئەمدى بۇ ئىلمىي جەھەتتىن ئۈزۈپ چىققان بولىسەن. ئەمما بۇ شۇ ماناغا كەلمەيدۇ. يەنى داۋا ئۈچۈن مەن خىزمەت قىلىمەن دېگەن ماناغا كەلمەيدۇ بۇ. چۈنكى نۇرغۇن ئادەملەر ئوقۇدى، توغرا. ماگىستىرغىچە، دوكتوراغىچىمۇ ئوقۇدى. ئەمما بۇلار ئەگەر داۋاغا بىر تۆھپە قوشمىسا، ئۆزىنىڭ ئۆگەنگەن ئىلىم-بىلىمىنى بۇ داۋاغا قوشمىسا، ئۇنىڭ بىر ماناسى يوق ئۇنىڭكى. يەنى مىللەت جەھەتتىن بىر ماناسى يوق، ئۆزىگە ماناسى بار. ئۆز-ئۆزىنى قۇتقۇزىدۇ، ئۆز-ئۆزىنى خۇشال قىلىدۇ. ئەمما مىللەت ئۈچۈن ئەمەس ئەمدى. تۈركىيەدە بۈگۈنكى كۈندە تەشكىلاتلار تەشكىللىگەن مەدرىسە مائارىپلىرى، بەزى ئۇنىۋېرسىتېتلارغا يېڭى ئورۇنلاشقان ئوقۇغۇچىلار ۋە ياكى قۇرئان كۇرسلىرى، بۇ مائارىپتا سىلى دەۋاتقان داۋا مائارىپى بارمۇ؟ ئۇنىۋېرسىتېتلاردا بۇنداق داۋا ئۆگەتمەيدۇ ئەمدى. بۇ باشقىچە ئەمدى. ئەمما بۇ دىنىي كۇرسلار، ئۇ بۇلارنىڭكى مەقسىتى نېمە ياكى نەگە، قانداق بىر سەۋىيەگە كەلمەكچى؟ يالغۇزلا دىنىي ئادەم يېتىشتۈرمەكچىمۇ؟ ئاۋۇ مەقسىتىنى مەن ياخشى بىلمەيمەن ئەمدى. مەقسىتىنى ياخشى بىلمىگەندىن كېيىن مەن ئۇلار ھەققىدە بىر گەپ قىلساممۇ توغرا بولمايدۇ ئەمدى. يەنى بۈگۈنكى ئىستانبۇل مەدرىسىلىرىدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنىڭكى قانداق ئادەم بولۇپ يېتىشىپ چىقىش مەقسىتىنى بىز بىلمەيمىز. خوش، بۇمۇ بىر سوئال. ئىنشائاللا كەلگۈسىدە بۇنىڭكى جاۋابىنى سىلەر بىلەن ئولتۇرۇپ باشقا مائارىپچىلارنى بۇ ئېكرانغا ئەكېلىپ، زادى ئىستانبۇلدا ئېلىپ بېرىلىۋاتقان دىنىي بولسۇن، پەننىي بولسۇن، قايسى جەھەتتىكى مائارىپنىڭ مەقسىتى نېمە؟ قارىي تەربىيەلەشمۇ، ھاپىز تەربىيەلەشمۇ، موللا تەربىيەلەشمۇ ياكى بىر مۇجاھىد تەربىيەلەشمۇ ياكى بىر نېمە تەربىيەلەش؟ يەنى سىياسىيون ياكى بىر داۋا ئادىمى تەربىيەلەشمۇ؟ ئەلۋەتتە، بۇنىڭ جاۋابىنى چوقۇم ئالمىساق بولمايدىغان خەتەرلىك ۋەزىيەتكە دۇچ كەلدۇق دەپ ئويلايمەن. چۈنكى مەنمۇ بىلمەيمەن. ئوقۇۋاتقان بالىلار نېمە مەقسەت شۇ مەكتەپ ئاچقانلار ئۇلاردىن سوراش لازىم. مۇشۇنداق ساھىبلىرىدىن سوراش لازىم دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، ئاللا رازى بولسۇن. خوش، ئاباي سوئالدا ئۇيغۇرلارنىڭ ئۆزى كۈچمۇ دېگەن سوئالنى سورىغانتىم. نېمە ئۈچۈن بۇ سوئالنى سورىلا دېسىلەر، بۈگۈن ئاجايىپ سىلەر بىلىلا بۇنى. مەن بۇ چارچاپ ھېلى سىلى، ھېلى سىز دەپ سۆزلەتىمەن. كەچۈرۈۋېتىڭلار، قېرىنداشلار. قايسىنى ياخشى كۆرىسىلەر؟ سىلى دەيمۇ، سىز دەيمۇ؟ خالىغانچە. ئەركىنلىك. بولىدۇ، سىلى دەيمەن قەشقەردىن بولغانلىقىم ئۈچۈن. مەسىلەن دەيلى، بۈگۈن ناھايىتى ئېغىر كىرىزىستىمىز. قولىمىزغا بىر ئالتۇن ئەڭگۈشتەر بېرىلدى ياكى بىر ئالتۇن ئاچقۇچ بېرىلدى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى قۇلۇپىنى، يەنى بۈگۈنكى زۇلۇمدىكى ۋە ئىشغالىيەت ئاستىدىكى بۇ خەلقنىڭ قۇلۇپىنى ئاچىدىغان. ئەگەر بېرىلىپ قالسا بۈگۈن يا ئەتە سىلىگە ياكى قۇرۇلتايغا ياكى يەنە بىر تەشكىلاتقا بېرىلىپ قېلىپ قالسا، خەلقتە ئاچساق بۇ قۇلۇپنى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قۇلۇپىنى ئاچساق، خەلق قوزغىلىپ، يەنى خەلقتىن نېمە ئېچىلىدۇ بۇ يەردە؟ بۈگۈنكى مەۋجۇت شەرقىي تۈركىستان خەلقىدىن نېمىنى ئېچىپ چىقالايمىز؟ ھېچقانداق ئۈمىد يوقمۇ؟ قانداق بىر مەۋجۇت نەرسە بار بۇ يەردە؟ مەن شۇنىڭ جاۋابىنى ئالاي. مەنچە ئۇيغۇرلارنىڭكى بىر قىسمى بۇنىڭدىن كېيىنكى، يەنى داۋا ھەققىدە ئۈمىدلىرى بىراز ئاجىز دەپ ئويلايمەن. بۇ سەۋەبتىن تۈپەيلى داۋاغا قېتىلغانلارنىڭكى سانىمۇ ئاز بولۇشىنىڭ سەۋەبىمۇ بۇ. نامايىش قىلغان چاغدا كۆرگىلى بولىدۇ بۇنى. ياكى پائالىيەت قىلىۋاتقان جەرياندا كۆرگىلى بولىدۇ. مەن سىياسىي پائالىيەتلەرگە قاتناشمايمەن، مەن يالغۇزلا مەشرەپكە قاتنىشىمەن دەيدىغانلار بار. مۇشۇنىڭدىن چۈشەنگىلى بولىدۇ. يەنى شەرقىي تۈركىستاننىڭكى توپراقنىڭكى مەۋجۇدىيىتى ۋە خەلقنىڭكى مەۋجۇدىيىتىنى قوغداش ۋە خەلقىمىزنىڭكى تەرەققىياتىنى قوغداش دېگەن بۇ داۋا ھەققىدە تېخى ئانداق ھېلىقى ئېنىق ياكى چىڭ بىر ئىشەنچىنىڭ بولمىغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇ ئۈمىدسىزلىك بىر ئەھۋال دەپ بىلىمەن. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئۇيغۇر خەلقلەرنىڭكى كۆپى نادان ئەمدى. نادان دېگىنىم خەلقئارا سەۋىيەسى بىلەن دەۋاتىمەن ئەمدى، ھېلىقى ئۆزئارا دېمەيۋاتىمەن. نادان بولغاندىن كېيىن خەقلەرگە ئاسان ئالدىنىپ كېتىدۇ. ھەم خىتايغا ئالدىنىدۇ، ھەم رۇسقا ئالدىنىدۇ، ھەمدە تۈركلەرگە ياكى باشقىلارغا، يا ئۇيغۇر ئۇيغۇرنى بەك ئالدايدۇ. ئاۋۇ ئاڭلا بولىدىغان بولسا ئالداش بەك قىيىن بولىدۇ. شۇنىڭغا بۇ ھازىرچە مەنچە ئاچقۇچنى مۇشۇنداق ئاچساقمۇ ئىچىدە جىق نەرسە كۆرۈنمەيدۇ دەپ ئويلايمەن. ئەمما ئالدىمىزدىكى 20 يىل ناھايىتى مۇھىم بىر يىل. مۇشۇ 20 يىلنىڭ ئىچىدە ئەگەردە داۋادا ھېرىپ قېلىپ يېرىم يولدا تاشلاپ قويساق، يەنە بىر 100 يىل ئۆتەپ كېتىدۇ دەپ ئويلايمەن. خوش. شۇنىڭغا بۇ ئالدىمىزدىكى 20 يىلدا قىلىدىغان ئىشلارنى ھەممىنى قىلىش لازىم. تەييارلىقلارنى ھەممىنى قىلىش لازىم. چۈنكى خىتايدىمۇ بىر ئەھۋاللار پەيدا بولۇشى مۇمكىن. خەلقئارادىمۇ بىر ئەھۋاللار پەيدا بولۇشى مۇمكىن. خوش. چۈنكى كونا تۈزۈم، كونا خەلقئارا تۈزۈم بىلەن سىستېم بۇزۇلۇۋاتىدۇ. يېڭىسى تېخى قۇرۇلمىدى. بۇ بىر قالايمىقانچىلىق ۋە مۇرەككەپ بىر باسقۇچقا كىردى. بۇنداق بىر كىرىزىسلار دەۋرىدە پۇرسەتلەرمۇ پەيدا بولىدۇ. ئۇيغۇرلار مۇشۇ پۇرسەتنى تۇتالامدۇ، تۇتالمامدۇ دېگەن بىر مەسىلە بار. ئۇنىڭدىن كېيىن مانا خىتاي يۈكسەلگەنسېرى شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ يۈكسىلىدۇ خەلقئارادا. ئەگەر خىتاي ئاجىز بولغان بولسا، شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ بۇنداق كۆرۈنمەزدى. يەنى دېمەكچى بولغىنىم، خىتاي كۈچلەنگەنسېرى دۈشمىنى كۆپ بولىدۇ ۋە ئۇنىڭكى مەسىلىسى، تىبەت، ئۇيغۇر ياكى باشقا مەسىلىلەرمۇ ئوتتۇرىغا چىقىشقا باشلايدۇ. بۇ ئۇيغۇرلارغا ياراتقان بىر پۇرسەت بۇ. ئەگەردە بۇنداق بىر كىرىزىسنى پۇرسەتكە ئايلاندۇرالمىساق، ئۇ ۋاقتىدا قۇلۇپنى ئاچساقمۇ بەك جىق نەرسە كۆرۈنمەيدۇ دەپ ئويلايمەن. خوش. ئۇنداقتا مەن مۇشۇ سوئالنى مۇنداق ئۆرۈپ بىر سوراپ باقاي. يەنى ئەگەر بۈگۈنكى كۈندە بىر خىتاينىڭ جىددىي نېمىسىگە دۇچ كەلگەن بىر تەھلىكىسى، تەھدىتىگە دۇچ كەلگەن بىر دۆلەت شەرقىي تۈركىستان مەسىلىسىنى قولغا ئالماقچى بولاپ قاپ قالسا، شەرقىي تۈركىستان خەلقىگە قايسى تەرەپتە يېقىنلىشىدۇ؟ يەنى شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن نېمە ئىش قىلىپ بېرىدۇ بۇ يەردە؟ يەنى قوراللىق ئىش قىلىپ بېرەمدۇ ياكى سىياسىي بىر ئاڭ يېتىلدۈرەمدۇ، نېمە ئىش قىلىدۇ؟ ئەڭ ئاۋۋال نېمىنى خىزمەت ئىشلەيدۇ شەرقىي تۈركىستان خەلقىگە؟ مەن سوئالنى ياخشى ئاڭلىيالماي قالدىم. بۈگۈن بىر دۆلەت شەرقىي تۈركىستان خەلقى بىلەن بىرلىشىپ خىتاي تەھدىتىگە قارشى چىقماقچى بولسا، شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن نېمە ئىش قىلىپ بېرىدۇ دېمەكچىمەن. ئەڭ ئاۋۋال. مەنچە ھازىرقى پەيتتە جىق نەرسە قىلىپ بەرمەيدۇ دەپ ئويلايمەن. 2013تىن 2015كىچە مۇشۇ خەلقئارانىڭكى بەزى يوشۇرۇن كۈچلەر ئۇيغۇرلار ھەققىدە تەتقىقاتنى ئېلىپ باردى. ئېلىپ بارغان چاغدا بۇ ئۇيغۇرلار تېخى بىر چوڭ ئىش قىلالايدىغان بىر سەۋىيەدە ئەمەس دەپ خۇلاسە چىقتى. شۇنىڭغا ھازىر بىر دەۋلەت ئۇيغۇرلار بىلەن ئالدىراپ خىتايغا ھۇجۇم قىلىپ، مۇنداق بىز كۈتكەندەك مۇنداق بىر ئىشلارنى، پائالىيەتنى قىلمايدۇ دەپ ئويلايمەن. ئەسلىدە 1919دىمۇ ئىنتېرناتسىونال تەشكىلاتىمۇ شەرقىي تۈركىستاندا دەۋلەت قۇرماقچىدى. ئۇمۇ شۇنداق ئۇيغۇرلار تەييار ئەمەسكەن، بۇ رايوندىكى مۇسۇلمانلار تەييار ئەمەسكەن دەپ ۋاز كەچكەن. 1930لاردىمۇ مۇشۇ ژاپونىيە شەرقىي تۈركىستانغا بىر پادىشاھلىق قۇرماقچىدى. ئۇ ۋاقتىدىمۇ ئاشۇنداق بىر خۇلاسە بارتى. 49دىمۇ ئامېرىكا شەرقىي تۈركىستاندا دەۋلەت قۇرماقچىدى. يەنە ئاشۇنداق تەييار بولمىغاچقا بولمىدى. 1987دە ئامېرىكىنىڭ بىر ئىستراتېگىيە چۈشەنچە مۇنداق بىر ئىدارىسى شەرقىي تۈركىستاندا بىر ئىسيان چىقىپ قالسا، خىتاي ھاكىمىيىتىنى يىقىتالامدۇ دېگەن بىر دوكلاتنى تەييارلاپتىكەن. خوش. قىلالمايدۇ دەپتۇ. 91دىمۇ يەنە ئامېرىكىدا مۇشۇنداق بىر ئىستراتېگىيە تەتقىقات مەركىزىنىڭكى كۆرسەتكەنىمۇ يەنە بولمايدۇ دەپتۇ. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا 100 يىلدىن بېرى شەرقىي تۈركىستاندا بىر ئىش قىلغىلى بولارمۇ دەپ چوڭ دەۋلەتلەر، ئاشۇ ئۆز ۋاقتىدىكى چوڭ دەۋلەت ۋە بۈگۈنكى چوڭ دەۋلەتلەر ئوخشاش. بىر ئىش قىلغىلى بولامدۇ دېگەن ۋاقتىدا بىزنىڭكى تەييار بولمىغانلىقىمىزنى كۆرسىتىپ تۇرۇپ قىلمىغان ئەمدى. قىلالمىغان يەنى قىلغان تەقدىردىمۇ قىلالمىغان. ئۇ ئافغانىستاندا قىلدى. بۇ ئافغانىستان خەلقىدىنمۇ كەينىدىمۇ؟ بىزنىڭ شارائىتىمىز ھەر تەرەپتىن ئۇلار بىلەن قانداق؟ بىراز سېلىشتۇرۇپ باقايلى. ئافغانىستان خەلقىدە قىلدى بۇنى خەلقئارا كۈچلەر. ئىككىسىنى سېلىشتۇرساق قانداق بولار؟ نېمە ئۈچۈن ئۇلاردا قىلالىدى، نېمە ئۈچۈن بىزدە قىلىش ئىمكانىيىتى بولماي قالدى؟ ئەمدى بىزنىڭكى رەقىبىمىز خىتاي. خوش. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ قوشنىسى ماۋۇ رۇسىيە. شەرقىي تۈركىستاندا پەيدا بولىدىغان بىر كۈچ ياكى بىر ھاكىمىيەت بۇ ئىككى دەۋلەتنىڭ مەنپەئەتىگە توغرا كەلمەيدۇ ئەمدى. مۇشۇ 33تىكى جۇمھۇرىيەت بولسۇن، مەيلى 44تىكى جۇمھۇرىيەت بولسۇن، ھەممىسىندە سوۋېتلار ئىتتىپاقى بارتى. ئۇلار ئۆزىنىڭكى دەۋلەتنىڭكى مەنپەئەتىگە قاراپ قوللاش ۋە قوللىماسلىق سىياسەتنى ئېلىپ باردى. خىتاي زاتەن قوللىماسلىق ئۈچۈن تىرىشتى. ھەمدە مۇشۇ 44تىكى جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدا خىتاي بىلەن ئامېرىكا مۇشۇ سوۋېتلار ئىتتىپاقىغا قارشى شەرقىي تۈركىستاندىكى بۇ جۇمھۇرىيەتنى يوقىتىشقا تىرىشتى. ئامېرىكا سوۋېتلار ئىتتىپاقىغا بېسىم ئىشلەتتى. سوۋېتلار ئىتتىپاقى بىز ئۇنداق ئىشنى قىلمىدۇق دەيدۇ، جۇمھۇرىيەتنى بىز قۇرمىدۇق دەيدۇ. ئاخىرى 45تە خىتاينىڭ بىر ھەيئىتى، ما جاڭ كەيشىكنىڭ ئوغلى جاڭ جىڭگونىڭ يېتەكچىلىكىدە ئاپارغان بىر ھەيئەتمۇ ستالىن بىلەن كۆرۈشكەن چاغدىمۇ مۇشۇنى تەكىتلىدى، ستالىن تىنىۋالدى مىسالغا. بىز قىلمىدۇق دەپ. ئەسلىدە ئاشۇنداق قىلغان ئىدى. شۇنىڭغا شەرقىي تۈركىستان، ئەبەي مەن دېدىم، شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرى چوڭ دەۋلەتلەرنىڭكى سىياسىتى بىلەن مۇناسىۋەتلىك بىر تەرىپى. بىر تەرىپى بىزگە باغلىق، شەرقىي تۈركىستانلىقلارغا، يەنە بىر تەرىپى خىتايغا باغلىق. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۈچ قاتلامدا ئويلاش لازىم. بىرىنچى قاتلام شەرقىي تۈركىستاننىڭ ئۆزى. ئۆزى بىر قاتلام. بۇ ھەققىدە بىر سىياسەت ئېلىپ بېرىش لازىم. ئىككىنچىسى بولسا خىتاينى ئىچىگە ئالغان مۇنداق بىر قاتلامدا ئويلاش لازىم. ئۈچىنچى قاتلامدا پۈتۈن دۇنيانى ئېلىپ تۇرۇپ، پۈتۈن دۇنيا دېگىنىم ئەمدى چوڭ دەۋلەتلەرنىڭكى مەنپەئەتلىرىنىمۇ ئېلىپ بىر قاتلامدا ئويلاش لازىم. يەنى بۇ ئۈچ قاتلامدا ھەمكارلىق قىلالىغان تەقدىردە، يەنى بۇ كۈچلەر بىرلىكتە كەلگەن چاغدا شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسى باشقىچە بىر يەرگە ئايلىنىدۇ. ئۇ ۋاقتىدا ئەگەردە ئۇيغۇرلار يېتەكچىلىك بىر پىكىر يادا يېتەكچىلىك بىر ئەقىلنى سۇنالىسا يادا يېتەكلىگەن بولسا، ئۇ زامان شەرقىي تۈركىستاننىڭكى مەسىلىسى ئۆزىنىڭ مەنپەئەتىگە قاراپ ماڭىدۇ. ئەگەردە بۇنى قىلالمىسا، ئاشۇ چەت دۆلەتلەرنىڭكى ياكى خىتاينىڭ ئويلىغان يولدا كېتىدۇ ئەمدى. يەنى، ئاللا رازى بولسۇن، قېرىنداشلار ئۆزلىرىگە ناھايىتى جىق ئىنكاسلارنى يېزىۋاتىدۇ، رەھمەتلەرنى ئېيتىۋاتىدۇ سىزنىڭكى. ئاللا رازى بولسۇن. ھەر بىر سۆزلىرىدىن ناھايىتى ئىلھام ئېلىۋاتقانلىقىنى ۋە پايدىلىنىۋاتقانلىقىنى توختىماي يېزىۋاتىدۇ، بىزلەرگە گۈل ئەۋەتىۋاتىدۇ دېگەندەك. ۋە نۇرغۇن سوئاللارنى سوراۋاتىدۇ. مەن ھەممىنى ئەپ قويۇۋاتىمەن، چۈنكى بەزى سوئاللار ھازىرقى تېمىنىڭ ئۆزىگە بىراز مۇناسىۋەتسىز. خوش. ئۇنداقتا دەيلى، شەرقىي تۈركىستان توغرىسىدا ئەڭ ئاخىرقى سوئالىم مۇشۇ بولسۇن، ئۇنىڭدىن كېيىن چەت ئەلگە چىقىپ كېتەيلى. بۇ سوئالغا جاۋاب بەرسىلىمۇ مەيلى، جاۋاب بەرمىسىلىمۇ مەيلى، چۈنكى بۇ بىراز يېرىم مەخپىي شەكىلدە جاۋاب چىقىشى مۇمكىن. بىز بۈگۈن خەلقئارا دۇنيا بىلەن، خەلقئارا دۆلەتلەر بىلەن، بۇ ئەمدى قېرىنداشلارغا ئۈمىد بولسۇن دەپ سورايمەن بۇ سوئالنى. بۇ ئويۇننى، بۇ سىياسەتنى ئويناشتا، بۇ خىتايغا قارشى جەڭگاھتا قوللىنىشتا شەرقىي تۈركىستانىمىز توغرىسىدا، شەرقىي تۈركىستانىمىزنى قايسى شەكىلدە تەڭلىيەلەيمىز، يەنى ئوتتۇرىغا قويالايمىز؟ بۈگۈن شەرقىي تۈركىستان ماۋۇ، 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 ما شەكىلدە، ئەگەر بىز بىلەن ئىتتىپاقلاشساڭ ۋە ياكى بولمىسا بىزنىڭ كەينىمىزدە تۇرساڭ ۋە ياكى بولمىسا بىزدىن مەنپەئەت ئالماقچى بولساڭ، شىرەگە كېلەيلىكى، بىزدە ماۋۇ نەرسە بار دەيدىغان، كۆرسىتەلەيدىغان بىر كۈچىمىز بارمۇ دېمەكچىمەن. ئەمدى مۇنداق، شەرقىي تۈركىستاندىكى بايلىقلارنى كۆرسىتىپ تۇرۇپ، بۇ دۆلەتلەر بىلەن بىر، نېمە دەيمىز، سودا قىلىش ئوڭاي ئەمەس دەپ ئويلايمەن. خوش. ئەمما خىتاينىڭ يۈكسىلىشى ۋە خىتاينىڭكى ئىقتىساد جەھەتتە، تىجارەت جەھەتتە يېيىلىشى ۋە بۇ ئىقتىساد ۋە تىجارىي مەنپەئەتنى، يەنى دۇنياغا يېيىلغان تىجارەت، سودا ۋە ئىقتىساد مەنپەئەتنى قوغداش ئۈچۈن خىتاي ئۆزىنىڭكى ئارمىيە كۈچىنى كۈچلەندۈرۈش ۋە شۇنداقلا سىياسىي كۈچىنى كۈچلەندۈرۈش بىلەن بىرلىكتە، مۇشۇنىڭكى ئۆزىلا ئاشۇ نۇرغۇن دۆلەتلەرنىڭكى كۆڭلىگە ياقمايدىغان بىر ئەھۋال پەيدا بولىدۇ. مۇشۇ دۆلەتلەر خىتاينى تىزگىنلەشتۈرۈش ئۈچۈن بولسىمۇ، شەرقىي تۈركىستانلىقلارنى ئىشلىتىش يادا پايدىلىنىشقا تىرىشىدۇ. بۇ يالغۇزلا شەرقىي تۈركىستان بىلەن تۈگىمەيدۇ. بۇ يەردە تىبەت، موڭغۇل يادا مانچۇرىيە ياكى خىتاينىڭ ئىچىدىكى ماۋۇ ئۆلكىلەر ئارىسىدىكى زىددىيەتلەر ۋە يا ئۆلكىلەر بىلەن مەركەزىي ھۆكۈمەتنىڭ ئارىسىدىكى زىددىيەتلەرنىڭ ھەممىسىدىن پايدىلىنىدۇ. The Bluetooth device is ready to pair. خوش. ماڭا تېلېفون كېلىۋاتىدۇ قېرىنداشلىرىمىزدىن. سىلىنىڭ سۆزلىرىنىڭ ئايىغىنى داۋاملاشتۇرۇۋەتسىلە، مەن مانا قېرىنداشلىرىمىزنىڭكى سىلىدىن Low battery, please recharge. سىلىدىن سورايدىغان سوئالى بار ئوخشايدۇ. شۇنىڭغا بۇ، بىز ئالدىرىمىساقمۇ باشقا دۆلەتلەر ئالدىرايدۇ. ئەمما بۇ دۆلەتلەر ئالدىراۋاتىدۇ، شەرقىي تۈركىستانلىقلار بىلەن بىر ھەمكارلىق قىلايلى دەپ ئويلىشىۋاتىدۇ. بىز تەييار بولغان ۋاقتىدا ئۇلارمۇ بۇ ئىشنى قىلىدۇ. ئەمما پۇرسەت ئۆتەپ كەتكەن تەقدىردە بۇ دۆلەتلەر بەلكى بىلەنمۇ بىر ھەمكارلىق قىلىشنىمۇ بەك كۈتمەيدۇ ئەمدى ئۆتەپ كەتكەندىن كېيىن. شۇڭلاشقا خەلقئارادا ھازىر ئىستراتېگىيە جەھەتتە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تىلغا ئالمايۋاتىدۇ. يالغۇزلا ئىنسان ھەقلىرى مۇشۇ رامكىنىڭ ئىچىدە بۇ ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئېلىۋاتىدۇ، ئەمما شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تىلغا ئالمايۋاتىدۇ. بۇنى ئەگەردە ماۋۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە ياكى ئىنسانىي جەھەتتىكى بۇ سىياسىتىنى بىز ئۆزىمىزنىڭ كۈچى بىلەن تىرىشىپ بىر يەرگە كېلەلىسەك، ئۇ ۋاقتىدا ئۇلارنى ئىستراتېگىيە، نېمە، قىزىقىشقا ئەكەلگىلى بولىدۇ. شۇنىڭغا باشتا ئۇيغۇرلار ئۆزى كۈچلىنىش لازىم دەپ ئويلايمەن. يەنى خىتاي ئەگەر دۇنياغا تەھدىت، رەسمەن تەھدىت بولاۋاتىدۇ، ئەمما ھازىر يەنە دۇنيا مۇنداق قاراپ بېقىۋاتىدۇ، ئەگەر رەسمىي تەھدىتلىكىنى ئاشكارا شەكىلدە ھېس قىلىشقا باشلىغان كۈندىن تارتىپ دۇنياغا تەڭلەيدىغان نەرسىمىز، يەنى خىتايغا تېتىيدىغان، خىتاي بىلەن بوكسقا چۈشىدىغان، خىتايغا قارشى چىقالايدىغان بىردىنبىر مىللەت بىز دەپ ئوتتۇرىغا چۈشەلەيمىز دېمەكچىسىلەر. يەنى كۈچلۈك بولساق. ھازىرمۇ چەت ئەللىكلەر بىلىدۇ شۇ ئۇيغۇرلار خىتايغا قارىتا پائالىيەت ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭدا سىياسىي بىر يولى بار، ئۇنىڭدىن كېيىن قوراللىق بىر يولى بار دەپ چەت ئەللىكلەر بىلىدۇ بۇنى. بەزى بىزنىڭ ھەققىمىزدە بىزدىنمۇ ياخشى بىلىدىغان دۆلەتلەر بار بىزنى. شۇنىڭغا بىزنى، ئەگەردە بىزنىڭ بىر كۈچىمىز بولغان تەقدىردە، بۇ دۆلەتلەر ئۆزلۈكىدىنلا بىز بىلەن ئالاقە قۇرۇپ ۋە بۇ ئىشنى باشلاشقا تىرىشىدۇ ئەمدى. ئاللا رازى بولسۇن. قېرىندىشىمىز تېلېفوندا ساقلاۋاتىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، سۆزلىسىڭىز بولىدۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەلەيكۇم سالام. مەن نورۋېگىيەدىن ئۇرۇۋاتىمەن. مېنىڭ بىر سوئالىم بار، ئەمدى ئۇنىڭ ئالدىدا بىر دېمەكچى بولغىنىم، بىز قىز ئاياللار، قىزلار بىر مىللەتنىڭ ئانىسى، بىر مىللەتنى تۇغىدىغان بىر كىشىلەردە. بۇ بىز قىزلىرىمىزنى تەربىيەلەشكە، قىزلىرىمىزنى بىلىملىك قىلىشتا ھەرگىز سەل قاراۋاتىمىز ھازىر. قىزلارنى ئوقۇتماسلىق، دىنىي جەھەتتە ساۋاتلىقلىرى بەك جىق ھازىر. لېكىن بىلىم جەھەتتە بىز ئاجىز. شۇ سەۋەبتىن ساپايىمىز تۆۋەنلەپ كېتىپ بارىدۇ. مىللىتىمىزنىڭ ساپاسى تۆۋەنلەپ كېتىپ بارىدۇ. بۇنىڭغا ئەھمىيەت بېرىش ئۈچۈن قانداقراق بىر ئىشلارنى قىلىشىمىز كېرەك دېگەن توغرىسىدا بىر توختىلىپ بەرگەن بولسىڭىز دەپ ئويلايمەن. رەھمەت. رەھمەت سىزگىمۇ، ئاللا رازى بولسۇن. جۈرئەت قىلىپ سوئال سوراپتۇ بىر ئايال ھەمشىرىمىز. بۇ بىر ئىجتىمائىي سوئالكەن. سىلىنىڭ ئەگەر باشتىكى سوئالنىڭ جاۋابى يېتەرلىك بولغان بولسا، بۇنىڭغا جاۋاب بېرىپ ئۆتسىلە مەيلى. ئەگەر قېتىپ قويىدىغان سۆز بولسا، قېتىپ قويسىلا بولىدۇ. توغرا دەيدۇ. يەنى بۇ ئۇيغۇر جەمئىيىتى يالغۇزلا ئەركەكتىن تەشكىل قىلىنغان بىر جەمئىيەت ئەمەس. يەنى ئايال كىشىلەر بۇ يەردە مۇھىم رول ئوينايدۇ. چۈنكى ياشلارنى ئاشۇ ئانىسى توغرا يولغا يېتەكلىگەن ۋاقتىدا ئۇ بالا ئاشۇ توغرا يولدا ماڭىدۇ ئەمدى. بۇ يەھۇدىي ئاياللىرىمۇ مۇشۇنداق رولنى ئوينايدۇ. مۇشۇ دەۋلەت قۇرمىغاندىن ئەۋۋەل پۈتۈن ياۋروپاغا يېيىلىپ كەتكەن يەھۇدىيلار مۇشۇ ئانىنىڭكى كۈچى بىلەن ئۆزىنىڭ مىللىتىنى تۇتۇپ تۇرالىدى. شۇنىڭغا بىزنىڭكى مۇشۇ ئايال كىشىلەر ۋە يا ئانىلار داۋاغا بىۋاسىتە قېتىلمىسىمۇ، بالىلىرىنى مۇشۇنداق توغرا يولدا يېتەكلەش ۋە ئۇلارنى ئاشۇنداق تەربىيەلەش ناھايىتى مۇھىم دەپ ئويلايمەن. ھەرقانداق بىر ئەركەك مىڭ نوچى بولسىمۇ، ئاشۇنىڭكى ئانىسى ياكى ئايىسىنىڭكى تەربىيەسى بىلەن بۇنىڭكى ئاساسى قۇرۇلىدۇ. ئەگەردە بىر ئائىلىدە بىر ئانا ياكى بىر ئايال كىشى ئەگەردە بالىلىرىنى توغرا يېتەكلىيەلمىگەن ۋاقتىدا يادا خىل خىل سەۋەبتىن تۈپەيلى، ئەمدى مەن نېمە دېمەيۋاتىمەن، ئەمدى خىمىدى دېمەيۋاتىمەن. سەۋەبتىن تۈپەيلى قىلالمىغان تەقدىردە ئەمدى ئۇ بالا ئەمدى ئاشۇنداق يېتىشىپ چىقىدىغان گەپ ئەمدى. شۇنىڭغا مېغىز يەردە مۇشۇ ئايال كۈچى بار ئەمدى. يەنى بۇ جەھەتتە تەشكىلاتلار، بايىقى سوئالنى يەنە تەكرارلايدىغان بولدۇم. تەشكىلاتلار ۋە قۇرۇلتاي ئاياللارنى يېتىشتۈرۈپ چىقىشتا، شەخسەن بىزنىڭ قېرىنداشلىق ستۇدىيىسى ئاياللارنى ئېكرانغا چىقىۋاتىمىز يېقىندىن بېرى، بىر قانچە قېتىملىق سۆھبەت ئېلىپ باردۇق. چۈنكى ئاياللار بىر كۈچ، ئۇلارنىڭ ئۆزىمۇ. بۇ جەھەتتە تەشكىلاتلار قانداق بىر رول ئويناۋاتىدۇ بۇنى؟ ئەمدى سىلى بىر تەشكىلاتنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇش سۈپەتلىرى بىلەن ئەلۋەتتە بۇنىڭغا دىققەت قىلىلا بۇ سۆزلەرگە جاۋاب بېرىشتە. ئەمما ھەقىقەتنى سۆزلەش ئەلۋەتتە ئۇنىڭدىن قېچىپ قۇتۇلغىلى بولمايدۇ. تەشكىلاتلار بۇ جەھەتتە ئاياللارنى تەربىيەلەشتە قانداق بىر ئىش قىلىۋاتىدۇ؟ يەنى تەربىيەلەۋاتامدۇ ياكى تەربىيەلىمەيۋاتامدۇ؟ بۇنىڭغا بىر جاۋاب ئالغان بولساق ئۆزلىرىدىن. يەنى ئالاھىدە بولۇپ مۇشۇ ئاياللارنى، ياش بالىلارنى تەربىيەلىگەندەك ئاياللارنىمۇ تەربىيەلەيلى دەيدىغان بۇنداق بىر پروگرامما يوق ئەمدى. ئەمدى مۇشۇ داۋاغا تەييار بولۇپ قالغان ئادەملەر ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇڭلاشقا تەييار بولغان ئاياللار بولسىمۇ مۇشۇ پائالىيەتلەرگە قېتىلىپ ۋە مۇھىم روللارنى ئىجرا قىلىۋاتىدۇ ئەمدى مۇشۇ بىزنىڭكى قۇرۇلتايدا. ھەم باشقا تەشكىلات ھەققىدە تىل سالسام بولمايدۇ ئەمدى. شۇنداق. ئەمما يېتەرلىكمۇ؟ ئەمەس. چۈنكى ئۇيغۇر جەمئىيىتى ئەركەك بىلەن ئايال بىلەن بىرلىكتە جەمئىيەت بولالايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭكى بالىلىرى بىلەن بىرلىكتە، ئۇنىڭدىن كېيىن ئائىلە بولالايدۇ. ئائىلە جەمئىيەتنىڭكى ئەڭ يادرو قىسمى. شۇنىڭغا قانداق ئائىلە بولسا، ئاشۇنداق جەمئىيەت، قانداق جەمئىيەت بولسا، ئاشۇنداق ئائىلە بولىدۇ. يەنى بۇ يەردە كۆرۈنمىگەن يوشۇرۇن بىر كۈچ، تەسىر يارىتىدىغان كۈچ ئاياللاردا ئەمدى. خوش. ئاللا رازى بولسۇن، رەھمەت. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن ئاياللارنى تەربىيەلەش توغرىسىدا ۋە ئاياللار بىلەن بولىدىغان، ئۆتكۈزىدىغان پروگراممىلىرىمىزنى داۋاملىق كېڭەيتىمىز دەپ ئويلىشىۋاتىمىز. ئەلۋەتتە، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، مەيلى باشقا مائارىپ تەشكىلاتلىرى بولسۇن، ئەلۋەتتە، بۇنىڭغا، بۇ سۆزلەرنى ئاڭلىغاندىن كېيىن چوقۇم ئۇلارمۇ دىققەت قىلىپ باقىدۇ. ئەلۋەتتە، بۇ ئېكرانلاردا بىز ئوبزور ئېلان قىلىنىدىكەن، تەنقىد قىلىنىدىكەن، ھېچ بولمىغاندا مۇشتاق دەپ بولسىمۇ، بۇنىڭدىن كېيىن قولغا ئالامدىكى دەپ ئويلايمەن. چۈنكى بىزنىڭ ئېكرانىمىز پەقەتلا سۆزلەيدىغان بىر ئېكران ئەمەس. ئەلۋەتتە، قەيەردە بىر توغرا بولسا تەشۋىق قىلىمىز، قەيەردە بىر خاتا بولسا خەلق ئېكرانغا چىقىپ، مانا ھازىرقى ھەمشىرىمىز سوئال سورىغاندەك سورايدۇ. خوش. ئەمدى چەت ئەلگە يېنىپ چىقساق قانداق بولا، ئەركىنكا؟ مەيلى. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭكى ئەھۋالىغا قارىغان ۋاقتىمىزدا بىر جاۋاب ئالدىمكى، شەرقىي تۈركىستاننىڭ ئومۇمىي زېمىنى، باغچىلىرى، دەريالىرى، دېڭىز، تاغلىرى، ئۇنىڭ ئىچىدىكى بايلىقلىرى ۋە ياشاۋاتقان 30-35 مىليون خەلقىنىڭ ئۆزى خىتاينىڭ تەھدىتىگە بىر تەك مۇش شەكىلدە كەلگۈسىدىكى 10-20 يىل ئىچىدە ئېتىلىپ چىقىدىغان بىر بومبا كېبى كۆرۈنۈۋاتقانلىق جاۋابىنى ئالدىم، ئىنشائاللا. زادى دۇنيا باشقا بىر كۈچمۇ ھازىرچە ئىزدىمەيدىغۇ دەيمەن بىزدىن باشقا خىتاي تەھدىتىگە قارشى. ئەمدى چەت ئەلگە يېنىپ چىقساق، چەت ئەلگە چىقتۇق، ئەركىنلىككە ئېرىشتۇق. تامىقىمىزنى ئۆزىمىز تېپىيەلەيدىغان، ھالالنى تېپىيەلەيدىغان، ھەقنى سۆزلىيەلەيدىغان، مەكتەپتە ئوقۇيالايدىغان بىر يەرگە كەلدۇق. ئەمما شۇنداق بولسىمۇ، بىزدىكى ئويغانماسلىق تۈپەيلى تېخى ئەمدىلەتىن كۆزىمىزنى ئېچىۋاتىمىز. چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ كۈچى قانچىلىك دېگەن يەرگە كېلىمەن. يەنى نەچچە ئون مىڭلىغان ئۇيغۇر بار. بۇنىڭكى سانىنى توغرىلىق سورايمۇ؟ چەت ئەلدە قانچىلىك ئۇيغۇر بار سىزنىڭچە؟ يەنى بۇنىڭدا بىر ئىستاتىستىكا بارمۇ؟ مەن ياخشى بىلمەيدىكەنمەن. يەنى قانچىلىك سان بارلىقىنى، بۇمۇ بىر نېمە-دە ئەمدى، مەسىلە ئەمدى. توغرا، توغرا. ئۇنىڭدىن كېيىن بۇ ھەر چىققان ئۇيغۇرلار داۋا بىلەن شۇغۇللىنمايدۇ. بەزى مىسالغا تۈركىيەگە كەلگەنلەرنىڭ بىر قىسمى مۇشۇ تۈركىيە خەلقى بىلەن ئېرىپ كېتىدۇ ئەمدى. بىر قىسمى ئەبەي مەن دېگەندەك تۈرك جەمئىيىتىنىڭكى سىرتىدا قېلىپ، ئۆزئارا ياشايدۇ. بىر قىسمى ئىچىگە كىرگەن بولىدۇ، تۈرك جەمئىيىتىگە، مىسالغا بىزدەكلەر كىرگەن بولىدۇ. شۇنىڭغا نەچچە خىلغا ئايلىنىپ كەتكەندىن كېيىن، بەزى ئادەملەرنى ئەمدى تاپقىلى بولمايدۇ. بەزى مىسالغا ھۆكۈمەتتە، تاشقى ئىشلاردا، ئۇ يەر بۇ يەرلەردە بىر يىغىندا قوپۇپ قالغان ۋاقىتتا تۇيۇقسىزلا بىر ئادەم قوپۇپ، مېنىڭ دادام ئۇيغۇردى، مېنىڭ ئايالىم ئۇيغۇردى، مېنىڭ چوڭ دادام ئۇيغۇردى دەپ چىقىدۇ. تۈركىيەنىڭكى نۇرغۇن مۇھىم ئادەملەرمۇ بار، مۇتەخەسسىسلەر بار، پروفېسسورلار بار. ئۇلار شۇنداق ئۆزىنىڭكى چوڭ دادىسىنىڭكى قەشقەردىن، يەكەندىن، تۇرپاندىن چىققانلىقىنى سۆزلەيدۇ. مەنمۇ ھەيران قالىمەن، بۇلار ئۇيغۇرمۇ ئەمەسمۇ، راست ئۇيغۇرمۇ، يالغان ئۇيغۇرمۇ؟ يەنى دېمەك، دېمەكچى بولغىنىم ئەمدى، بۇلارنى ئېنىقلاش بىراز قىيىن كۆرۈنۈۋاتىدۇ، ئەمما كەلگۈسىدە بەلكى تەشكىلاتلار قوپۇپ بۇلارنى ئېنىقلاشنىڭكى ئېھتىمالى بولۇپ قېلىشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئەمما ئېرىپ كەتكەن بولسا، بۇ ئىشلار بىراز قىيىن ئەمدى. ئومۇمىي ساننى سورىشىمدىكى سەۋەب، ساننىڭ ئۆزى بىر كۈچ ھېسابلىنامدۇ، قانداق؟ شۇنداق. ساننىڭ ئۆزىمۇ بىر كۈچ. چۈنكى سانىمىزنى ئەمدى بۇ، خوش. بۇ كۈچ، بۇ كۈچ دېگەن ۋاقتىدا، خىلمۇ خىل كەسىپلەردە يېتىشكەن مۇنداق ئادەملەر بولغان ۋاقتىدا بۇ بىر كۈچ. ئەگەردە يېتىشمىگەن تەقدىردە بۇ بىر يۈك بولىدۇ. شۇنىڭغا بۇ كۈچ ھالىغا كېلىش ئۈچۈن، ھۈنەرلىك ئادەم، بىلىملىك ئادەم، ماۋۇ تەپەككۇر قىلالىغان ئادەملەر بولسا، ئۇ ۋاقتىدا بۇ بىر كۈچ. قالاقلار كۆپ بولسا، ئۇ ۋاقتىدا بىر كۈچ ئەمەس، بىر زىيان بولىدۇ. توغرا. خوش، ئۇنداقتا نېمىدىن باشلايلى؟ ھىجرەت مەسىلىسىدىن. بۇ توغرىسىدا ئۇزۇن توختالمايمىز. پەقەت چەت ئەلدە خىلمۇ خىل مۇلاھىزىلەر بولۇندى. مەسىلەن، ئاشۇ ياشلار ياكى نەچچە ئون مىڭ كىشى ۋەتەندىن ئايرىلمىغان بولسا ياخشى ئىدى. ۋەتەندىن چىقىپ كەتتى، كۈچلىرىمىز ۋەتەندىن ئايرىلىپ كەتتى. خىتايغا قارشى كۈچىمىزنى خىتاي ۋەتەندىن قاچۇرۇپ ياكى قوغلاپ چىقاردى. شۇنىڭ بىلەن ۋەتەن خىتايغا قالدى دېگەن بىر مۇلاھىزىلەر. ئۇنىڭدىن باشقا قۇتۇلۇپ چىقتى، قۇتۇلۇپ چىقىپ، چەت ئەلدە ئۇيۇشۇۋاتىدۇ، كۈچلىنىۋاتىدۇ دېگەن مۇلاھىزە. بۇنىڭدا ئەينى زاماندا 2011، 12دىن باشلاپ 2014نىڭ ئايىغىچە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىن ھىجرەت قىلىپ چىققان بىر كۈچ ئۇيغۇرلار، كۆچمەنلەر، يا كۆچمەنلەر دېمىدۇق، ئۇيغۇرلارنىڭكى كۆچۈشى ياكى چىقىشى، سىلىنىڭچە بۇنىڭ قانداق باھا بېرىلىدۇ؟ توغرا بولدىمۇ؟ مۇشۇنىڭ جاۋابىنى. شەرقىي تۈركىستان ئىسلام دۇنياسىنىڭ ئەڭ شەرقىي زېمىنى. بۇ زېمىننى قوغداپ قېلىش ۋە شۇنداقلا بۇ زېمىندا ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭ ھەققىنى قوغداپ قېلىش، بۇ رايوندىكى مۇسۇلمانلارنىڭكى قېچىپ قۇتۇلالمايدىغان بىر ۋەزىپە. بولۇپمۇ زۇلۇم كۆرگەندىن ئېتىبارەن بۇ ئىسلامىيەتتىكى بۇ پەرز باشلايدۇ. يەنى جىھاد. مېنىڭ جىھاد دېگىنىم يالغۇزلا قوراللىق ئەمەس. يەنى قەلەمدىن ئىقتىساد كۈچكىچە، ئەقىلدىن باشقا ساھەدىكىلەرنى، ساھەدىكى كۈچلەر بىلەن بىرلىكتە قىلىدىغان بىر خىل كۈرەش ئەمدى. مۇجادەلە، ما تۈركچە دېگەن ۋاقىتتا. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەمدى بۇنداق زۇلۇمنىڭكى ئېشىپ كەتكەن تەقدىردە مۇسۇلمانلارغا يەنە بىر ئىمكانلارنى بەرگەن. ھىجرەت. يەنى بىرى جىھاد، بىرى ھىجرەت. ئەمما ھىجرەتنىڭكى ماناسىنى ياخشى بىلىش لازىم. پەيغەمبىرىمىزمۇ ھىجرەت قىلغان چاغدا تەكرار مەككىگە قايتىش ئۈچۈن ھىجرەت قىلىدۇ. شۇنىڭغا شەرقىي تۈركىستاننى تاشلاپ قويۇپ، مەن ھىجرەت قىلدىم دەپ قېچىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ داۋانى ياكى بۇ جىھادنى قىلمايدىغان بولسا، ئۇ ۋاقتىدا ئۇنىڭ ھىجرىتى مەسىلە بولۇپ قالىدۇ. شۇڭلاشقا ھىجرەتمۇ بىر ھەق مۇسۇلمان ئۈچۈن، جىھادمۇ بىر ھەق. شۇنىڭغا ھىجرەت قىلغانلارغا مېنىڭ دەيدىغان گېپىم يوق ئەمدى. ئۇلار بۇ مۇسۇلمانلىقنىڭكى ھەققىنى ئىشلەتكەن بولىدۇ ئەمدى. ئەمما لېكىن شەرقىي تۈركىستانغا قايتماي، مۇشۇ يەردە بولدىلا، ئۈمىدىمىز تۈگىدى، مۇشۇ يەردە ياشايمىز ئەمدى. ئۇ ئىش، بۇ ئىشقا ئارىلاشمايمەن، مەن جىمجىت يۈرۈپ ئۆزۈمنىڭ ئىشىنى قىلىمەن. ئۇيغۇرلاردىن يىراق تۇرايمەن دەپ ئاشۇنداق ئىزولا دەيمىزمۇ، ھېلىقى يالغۇزلىشىش بىر يولنى، تۇرمۇش يولىنى تاللايدىغان بولسا، ئەمدى ئۇنىڭ گۇناھىنى ئەمدى ئۆزى بىلىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ بىزنىڭكى زېمىن مۇستەملىكە بىر رايون، بېسىۋالغان بىر رايون. مۇسۇلمانلارنىڭكى بىر ۋەزىپىسى بار، ئۇنى قۇتقۇزۇش ئەمدى. يالغۇزلا شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلار ئەمەس، ئەمدى دۇنيادىكى مۇسۇلمانلارمۇ مۇشۇنداق بىر ۋەزىپە بار، شەرقىي تۈركىستاننى قۇتقۇزۇش. ئەمما بۇنداق چۈشەنچە تېخى ھازىر ھاسىل بولمىدى، تېخى ئوتتۇرىغا چىقمىدى. كەلگۈسىدە بىزنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلار قالغان مۇسۇلمانلارنى مۇشۇ يولغا يېتەكلەپ ماڭسا بولىدۇ ئەمدى. ئەلۋەتتە. يالغۇز، ھە. شۇڭلاشقا ھازىرچە ھىجرەت بېسىمدا ياشالمىغاچقا، ئەمدى قېچىپ چىققانلارغا مېنىڭ دەيدىغان بىر گېپىم يوق. ئەمما ئۇنتۇمىسۇن، ئا يەردە بىر مۇسۇلمان توپراقى بار ۋە ئومۇمىي تۈرك خەلقىنىڭكى ئانا يۇرتى ئەمدى. ئەلۋەتتە. يەنى ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلىش دېگەن بۇ نەرسىنى ئايدىڭلاشتۇرمىغان شەكىلدە چىققان بولسىمۇ بىر قىسىملار، ئەمما چىققاندىن كېيىن ئەلۋەتتە ئەڭ توغرا چۈشەنچىنى، توغرا ھەقىقەتنى تېپىش، ئۇ ئۈممەتنىڭ پارچىسى بولغان شەرقىي تۈركىستان خەلقىنى قۇتۇلدۇرۇش، شۇنىڭ يولىدا ھەرىكەت قىلىش ئۈچۈن ئۇ مۇھاجىر دېگەن نامىغا تولۇق ئەمەل قىلىش كېرەك دېمەكچىسىلەر. يەنى ھازىرقى جاۋابتىن مەن شۇنى ئاڭلىدىم ۋە ھازىرلىقچە بۇنى خاتا، توغرا دېيىش مەسىلىسىدە بالدۇر ئىكەنلىكىمىزنى شەخسەن مەن ھېس قىلىۋاتىمەن. توغرا. خوش، ئۇنداقتا بۇ يەرگە چىقتۇق. ھىجرەت قىلغانلار بولدى، تاماشاغا چىققانلارمۇ بولدى. قورساق تويغۇزۇش ئۈچۈن، پۇل تېپىش ئۈچۈن چىققانلارمۇ بولدى، ساياھەتكە چىققانلارمۇ بولدى. ئەمما ئاخىرىدا خىتاي چېگرىنى تاقاپ، ھەممەيلەننى مەجبۇر چەت ئەلدە قالدۇردى. بۇ خىتاينىڭ سىياسىتىمۇ ياكى مۇشۇنداق تاسادىپەن بولۇپ قالدۇقمۇ؟ يەنى خىتاي بىزنى بىر ئۇيغۇرنىڭ ۋەتىنىگە قايتىش يولىنى ئېتىۋەتتى ھازىرچۇ. خىتاي بۇ قانداق ئىش ئەمدى؟ خىتاي بۇنى سىياسەت قىلىپ ئىشلىتىۋاتامدۇ ياكى بۇ بىر تاسادىپەن ئاشتاق بولۇنۇپ قالدىمۇ، مەجبۇر بولۇپ قالدىمۇ بۇ ئىشقا؟ ئەمدى ماۋۇ مەسىلىنىڭكى ئارقا تەرىپىنى، ئارقا كۆرۈنۈشىنى ياخشى بىلمەيمەن ئەمدى. ئەمما ماۋۇ سۇيىقەست نەزەرىيەسى بارغۇ، كومپلو نەزەرىيەسى. ئاشۇنىڭ بىلەن قارايدىغان بولساق، مىسالغا، مۇشۇ شەرقىي تۈركىستاندا پاسپورتنى راھەت مۇنداق ئەركىن بېرىشنىڭ ئالدىدا، مېنىڭ ئاڭلىشىمچە، مۇشۇ ئاقسۇ، قەشقەر ۋە مۇشۇ خوتەن، مۇشۇ ئۈچ ۋىلايەتتە 45 مىڭ، 450 مىڭ ئادەملەرنى، ياش، كۆپىنچىسى ياشكەن، ئۇلارنى ئاشۇ خىلمۇ خىل بانا بىلەن تۈرمىگە ئېلىنغان دەيدۇ. ئۇنىڭدىن كېيىنلا، ئۇنىڭدىن كېيىن پاسپورتنى ئەركىن قىلىۋەتتى. ھەممە ئادەم ئېلىپ چىقىپ باقتى. بۇنىڭ بىلەن بىرلىكتە، ئۇنىڭدىن كېيىن 10 مىڭدىن جىق ئادەملەر خىتاينىڭكى جەنۇبىي چېگرالىرىدا جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەرگە ئېقىشقا باشلىدى. مۇنداق بىر جەريان بار. مۇنداق دېگەندە، مۇشۇ خىتاينىڭكى چېگراسىدا 10 ئادەم قاچقان بولسا، مەيلى، ئۇ بىر تاسادىپ ياكى بىر تەلەي. 100 ئادەم بار چاغدىمۇ يەنە بوپتۇ، خىتاي چېگرادا مۇشۇ يولسۇزلۇقلار بىلەن، پارا بىلەن ھەل قىلىدىغان ئىشلار بولدىغۇ، قىلغاندۇ. ئەمما 10 مىڭ ئادەم چىققان ۋاقتىدا ئىنسان گۇمان قىلىشقا باشلايدۇ. قانداق بولدى بۇ ئىش؟ شۇنىڭغا بۇ ئەبەقە دېگەندەك باشتا يامان بالىلارنى ھەممىنى بىر تۇتۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن چەت ئەلگە چىقالايدىغانلار چىقىپ كەتسۇن دەپ پاسپورتنى بېرىپ، قايتىپ كەلگەنلەر ۋەتەنپەرۋەر دەپ ھېسابلاپ، ئۇنىڭدىن كېيىن يەنە چىقمىغانلارنى، يوشۇرۇن قالغانلارنى يەنە شۇ بىر شەكىلدە چەت ئەلگە چىقىپ كېتىڭلار دەپ يولنى، يامان نىيەتلىك خىتايلار يول كۆرسىتىپ، مۇشۇنداق قاچۇردىمۇ دەپ، مۇنداق بىر سۇيىقەست نەزەرىيە ئىنساننىڭكى ئەقلىگە كېلىدۇ. ئەمما بىز ھازىرچە بۇنىڭكى ئارقا كۆرۈنۈشىنى ياخشى بىلمىگەچكە بۇلارنى دېيەلمەيمىز. ئەمما قېچىپ چىققان، مۇشۇ جەنۇبىي شەرق ئاسىياغا قېچىپ كەلگەن بالىلارنىڭكى دەيدىغان ھېكايىلىرى ھەممىسى بىر-بىرسى بىلەن ئوخشاش. ئوخشاش. ھە. 10 مىڭدىن جىق ئادەم قېچىپ چىققان ۋاقتىدا ھېكايىلەر بىر-بىرسىگە ئوخشىماسلىق لازىم. توغرا. خىلمۇ خىل يول، خىلمۇ خىل سەۋەب. قاچالمىغانلارمۇ بار. مىسالغا، كۇنمىڭدە پويىز ئىستانسىيونىدا نۇرغۇن خىتاينى ئۆلتۈرگەن ئەھۋال بار. خىتاينىڭ دېيىشىچە، ئەمدى بۇلار شۇ چېگرادىن چىقالماي، شۇنىڭ بىلەن ئاچچىقى كېلىپ قىلدى دەيدۇ. ئەمدى بۇنىڭكى راستمۇ يالغانمۇ ياخشى بىلمەيمىز ئەمدى. يەنە مۇنداق يىغىپ كەلگەن چاغدا مۇشۇ غەربنىڭكى بەزى دۆلەتلەر ئۆزىنىڭكى يامان ئادەملىرىنىڭ مۇشۇ سۈرىيەگە، ئىراققا ماڭغان ۋاقتىدا چاتىقى بولمىغان. يەنى گەپ سۆز، ماۋۇ ئوتتۇرىغا چىققان خەۋەرلەرگە قارايدىغان بولساق، مۇشۇ يامان ئادەملەر ئەشەلەردە ئۆلۈپ تۈگىسۇن دەپ. ئەجەبا خىتاينىڭكىمۇ ئاشۇنداق بىر چۈشەنچىسى بارمىدى؟ مىسالغا بۇنى يالغۇزلا بىر بىلگەنلىك بىلەن دېمەيۋاتىمەن. بۇ يالغۇزلا ئەبەي مەن دېگەندەك سۇيىقەست نەزەرىيەسى بىلەن دەۋاتىمەن بۇنى. ئەمما ئەتىگۈن كېيىنكى زاماندا بۇلار ئېنىقلىنىدۇ. يەنى بەرىبىر يىل ئۆتكەنسېرى بەزى نەرسىلەر روشەن بولىدۇ. ئېنىق بولىدۇ. رەھمەت. چەت ئەلگە چىقتۇق. بىر كۈچ، ساننىڭ ئۆزى كۈچ دېدۇق، ئاباي، ساننىڭ ئۆزىنى بىر كۈچ دېدۇق، ئەلۋەتتە، ساپا بىلەن بىللە. بىر كۈچ شەكىللىنىپ، بۇرۇن 10، 15، 20 نامايىشچىلار قوشۇنى بۈگۈن 100، 200، 1000، 10 مىڭغا بېرىۋاتىدۇ. بۇ بىز ئۈچۈن بىر كۈچ بولدى. مەن يەنە شۇ جۇغراپىيىدىن باشلىساق دەيمەن، چۈنكى يېقىنقى زاماندىن بېرى بۇ كۆچۈش ھەرىكىتى ياكى ياۋروپاغا كېلىدىغانلار، ئامېرىكىغا كېلىدىغانلار بەك قىزىق نۇقتا بولۇۋاتىدۇ. ھەر قېتىملىق سۆھبىتىمىزدە قېرىنداشلارنىڭ سورايدىغىنى شۇ ئامېرىكا، ئاۋسترالىيە، ياۋروپاغا كېتەلەمدۇق دېگەن سوئاللار جىق بولۇۋاتىدۇ. بۇ توغرىسىدىمۇ ئالدىمىزدا بەزى پروگراممىلارنى قىلىشىمىز مۇمكىن. بىزنىڭ جۇغراپىيىلىك ئورنىمىز كۈچمۇ، يەنى تېمىغا يېنىپ كەلسەك، يەنى ئۇيغۇرلارنىڭكى جايلىشىش خەرىتىسى خىتايغا قارشى مۇجادىلىمىزدە بىر كۈچ بولالامدۇ بۇ بىر. چۈنكى ئەينى زاماندا مەن گوللاندىيەگە كەپ بولغاندىن كېيىن، بىر قانچە يىلدىن كېيىن ئىستانبۇلغا بېرىپ، ئىستانبۇلدا ئابدۇقادىر ياپچى ئاكىمىز بىلەن بىر پاراڭ بولدى. مەن قايتىپ كېلىشنى ئويلىشىۋاتىمەن دېسەم، نېمە ئۈچۈن قايتىپ كېلىسىلەر؟ گوللاندىيەدە تۇرۇپ، گوللاندىيەدىكى مۇسۇلمانلارنى كۈچلەندۈرۈپ، گوللاندىيەدىكى ئۇيغۇرلارنى ۋە تەشكىلاتنى كۈچلەندۈرۈپ، شۇ يەردە خىزمەت قىلىشىڭلار مۇھىم دەپ، شۇ ۋاقتىدا مېنىڭ كېلىشىمگە، تۈركىيەگە قايتىپ كېلىشىمگە قارشى چىققان. دېمەككى، بۇ شەكىلدىكى چۈشەنچە بىلەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا تۇرۇۋاتقان ئۇيغۇرلارنىڭ جۇغراپىيىلىك ئورنىنىڭ كۈچىنى قانداق بولىدۇ؟ بۇنى دەپ بەرسىلە، چۈنكى تارقاقلاشتۇرۇشقا پايدىسى بار ئۇيغۇرلارنى ياكى كۈچلەندۈرۈشكە پايدىسى بار دەيلى ئەڭ ياخشىسى. ئۇيغۇرلار ئەگەردە چەت ئەلدە پائالىيەت ئېلىپ بارىمەن دەيدىغان بولسا داۋا ئۈچۈن، نۇرغۇن مۇشۇنداق چوڭ دەۋلەتلەر، ئىقتىسادىي كۈچى بولغان دەۋلەتلەر ۋە يا تەسىرى بولغان دەۋلەتلەردە ياشاش ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستان ياكى ئۇيغۇر داۋاسىنى مۇشۇ دەۋلەتلەرنىڭكى سىياسىتىگە قېتىش لازىم. بولۇپمۇ تاشقى سىياسىتىگە. ئەگەردە قېتىلغان تەقدىردە ئۇ دەۋلەتنىڭكى تاشقى سىياسىتى مەيلى قايسى يولغا ماڭسا، ئۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ياكى ئۇيغۇر مەسىلىسى ئاشۇ مېڭىشى بىلەن ئەگىشىپ ماڭىدۇ ئەمدى. ئەگەردە بۇ تاشقى سىياسەتنى بىر چاقىغا ئوخشاتساق، ئۇيغۇر داۋاسى بۇ چاق بىلەن ماڭىدۇ ئەمدى. نېمە دېگەن چاغدا خىتاي چوڭ بىر دەۋلەت. ئۆتكەندە باشقا بىر پروگراممىدا دېدۇق. چوڭ دەۋلەت بولغاندىن كېيىن نۇرغۇن دەۋلەت بۇنىڭ بىلەن سىياسىي، سودا ۋە شۇنداقلا باشقا مۇشۇ مائارىپ، تېخنولوگىيە، ئارمىيە جەھەتتە مۇناسىۋەتلىرى بولىدۇ. بۇ مۇناسىۋەت بولۇۋاتقان جەرياندا ھەر دەۋلەت ئۆزىنىڭكى مەنپەئەتىنى تەكىتلەپ، جاكارلاپ قىلىدۇ ئەمدى. قىلغان چاغدا ئەگەردە گەپ ئۆتكۈزەلمىگەن ۋاقتىدا، مەنپەئەتىنى ئالالمىغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن باشقا كوزۇرلارنى ئىزدەشكە باشلايدۇ. بۇ كوزۇر بولسا ئەمدى ئاشۇ دەۋلەتتىكىلەر ئويلاپ تاپىدۇ ئەمدى. ئەگەردە ئۇيغۇرلار ئۆزى بىر كۈچ بولسا، دەرھال تېپىشنىڭ ھاجەت يوق، مۇشۇ ئۇيغۇرلار بولىدىكەن دەيدۇ. شۇنىڭغا جىق دەۋلەتلەردە ئۇيغۇرلار ياشىغان بولسا، بۇ ئۇيغۇرلارنىڭ ساپاسى ياخشى بولسا، ئاشۇ دەۋلەتلەردە بولغان تەسىرى ياخشى بولسا، ئۇ جەمئىيەتتە بىراز ياخشى بىر ئىناۋىتى بولغان بولسا، ئۇ دەۋلەتمۇ ئۇيغۇرلارنى ياخشى كۆرۈشكە باشلايدۇ. بۇ چەت ئەللىكلەرنىڭ ئۇيغۇرلارنى ياخشى كۆرۈشىنىڭ ئۆزىمۇ ئۇيغۇرلار ئۈچۈن بىر كۈچتۇر. شۇنىڭغا ھەر بىر ئۇيغۇر ياشاۋاتقان دەۋلەتتە ئۆزىنى ئومۇمىي ئۇيغۇرنىڭكى بىر تەركىبى، ئۇيغۇرلارنىڭكى بىر ئەۋلادى. مەن نېمە ئىش قىلسام ئۇيغۇرلارغا، ئۇيغۇر مىللىتىگە تېگىدۇ، شەرقىي تۈركىستان مىللىتىگە تېگىدۇ. شۇنىڭغا مەن ئىمكان بولغۇچە ئەڭ مۇنداق ئېسىل ئادەم بولۇش، ئالاھىدە بىر ئادەم بولۇش، ئىسلامىيەتنىڭكى بەرگەن ۋە يا مەجبۇرلىغان مۇشۇ قائىدىلەرنى توغرا ياشاش. شۇنىڭ بىلەن بۇ ئۇيغۇرمۇ چەت ئەلدە، ھەر بىر يالغۇز بىر ئۇيغۇرمۇ چەت ئەلدە بىر ئىسىم نام قازانغان تەقدىردە، بۇمۇ بىر كۈچ بولىدۇ. ئەتىگۈن ئەگەردە ئايبەيمەن دېگەن ئۇ خىتاي بىلەن سودىلاشقان ۋاقتىدا كۈچ يەتمەي قالغان چاغدا، خىتاي ئۇنىڭغا بىر نوچىلىقىنى كۆرسەتكەن ۋاقتىدا، بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئۇيغۇرلارنى بىر سالساق بولىدىكەن دەيدىغان بىر ئويغا كېلىدۇ. ئەبەيمەن دېگەندەك، ئەمما ئۇيغۇرلار ھوشيار بولۇش لازىم ئەمدى، شەرت. مىسالغا، يەنە بۇ جۇغراپىيەدە بىر نەرسىنى قېتىپ قوياي. ئوتتۇرا ئاسىيا دەۋلەتلىرى خىتاي بىلەن يېقىن. چۈنكى ئىككى چوڭ دەۋلەتنىڭ ئارىسىدا سىقىشىپ قالغان بىر ئوتتۇرا ئاسىيا دەۋلەتلىرى بار. شۇنىڭغا ھېچبىر دەۋلەتنى رەنجىدە قىلىشنى خالىمايدۇ. خىتايمۇ مۇشۇنىڭدىن پايدىلىنىپ، يەنى ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇرلارنى پائالىيەت قىلغۇزۇشنى ياكى باشقا ئىشلارنى قىلغۇزۇشنى رۇخسەت بەرمەيدۇ ئەمدى، بەرگۈزمەيدۇ ئەمدى، بەرمەڭلار دەپ. بەرمىسەڭلار بىز مۇنداق، مۇنداق مەنپەئەت بېرىمىز دەيدۇ. بۇنى ئوچۇق دېمىسىمۇ. شۇنىڭ بىلەن ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەر شەرقىي تۈركىستانلىقلاردىن تۈپەيلى خىتايدىن بىر قىسىم مەنپەئەتنى قوغدىيالايدۇ. بۇ مەنپەئەت يالغۇزلا ئىقتىسادىي ئەمەس، ھەمدە خەۋپسىزلىك بىر مەسىلە. چۈنكى شەرقىي تۈركىستان تامامەن خىتايلەشكەن ۋاقتىدا ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەر خىتاي بىلەن يۈزمۇ يۈز قالىدۇ. شەرقىي تۈركىستان ئوتتۇرا ئاسىيالىقلار ئۈچۈن بىر تام، بىر رېشاتكا، توراپ تۇرىدۇ. شۇنىڭغا بۇلار، ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەرمۇ بىلىدۇ بۇنى. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىندە كۆرۈنۈشتە ئۇيغۇرلارغا بەك پائالىيەت ئىمكانلارنى بەرمىگەن بىلەن، ئەمما ئۇ ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنى بىر تەرەپ قىلغىنى يوق ئەمدى. دەۋلەت دەۋلەتكە قاراپ ۋە يا ۋەزىيەت ۋەزىيەتكە قاراپ ئۆزگىرىدۇ ئەمدى. ئەمما خىتاي بىلەن بولۇۋاتقان بۇ مۇناسىۋەتنى بۇزماسلىق ۋە شۇ تەڭپۇڭلۇقنى بۇزماسلىق ئۈچۈن ئۇيغۇرلارنى بەك قوللىمايدۇ ئەمدى ھازىر. پەقەت بۇ كۆرۈنمىگەن يوشۇرۇن بىر ئەھۋال بار. ئۇيغۇرلار ئۇلارنىمۇ خىتايدىن قوغدايدىغان بىر تام شەكلىدە تۇرۇۋاتىدۇ ئەشۇ يەردە. دېمەك، كەلگۈسىدە بىر ئۇيغۇرلارغا يەنە ياردەم بېرىش ئېھتىمالى باركەندە، ئورتا ئاسىيا خەلقىنىڭ، ھۆكۈمەتلىرىنىڭ. ئەگەردە خىتايدا بىر چاتاق بولغان ۋاقتىدا، خىتاي ھازىرقى كۈچىنى يىغدۇرۇپ قويغان تەقدىردە، ياكى چەت ئەل دۆلەتلەر ھەمكارلىق قىلىپ، 1900-يىلدا سەككىز دۆلەت خىتايغا ھۇجۇم قىلغاندەك، ئاشۇنداق بىر ئەھۋاللار پەيدا بولۇپ قالغان تەقدىردە، ئوتتۇرا ئاسىيالىقلار بۈگۈنكىدەك پوزىتسىيەدە بولمايدۇ دەپ ئويلايمەن. ئىنشائاللا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. چەت ئەلدە ئەڭ ئاۋۋال ئاباي دېگىنىمىزدەك بىلىمدىن باشلايلى سۆزنى. ئۆتكەن قېتىملىق بىر سۆھبەتتە 500دىن ئارتۇق دوكتور بار دېگەن سۆزنى قىلدى بىر دوكتور ئاكىمىز. يەنى سىلىمۇ بىر زىيالىي دوكتور، ئالىم ھەم مۇتەخەسسىس. چەت ئەلدە بۇنىڭدىن كېيىن ياشلارنى تەربىيەلەش ۋە دوكتور، ئالىم ئۇستازلارنى تەربىيەلەپ چىقىشتىن بۇرۇنقى مەۋجۇت كۈچ بولغان بۇ كۈچ، دوكتور، پروفېسسور، باكلاۋۇر، ماگىستىر دەيلى، ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى دەيلى، بۇ كۈچىمىز قانچىلىك ۋە بۈگۈنكى مەۋجۇت كۈچىمىزدىن قانچىلىك پايدىلىنالاۋاتىمىز، بۇنىڭدىن كېيىن قانداق قىلساق ياخشى پايدىلىنالايمىز دېگەن مەسىلىگە بىر مۇشۇ يەردىن باشلايلى. ئەمدى بۇ دوكتورا ئۇنۋان ئالغانلارنىڭكى سانىنى مەن ئېنىق بىلمەيمەن ئەمدى. خوش. ئوقۇۋاتقان، يېتىشىۋاتقانلارنىڭكى كۆپ بولغانلىقىنى تۇيۇۋاتىمەن. مېنىڭ تونۇيدىغان دوكتورا شۇ 20-30دەك باردۇر دەپ ئويلايمەن. ئەمما دوكتوراغىچە ئوقۇپ يېتىشكەن ئۇيغۇرلار بولسا، بۇمۇ ئۆز ئالدىغا بىر كۈچ ئەمدى. بۇ كۈچلەر يالغۇزلا ئۆزىنىڭكى كەسىپتە ئۈزۈپ چىقىشمۇ بىر كۈچ ئەمدى. يەنى داۋاغا قېتىلمىغان تەقدىردىمۇ. چۈنكى بۇنىڭكى تىرىشچانلىقى، يازغان ماقالىلىرى، قىلغان ئىجادلىرى، خىزمەتلىرى ئۆزىلا بىر ئۇيغۇرنىڭكى كۈچىنى كۈچلەندۈرگەن بىر ئەھۋال بولىدۇ. قانداق دېگەندە، بۇنى ھەممە ئادەم بىلىدۇ، بۇ ئۇيغۇر دەپ. بۇ ئىشنى ئۇيغۇر قىپتۇ دەيدۇ. بۇ يېتىپ ئېشىپ كېتىدۇ ئەمدى. ئەبەقى مەن دېگەندەك، ئاشۇ دەۋلەتتە ئۇيغۇرلارنىڭكى ئىماژىنى، يەنى ئوبرازىنى كۈچلەندۈرۈشنىڭكى بىر يولىمۇ بۇ ئەمدى. ئوقۇپ يېتىشكەن ئادەملەرنىڭ كۆپ بولۇشى. داۋاغا زورلاشنىڭ ھاجەت يوق دەپ ئويلايمەن ئەمدى. مەنچە زىيالىي بولسۇن، تەتقىقاتچى بولسۇن، ئىنژېنېر بولسۇن، دوختۇر بولسۇن، ھەممىسى ئۆزىنىڭ كەسپىدە ياخشى ئىشلىسە، ئاشۇ ياشاۋاتقان دەۋلەتتە ئۆزىنىڭكى تەسىرىنى تىكلەلىسە، ئاشۇنىڭ ئۆزىمۇ ئۇيغۇرلارغا قېتىلغان بىر كۈچ ئەمدى. مىسالغا دەيلى، مەلۇم بىر دەۋلەت خىتايغا قارشى بىر ئىش قىلايلى دېگەن ۋاقتىدا، چوقۇم بۇلارنىڭكى ئىستىخبارات تەشكىلاتىغا بۇيرۇق بېرىدۇ. بۇلارنى بىر تەكشۈرۈپ باقىڭلار. بۇلارنىڭكى ئادەملەر كىملەر؟ مانا بۇ كاتېگورىيە دەيمىزغۇ. يەنى سىنىپلاندۇرماق، سىنىپلاشتۇرماق. بۇلارنىڭ دوكتوراسى قانچە بار، ماگىستىر قانچە بار، ئوقۇغان ئادەم قانچە بار ياكى ھۈنەركار، مەيلى بۇ قانداق ئىش بولسۇن، بۇلار قانچىلىك بار، ئوقۇمۇش كىشىلەر بارمۇ يوقمۇ، قانچىلىك بار دەپ ھەممىنىڭ ھېساباتىنى چىقىرىدۇ. ئۇ ھېساباتىغا قاراپ، ئۇنىڭدىن كېيىن بۇلاردا كۈچ بار يادا كۈچ يوق. بۇلاردىن پايدىلانساق بولىدىكەن ياكى بولمايدىكەن. بۇلارنى قوللايلى يادا قوللىمايلى دېگەندە ئاشۇنىڭغا قارايدۇ. بۇ غەربتە قېلىپلاشقان بىر ئەھۋال بۇ. مىسالغا، كانادانىڭكى ۋىزىسىنى ئېلىش ئۈچۈن قولۇڭغا بىر قەغەز بېرىدۇ، سوئال. ئۇ بەرگەن سوئالنىڭ جاۋابىغا قاراپ نومۇر چىقىدۇ ئۇ يەردە. ئۇ نومۇر چىققاندىن كېيىن سېنى ئالايلى يادا ئالمايلى، ۋىزا بېرەيلى ۋە بەرمەيلى دەپ ئۇنىڭدىن كېيىن قارار بېرىدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلارنىڭكى ساپاسىنى ئۆلچەيدىغان مۇشۇنداق سىستېمىلار بار. بۇ سىستېما بىلەن ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرنىڭكى كۈچىنى تاپقىلى بولىدۇ ئەمدى، مۇنداق دېگەندە. شۇنىڭغا بىزنىڭكى چەت ئەلگە چىقىپ ئوقۇغان ئادەملەر كۆپەيسە، ھۈنەركارلار كۆپەيسە، مېنىڭ دېگەن ھۈنەركارلار ياغاچچىدىن مۇشۇ ساتىراشچىگىچە، رېمونتچىدىن يەنە بىر باشقىچە، يەنە قولدىن ئىش كېلىدىغان ئادەم. چۈنكى دۇنيادا مۇشۇ ئادەملەر ھازىر كام بولۇۋاتىدۇچۇ. ھەممە دۆلەت مۇشۇنىڭغا ئەھمىيەت بېرىۋاتىدۇ. شۇنداق قولدىن ئىش كېلىدىغان تېرىقچىلىق بولسۇن، باغۋەنچىلىك بولسۇن، ھەر جەھەتتىن بىر قابىلىيىتى بولسا، بۇمۇ بىر كۈچ ئەمدى ئۆز ئالدىغا. چۈنكى باشقىلىرى قىلالمايدۇ، سەن قىلالايسەن دېگەن گەپ ئەمدى. بۇنىڭدىن كېيىن شەخسەن مەن ئالىم، ئۇستاز، دوكتورلارنىڭكى دۇنيا ساھەسىدىكى رولىنىڭكى تولۇق بولۇۋاتقانلىقىغا مەن قارشى، شەخسىي كۆز قارىشىم. تولۇق ئۆزىنىڭ ئورنىنى جارى قىلدۇرالمىدى دەيمەن. ھەم داۋا سېپىدە تولۇق ئەمەس دەپ قارايمەن بۇلارنى. بۇنىڭدىن كېيىن ئەگەر مېنىڭ پىكرىم توغرا بولۇپ قالسا، بۇلارنى بۇ ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرۇش ئۈچۈن بۇلار قانداق بىر سۆزلىرى بار سىلىنىڭكى؟ ياكى مېنىڭ پىكرىم خاتامۇ؟ بىلمەيمەن. ئەمدى چەت ئەلدە نۇرغۇن ئۇيغۇر بار، ئەمما پائالىيەتكە قېتىلغانلار ئاز بولغاندەك. خوش. نۇرغۇن زىيالىيلار بار، ھەممىسى پائالىيەتكە قېتىلمايدۇ ئەمدى. بۇ ئۆزىنىڭكى بىر ئەركىنلىكى دەپ ئويلايمەن، ئەمما بۇ مەسىلىنى ئەمدى ئۆزىنىڭكى چۈشەنچىسىگە باغلايمەن ئەمدى. خىلمۇ خىل چۈشەنچىلەر بولىدۇ. چەت ئەلگە چىقىشنىڭكى مەقسىتىدىن مۇشۇ ئۇنۋاننى ئېلىپ بولغاندىن كېيىنكى چۈشەنچىگىچە ئۆزىنىڭ بىر چۈشەنچىلىرى بولىدۇ. ئەمدى بۇنى زورلاش بىلەن بولمايدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ئۆزى بىلىپ بىر نەرسىلەرنى قىلار دەپ ئويلايمەن ئەمدى. قاتتىقراق گەپ قىلامدۇق يا؟ بۇ چەت ئەلدە قاتتىقراق گەپ قىلسىمۇ ئۆتمەيدىغاننى بىلىمىز ئەمدى. بىر زوراۋانلىق بىر كۈچ ئىشلەتسىمۇ يەنە ئاقمايدىغانلىقىنىمۇ بىلىمىز. كالتەكمۇ بولمايدۇ يەنە. بۇنى ئەمدى شۇ ئۆزىگە تاشلاپ بېرىش لازىم ئەمدى. ئەمما بۇنىڭ، بۇغۇ مەيلى ئەمدى. بۇنىڭدىمۇ ناچار ئەھۋاللار بار. چالا ئوقۇپ قېلىپ، خوش. بەزى ھېلىقى ئېسىل ئۇنىۋېرسىتېت ئەمەس ياكى ئېسىل مالىم ئەمەس، مالىمنىڭ قولىدا ئوقۇغان ئەمەس. مۇنداق ئادەملەرمۇ بار. خوش. بۇلارنىڭ بەرگەن زىيىنى ئەبەيقى داۋاغا ئارىلاشمىغان زىيالىيلاردىن تېخىمۇ چاتاق. ئەلۋەتتە. چالا پەي ئادەم ئۆلتۈرىدۇ دېگەندەك، بۇ چالا زىيالىيمۇ داۋاغا زىيان بېرىدۇ ئەمدى. شۇنىڭغا بىزنىڭ قۇرئاندىمۇ يېزىقلىق، زىيالىيلار چالا بولغان ۋاقتىدا بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ-سوقۇشۇپ، ئاخىرى مۇشۇ گۇناھ ئىشلەيدۇ دەپ. شۇنداق. يەنە بۇنىڭدا ھېلىقى تاغدا يولۋاس بولمىسا، مايمۇن پادىشاھ بولىدۇ دەيدىغان گەپ بارغۇ بىزدە. ئەمما راستلا يولۋاس بولمىسا مەيلىتى، يەنى مايمۇنمۇ پادىشاھ بولسىمۇ بولىدۇ ئەمدى. مەن دەل مۇشۇنى دېمەكچىمەن. يەنى يولۋاس بار، ئەمما بۇ يولۋاس غارنىڭ ئىچىدە بولۇپ قېلىپ قالسا، شۇ مايمۇنلار غاردىن چىقىپ، تاغنى يولۋاس سورىغۇچە، مايمۇنلار چىقىپ شۇ يەردە ھوۋلاپ تۇرىدىغان گەپكەنچۇ. چۈنكى مەن مۇشۇ پروگراممىنى باشلىغاندىن كېيىن مەن ئاجايىپ ھېس قىلدىم. يەنى نۇرغۇن كىشىلەرنى تەكلىپ قىلدۇق، نۇرغۇن مەسىلىلەر بولدى. ئالىملار، دوكتورلار، رەسمىي يولۋاسلارنى كېلىڭلار دېدۇق. ئەمما كۆپلىرى كەلمىدى. كەلمىگەندىن كېيىن بىز ئەمدى بىراز تۆۋەن دەرىجىدىكى ئادەملەرنىمۇ ئىلمىي سۆھبەتلەرگە تەكلىپ قىلدۇق بۇ يەردە. چۈنكى بۇ ئومۇمىي ئۇنىۋېرسال بىر قانال بولغانلىقى ئۈچۈن. ئۇندىن كېيىن بىزگە كەلگەن ئىنكاس نېمە بولدى دېسە، بۇ سەۋىيەسىز بۇ ئىنسانلارنى نېمە دەپ بۇ ئېكرانغا چىقىرىمىز دېگەن گەپ بولدى. ئۇنداق بولسا سەۋىيەلىك ئىنسانلار قېنى سىلەر دەپ، شۇ تاغدا يولۋاس ئىزدەپ يۈرگەن بولدۇق. ئىنشائاللا چىقىپ قالار يولۋاسلار. ھەم باردۇ ئىنشائاللا. بار دەپ قارايمىز ئەمدى سىلەردەك يولۋاسلار. بەلكى بەزىلىرى تېخى ئۆزىنى يولۋاس دەپ كۆرمىدى يادا ھېس قىلمىدى بەلكى. بەلكى. مەن بىر لەتىپە ئاڭلىتاي قىسقىچە. خوش. بىزنىڭ قەشقەرنىڭ بىر سەرادا بۇ تاغدىكى، پامىر تاغدىكى ساي بىر تۇخۇمىنى چۈشۈرۈپ قويۇپتۇ بىر قەشقەرنىڭكى بىر سەراغا. ئۇ تۇخۇم يۇمىلاپ-يۇمىلاپ، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ كاتەككە كېلىپ قاپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ توخۇ قوپۇپ، بۇمۇ مېنىڭكى تۇخۇمۇم ئوخشايدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىمۇ تۇخۇم بېسىپتۇ. بىر مەزگىلدىن كېيىن ئۇ ساي، كىچىك ساي، جۈجە پەيدا بولىدۇ. ئەمما پۈتۈن جۈجىلەردىن چوڭ بۇ. ئانىسىندىنمۇ چوڭ-دە ماۋۇ مېكىيان دېگەن ئانىسىندىن. بىر كۈنى ئۇنىڭدىن كېيىن مۇنداق قاناتنى ئېچىپتىكەن، شۇنداق ھېلىقى 1 مېتىر ئېچىلدى ئەمدى. ئاۋۇ قالغان كىچىك چۈجىلەرنى قاناتقا ئېلىپ، قانىتىنى يېيىپ، ئاسمانغا قاراپ تۇرسا، بىر ساي ئۇچۇپ تۇرغان. ماۋۇ كىچىك ساي دېگۈدەك. بىز قاچانمۇ ئاشۇ چوڭ سايدەك بولارمىز دەپ. چۈنكى بىزنىڭ ئۇيغۇرلار بەزەن ئۆزىنىڭكى ساي بولغانلىقىنى ئۇنتۇپ قالغان ئەھۋاللار بار. يەنى مۇشۇ يولۋاس بولغانلىقىنى ھېس قىلالمىغان ئەھۋاللارمۇ بار. يەنى بۇ تاغنى سورىيالايدىغان يولۋاس بار دېمەكچىسىلەر سىلەر؟ مەنچە بار، چۈنكى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ گېنى، DNA ياخشى دەپ ئويلايمەن. يولۋاسنىڭ DNAسى بار. ھە. ئەمما چىقسا بولدى. ھەقىقەتەن ئىنتىزار بولدۇق. مەن شەخسىي ئۆزۈمنىڭ ھېسسىياتى بويىچە گەپ قىلاي. بەك ئىنتىزار بولدۇق. چىقسۇن. كىمدىن چىقسا چىقسۇن. مەيلى باشقا تەشكىلاتلاردىن چىقسۇن، مەيلى قۇرۇلتايدىن چىقسۇن، مەيلى نەدىن چىقسا بىر يولۋاس چىقسا بولدى. مەن شەخسەن بەك ئۈمىد قىلىمەن. ھە، ئەمما بەزى يولۋاسلار ئالدىن كېتىشى مۇمكىن. يەنە بىر لەتىپە ئاڭلىتاي بولمىسا. بىر ئورماندا يولۋاس سورايدىكەن. ئەمما بىر كۈنى تۈلكە قوپۇپ، مەن پادىشاھ بولدۇم دەۋالىدىكەن. دېگەنگە يولۋاسنىڭ ئاچچىقى كېلىپ، ئۇنى تېپىپ تۇتۇۋاپتۇ. سەن نېمە دەۋاتىسەن دەپ. تۈلكە دېگۈدەك، سەن ئىشەنمىسەڭ، مېنىڭ ئارقامغا ئەگەش، ما ئورماننى بىر ئايلىنىپ چىقايلى دەپتۇ. پۈتۈن ماڭغان، يۈگۈرگەن ۋە يا ئۇچقان ھايۋانلار ماڭغا قاراپ قانداق ئىنكاس قىلىدىغاننى بىر كۆر دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇلار ئايلىنىپتۇ. بۇلارنى كۆرگەن ھايۋانلار تىكىۋېتىپتۇ. شۇنىڭ بىلەن تۈلكە يولۋاسقا دېگۈدەك، كۆردۈڭمۇ؟ مېنى كۆرگەندىن كېيىن پۈتۈن ھايۋان تىكىۋەتتى دەيدۇ. بۇنداق ئەھۋالدا مەن شۇ پادىشاھغۇ دەپتۇ. يولۋاس قاراپ قالغۇدەك. شۇنىڭغا بەزەن يولۋاس بولدۇم دەپ تۈلكىگە ئالدىنىپ كېتىشمۇ توغرا بولمايدۇ ئەمدى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ناھايىتى ياخشى ئىككى جاۋاب بولدى. مەيلى قانداقلىكى بولسۇن، ئىنشائاللا، ئاللاھنىڭكى بىزگە بىر خەلىپە، يەنى شەرقىي تۈركىستان خەلقىگە بىر لىدېر، لىدېرلار چىقتى. كۆزىمىز كۆردى، خىزمەت قىلدى، بۇلارغا دۇئا قىلىمىز. ئەمما چوقۇم بىر لىدېر چىقىش كېرەك ئەمەسقۇ بىر مىللەتتىن. ئىككىسى چىقسۇن، ئۈچى چىقسۇن، كەينى-كەينىدىن ئىز بېسىپ چىقسۇن. بىرسى قەستلەنسە، ئۆلتۈرۈلسە، كەينىدىن يەنە بىرسى چىقسۇن. بىرسى تۈرمىگە ئېلىنسا، يەنە بىرسى كەينىدىن چىقسۇن. ئۇ بىز بىر لىدېرنىڭ ئۆلۈشى بىلەن، بىر لىدېرنىڭ قېرىشى بىلەن، بىر لىدېرنىڭ تۈرمىگە ئېلىشى بىلەن بۇ لىدېر چىقمايدىغان بىر مۇشتاق بىر زەئىپلىكنىمۇ كۆرۈۋاتىمەن. ئىنشائاللا، چىقىۋاتىدۇ دەپمۇ ئويلايمەن. بولىدۇ، نېمىگە، تېمىغا يېنىپ كەلسەك، ئەمما قېرىندىشىمىز خېلى ئۇزۇن بولدى، تېلېفوننى ساقلاپ تۇرۇۋاتىدۇ. بىر سۆزى بار ئوخشايدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. خوش، سۆزلىسىڭىز بولدى. مەن ئۆزۈم ئامېرىكىدىن تېلېفون قىلىۋاتىمەن. مېنىڭ ئىككى سوئالىم بار. شۇ سوئالنى ھۆرمەت. The Bluetooth device is ready to pair. خوش. ھازىر سۆزلىسەم بولامدۇ؟ بولىدۇ. بىرىنچى سوئالىم. بىزدە ئۇيغۇر تەشكىلاتلىرىدا شۇ يېتەرلىك بىلىم ئىگىلىرى ئىنتايىن كەمچىل دەپ ئاپايىم شۇ گەپنى ئاڭلىدى. مەن داۋاملىق ئەركىن ئەكرەم ئەپەندىمنىڭ بۇ جەھەتتە بەك جىق گەپ قىلغىنىنى، بەك نۇرغۇن لېكسىيەسىنى ئاڭلاپ كېلىۋاتىمەن. نېمە ئۈچۈن بىزنىڭ خىتايغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئۇيغۇر بىر ياخشى كوزىر بولغانلىقى ئۈچۈن نېمە ئۈچۈن، مەسىلەن، ئالدىنقى ئامېرىكا پارلامېنتى تىبەتلەرگە 17 مىليون دوللار پۇل ئاجرىتىپ بەردى. نېمە ئۈچۈن ئۇيغۇرلارغا مۇشۇنچە پۇلنى ئاجرىتىپ، ھازىرقى مۇشۇ ئۇيغۇرلارنىڭ، ئۇيغۇر مۇشۇ سىياسىي تەشكىلاتلارنىڭكى ئىقتىسادىي قىيىنچىلىقنى ھەل قىلىپ، بۇلارغا بىر ياخشى پۇرسەت بەرمەيدۇ ئادەم تەربىيەلەشكە. چۈنكى ئادەم تەربىيەلەش ئۈچۈن پۇل كېتىدۇ. ھازىر تەشكىلاتلار ئەڭ قىلىۋاتقان مەسىلە ئىقتىساد بولغانلىقى ئۈچۈن نېمە ئۈچۈن بىزگە بۇنداق پۇل ئاجرىتىپ بېرەلمەيدۇ؟ بۇ بىرىنچى سوئالىم. ئىككىنچى سوئالىم. خىتاينىڭ كۈچىيىشىنى ئۇيغۇرلار ئۈچۈن بىر پايدا دەپ، ئاشۇ دەپ سۆزلەۋاتىدۇ. ئەمدى خىتاينىڭ ئىقتىسادىي كېڭەيمىچىلىكىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۇيغۇرلارنى بىر كوزىر قىلىپ ئىشلىتىش دەپ. بۇنى ئەڭ ياخشى كوزىر قىلىپ ئىشلىتىش ئۈچۈن ھىندىستان بۇنىڭغا قىزىقىۋاتىدۇ ھەم يېقىندىن بېرى نۇرغۇن ماقالىلەر چىقىۋاتىدۇ. ئۇنداق بولسا، دۇنيا قۇرۇلتىيىنىڭ بۇندىن كېيىنكى پىلانىدا ھىندىستاندا بىرەر تەشكىلات قۇرۇپ، ھىندىستان ھۆكۈمىتى بىلەن تېخىمۇ يېقىنلىشىش ياكى بۇ يەردە مۇناسىۋەتنى تېخىمۇ قويۇقلاشتۇرۇپ، ئالدىن بىر تەييارلىق قىلىش ئېھتىمالى بارمۇ؟ چۈنكى بىز ئەتراپىمىزدا پاراڭلىشىپ باقساق، بۇندىن كېيىنكى ۋەزىيەتتە روسىيە ئۇيغۇرلارغا تېخىمۇ ياردەم قىلىشى مۇمكىن، ئۇ بۇ دېگەندەك گەپلەرنى جىق ئاڭلايمىز. لېكىن مەن شەخسەن ئۆزۈمنىڭ كۆز قارىشى، مەن رۇسلارنىڭ ئۇيغۇرلارنى قوللىشىنى تازا توغرا، ھېلىقى بىخەتەر دەپ قارىمايمەن. چۈنكى ئۆزىنىڭ سىياسىي مەقسەتلىرىگە يېتىۋالغان ئۈچۈن، يېتىۋالغاندىن كېيىن، ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيىتىمىز يىقىلغانغا ئوخشاش بىزنى يەنە تاشلىۋېتىشى مۇمكىن. چۈنكى رۇس بىلەن خىتاينىڭ ئورتاق دۈشمىنى تۈرك بولغانلىقى ئۈچۈن يەنە بىزنىڭ سىياسىي مەقسەتلىرىمىز بىرىنچى ئورۇندا ئەمەس، ئۆزىنىڭ سىياسىي مەقسەتلىرىنى ئىشقا ئاشۇرۇپ بولغاندىن كېيىن ئۇيغۇرلارنى يەنە ئىككىنچى تۇملۇق جۇمھۇرىيەتكە قىزغىنەك يەنە يىقىتىش مۇمكىن دەپ مەن راستلا ئىشەنچ قىلمايمەن. بۇنىڭدىن ھىندىستان بىزگە ياخشىمىكى، ھىندىستان ھەم ھازىرقى ماتېرىياللاردىمۇ ھىندىستان ئۇيغۇرلارغا قىزىقىۋاتىدۇ دېگەن ئۈچۈن، ھىندىستاندا بىرەر تەشكىلات قۇرۇش پىلانى بارمۇ؟ چۈنكى ئۆزۈمنىڭ شەخسىي، ئەڭ ئاخىرىدا دەيدىغىنىم، ئۆزۈمنىڭ شەخسىي كۆز قارىشىدا مەن ئۇيغۇر داۋاسىنى بىر تۈركىيەدە تەرەققىي قىلدى دەپ ئويلىمايمەن. ئەڭ ئاددىي بۇنى مۇنداق سېلىشتۇرغاندا، مەسىلەن، تۈركىيەدىكى ئۇيغۇر داۋاسى 60 يىللىق بولغان داۋا، ياپونىيەدىكى ئۇيغۇر داۋاسى 10 يىللىق بولغان داۋا. بىز داۋانى ئۆزىمىز خالىغان بىر دۆلەت ئەمەس، بەلكى بىزگە ياردەم قىلىدىغان دۆلەتتە قۇرۇشىمىز بۇ تېخى مۇھىممىكى دەپ ئويلايمەن. مۇشۇ سوئاللارغا بىر جاۋاب بەرگەن بولسا. رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. دادىللىق بىلەن ناھايىتى ياخشى ئىككى سوئال سورىغان بولدىڭىز. تۇنجى تېلېفون قىلغانلىقىم ئۈچۈن سەل تەمتىرەپ قالدىم. نۇرغۇن سوئاللىرىم بار ئىدى، بۇنى كېيىن ئىنشاللا تېلېفون قىلىپ سوئال سوراشتۇرىمەن. بولىدۇ ئىنشاللا. ئاللا رازى بولسۇن قېرىندىشىمىزدىن. بۇ ئىككى سوئال يادلىرىدا بار ئىنشاللا. ھە. قېرىندىشىمىزغا رەھمەت. بۇ تىبەتلەرگە پۇل بېرىش مەسىلىسى جىق يەرلەردە سۆزلىنىۋاتىدۇ. توپلاردىمۇ ئاشۇنداق گەپلەر بار. ئەسلىدە تىبەتلىكلەر بىر نەرسىلەرنى قىلالىغاچقا بېرىۋاتىدۇ. بۇنى بىلىش لازىم. ئىككىنچىسى، تىبەتلىكلەر بۇنى پروژە بىلەن ئېلىۋاتىدۇ. ياكى ھۆكۈمەتنىڭ پروژىسى، ما سۈرگۈندىكى ھۆكۈمەت دېگەندەك، ياكى باشقا، ما ئىجتىمائىي، مائارىپ دېگەندەك نۇرغۇن ساھەلەردە ئېلىۋاتىدۇ. ۋە بۇنىڭدىن سىرت نۇرغۇن يەرلەردە يەنە پۇل بار بۇلارغا كېلىدىغان. دۇنيادا نۇرغۇن دۆلەتلەردە تىبەتنى قوللاش تەشكىلاتى بار. بۇ تەشكىلاتقا بارساڭ، تىبەتلىكنى كۆرەلمەيسەن، ھەممىسى يەرلىكلەر. ئەمدى مۇشۇ ھالغا كېلەلىگەن ۋاقتىدا ئۇيغۇرلارمۇ جىق يەردىن پۇل ئالالايدۇ. مىسالغا، بىر پروژە يازدۇرۇش ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئادەم تاپقىلى بولمايدۇ. پروژەنى يېزىش ئۈچۈن بۇ، ماۋۇ كونسېپت دەيمىزغۇ، بۇ نېمە، ئىدىيە مۇھىم ئەمدى. خوش. قانداق بىر ئىدىيە بىلەن ئۇنى تەلەپ قىلسا، قانداق ئۇسلۇب بىلەن بۇنى ھەل قىلسا، ئۇ مۇھىم. ئۇيغۇرلارنىڭكى قىلالايدىغان بىر ئىككىلا پروژە بار ئەمدى. بۇ پروژېكت بىلەن ئېلىۋاتقان پۇللار بار. ئەمما بۇ پروژېكت بىلەن بەرگەن پۇل ھەممىسى تىيىن بىلەن ھېسابلايدۇ. يەنى ئۇنىڭ ھېسابىنى بېرىشقا مەجبۇرسەن. يەنى ئۆزۈڭ ئېلىپ خالىغانچە خەجلەيدىغان پۇل ئەمەس. شۇڭلاشقا ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بىرسى مۇشۇ پروپوزال دېگەن نەرسىنى يازالايدىغان ئادەملەر بولۇش لازىم. كونسېپت، ئىدىيە، چۈشەنچە، پىكىر قىلالايدىغان ئادەم بولۇش لازىم. چۈنكى ھەر سۇنغان پروژېكتقا پۇل بەرمەيدۇ. يالغۇزلا ئامېرىكىدا ئەمەس، مىسالغا، ياۋروپادىمۇ ھەر يىل ئۈچۈن نەچچە مىليارد يورو ئايرىپ بېرىدۇ. ئەگەردە سەن پروژېكت يېزىپ قوبۇل قىلىنغان تەقدىردە ساڭىمۇ بىر نەچچە يۈز مىليون ياكى مىليارد بېرىدۇ. ئەمما شۇنى قىلالايدىغان ئادىمىمىز، يېتىشكەن ئادىمىمىز بەك يوق. شۇڭلاشقا جىق ئالالمايۋاتىمىز. يىغىپ كەلگەن چاغدا يېتىشكەن ئادەملىرىمىز بەك يوق. تولا سۆزلەيدىغان ئادەملىرىمىز خېلى بار. بۇنداق بولغان تەقدىردە، تەبىئىيكى، تىبەتلەرچىلىك ئالالماي قالىمىز. تىبەتلەرنىڭكى سۈرگۈندىكى ھۆكۈمەتتە ئىشلەۋاتقان 1000دىن كۆپ ئادەملەر بار. ھەم چەت ئەلدىكى تەمسىلچىلىرى بىلەن بىرلىكتە. مىسالى، بۇلارنىڭ ھەممىسىنىڭ مائاشى بار. بىزنىڭكى تەشكىلاتلارغا قارايدىغان بولساق، تۈزۈكرەك مائاش ئېلىپ، نېمە، 12 سائەت دېمەيدۇ ئەمدى، 8 سائەتنى مۇشۇ داۋاغا ئايرىيدىغان ئادەملىرىمىز بەك ئاز ئەمدى. كۆپىنچىسى شۇ ئۆزىنىڭكى ئىشتىن سىرت قىلىۋاتىدۇ بۇنى. بۇنداق قىلغاندىن كېيىن پروفېسسىونال بولمايدۇ بۇ. يەنى كەسپىي بولمايدۇ. كەسپىي بولمىغاندىن كېيىن ئۇنىڭكى بىر نەتىجىسى چىقمايدۇ ۋە شۇنداقلا ئۇ ياقتىن بۇ ياقتىن پۇل، ياردەم ئالغىلىمۇ بولمايدۇ ئەمدى. خوش. يالغۇزلا ئۇيغۇر خەلقتىن پۇل تاپايلى دېسەك، ئۇيغۇر خەلقىنىڭكى ئاللا بولىدۇ. ئاندىن كېيىن ئالالمىغانلار يەنە ئالالمىغان بۇ پۇل بىلەن، يەنى يالغۇزلا ئۇيغۇرلارنىڭ، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ يانچۇقىدىكى پۇل بىلەن ئويلىغان ۋە يا كۈتكەن ئۇ سەۋىيەدە ئىش قىلغىلى بولمايدۇ. يەنى ئۇيغۇر داۋاسى ئۈچۈن ئەڭ ئاز دېگەن ۋاقتىدا 2.5 مىليارد دوللار بولىدۇ. ھازىرنىڭ ئۆزىدىمۇ؟ ئۇ ۋاقتىدا بەلكى، ھازىرنىڭ ئۆزىدە 2.5 مىليارد دوللار لازىم. قانچە يۈز مىڭ، ئۇ ھېچ يەتمەيدۇ. يەنى ئۇ پۇل بىلەن پروژېدىكى بەرگەن قىلدى. يەنى داۋا، شۇنداق. يېزىپ بەرگەن ماددىلارغا قاراپ قىلىدىغان، قىلالمىساڭ ئۇ پۇلنىمۇ تارتىۋالىدۇ. شۇنداق. ھىندىستان مەسىلىسىدە ئۇنىڭ جاۋابىنى ئالايلى. خوش، رەھمەت. سىلىنىڭ ئاۋازلىرى بىراز ئۈزۈلۈپ كېلىۋاتىدۇ، تور بىراز ياخشى ئەمەس. ئاۋاز كېلىۋاتامدۇ؟ ھە، ئەمدى ياخشى. ھە. بىرىنچى، شۇ ھىندىستان مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ. ئىشەنمەيمەن، ئۇ بۇ. سىرت نۇرغۇن ئىشلار مەخپىي بولغاندىن كېيىن، چۈشىنىش ئاسانمۇ چۈشىنىشلىك، ئەمدى ئاسان چۈشىنىمىز. يەنى، ئەزىز قېرىنداشلار، تور سۈرئىتىمىز يېتىشمەيۋاتقان بولۇشى مۇمكىن. تېخنىكىلىق مەسىلە تۈپەيلىدىن ئاۋاز ياخشى كەلمەيۋاتىدۇ. بىراز، 1 مىنۇت، ئەركىن ئەپەندىم، 1 مىنۇت ساقلاپ تۇرسا، مانا تور بىراز ياخشىلىنىۋالسا، ئىنشائاللا، يەنە مەن سۆزنى بېرىمەن. چۈنكى مانا ھىندىستان توغرۇلۇق بەرگەن جاۋاب ئاساسىي جەھەتتىن ياخشى ئاڭلانمىدى. خوش، قېرىنداشلار نۇرغۇن ئىنكاسلارنى يېزىۋاتىدۇ. بىرازنىڭ ئالدىدا پروژە مەسىلىسى توغرىسىدا، مۇشۇ ئەركىن ئەپەندىمنىڭ ئاۋازى ياخشى چىقمىغانلىقى تۈپەيلىدىن مەن ئۆزۈمنىڭ سۆزىنى سۆزلەۋالاي. پروژە مەسىلىسىدە بىز بىر ئېلان چىقارماقچىدۇق. يېقىندا ئامېرىكىدىكى بىر قېرىندىشىمىز بىر ئۇيغۇر قېرىنداشلىق ستۇدىيىسىگە بىر تەكلىپ سۇنۇپ، پروژە سېتىۋېلىش پىلانىنى تەكلىپ سۇندى. بۇنىڭغا نەچچە كۈندىن بېرى ۋاقتىمىز يېتىشمەي ئېلان چىقىرالمايۋاتىمىز. بىر پروژىنى 1000 تىلغا سېتىۋالىمىز، ئىككى پروژىنى 2000 تىلغا سېتىۋالىمىز. ھازىرچە ئىككى پروژە سېتىۋېلىش پىلان بولدى. ئەگەر پروژەسى بار قېرىنداشلار بولۇپ قالسا، باھالاپ، ئاشۇ ئۇيغۇرلار بۈگۈنكى كۈندە تەشكىلاتلار قوللىنالايدىغان پروژىلەر بولۇپ قالسا، بىز پۇلغا سېتىۋالىمىز، يەنى ئەقىلنى پۇلغا سېتىۋالىمىز، ئىنشائاللا. بۇ مېنىڭ ئاغزاكى ئېلانىم بولۇپ تۇرسۇن، ئالدىمىزدىكى كۈنلەردە مەن قەغەزلىك شەكىلدە ئېلان چىقىرىمەن بۇ توغرىسىدا. خوش، سىلىنىڭ تورلىرى ئوڭشالغان بولسا، بۇ ھىندىستان مەسىلىسى توغرىسىدا جاۋابنى ئاپ باقايلى. بولىدۇ. بۇ ھىندىستان، يالغۇزلا ھىندىستان ئەمەس، نۇرغۇن دۆلەتلەر شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قىزىقىۋاتىدۇ. ئۇيغۇرلارغا قىزىقىۋاتىدۇ. بۇلارنىڭ ئىچىدە خىتاينىڭكى دوست دەۋاتقان ياكى خىتاينىڭكى ئالاغاينىسى دېگەندەك دۆلەتلەرمۇ بار. خىتاينىڭكى رەقىب دۆلىتى ۋە خىتايدىن ئەنسىرەش تۇيغان، تەھدىت ھېس ئەتكەن دۆلەتلەرمۇ بار. بۇ دۆلەتلەر بىلەن ئالاقە قۇرۇش بىلەنلا يەتمەيدۇ. بۇ دۆلەتلەرگە بەزى پىكىر، ئەقىللارنى بېرىش لازىم. ئۇلارنى قايىل قىلىش لازىم. قايىل قىلىش ئۈچۈن سەن تولۇق بولۇش لازىم. سەن توشاق بولۇش لازىم. ئۇلارنىڭكى، دۆلەتنىڭكى مەنپەئەتىنى ۋە ئۇلارنىڭكى سىياسىتىنى ئىچكى، تاشقى، ئىقتىسادىي ياكى ئارمىيە دېگەندەك ياخشى بىلىش لازىم. يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى كەلگەن چاغدا، بۇ خىتاينىڭ دوستى، بۇ بىزنىڭكى تارىختا بىزگە يامانلىق قىلغان دەپ ھېساب قىلماي. چۈنكى دۆلەت بىلەن دۆلەتنىڭ مۇناسىۋىتى مەنپەئەت مۇناسىۋىتى. مەنپەئەتتىن سىرت ھېچبىر مۇناسىۋەت يوق، يەنى مۇنداق دېگەندە. شۇنىڭ مەنپەئەت توغرا كەلسە دوست، مەنپەئەت توغرا كەلمىسە دوست بولالمايدۇ ئەمدى. شۇڭلاشقا خىتاي بىلەن بىر ئاداۋىتى بولغان ھەرقانداق دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلەرنى قۇرۇش لازىم. ئۇلارنى قايىل قىلىش لازىم. چۈشەنچە، ئىدىيەلەر بىلەن بۇلارنى قايىل قىلىشقا تىرىشماق لازىم. بۇ جەھەتتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى خېلى جىق دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرۇپ قىلىۋاتىدۇ. بەزى يەرلەرگە، بەزى دۆلەتلەرگىمۇ بېرىۋاتىدۇ ئەمدى. بەزى يەردە يوشۇرۇن، بەزى يەردە ئوچۇق. چۈنكى كەلگۈسىدىكى 20 يىلنى نىشان قىلغان بولساق، بۇ ۋاقتىدا ھازىردىن باشلاپلا ئاشۇ 20 يىلدىن كېيىن بولىدىغان ۋەقەنى ھازىردىن باشلاپلا تەييار قىلىش لازىم. ئەلۋەتتە. ھازىردىنلا تەييار بولۇش ئۈچۈن مۇشۇ دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلەرنى قۇرۇش بىر زۆرۈر بىر مەسىلىدۇر. ئاللا رازى بولسۇن. خوش. شۇڭلاشقا بۇ بەزى ئىشلارنى مەخپىي ئېلىپ بارىدىغان گەپ. بۇ مەخپىي ئېلىپ بارغان ۋاقتىدا، بۇ بەزى ئورگانلار بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا، ئۇلار سېنىڭكى دېگەنلىرىڭنى دوكلات قىلىپ ھۆكۈمەتكە سۇنىدۇ. ھۆكۈمەت ئاشۇنىڭغا قاراپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى خىتاي سىياسىتىنى تېخىمۇ بىر ئۆزىگە پايدىسى بولغان بىر شەكىلدە بۇنى لايىھەلەيدۇ ئەمدى. ۋە كېيىن ئانىڭدىن كېيىن بۇنى ئىجرا قىلىشى مۇمكىن. چوڭ دۆلەتلەر كەلگۈسىدىكى 20 يىل، 30 يىل ياكى 50 يىل ئۈچۈن بىرىنچى يول ماۋۇ، ئىككىنچى يول ماۋۇ، ئۈچىنچى يول ماۋۇ دەپ بىر قانچە يول سىزىدۇ. بۇ بىر قانچە يولدا مېڭىۋاتقان جەرياندا ما يول توغرىكەن دەپ ئا يولغا ئۆتەۋېلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇلارنىڭ مېڭىۋاتقان، ما سىزغان نەچچە ۋارىيانت دەيلى. يەنى سېنارىيو دەپ قويىمىزغۇ. شۇنداق. سېنارىيو A، سېنارىيو B، سېنارىيو C دەپ، نېمە، C دەپ مۇنداقچۇ. شۇنداق. ئاشۇ سېنارىيولارغا بىزنىڭكى داۋانىڭكى مەسىلىسىنىمۇ ئىچىگە ئەكىرىش لازىم. بۇنى قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا، ئەمدى سېنىڭكى ئەبەي مەن دېگەندەك بىلىمىڭ تولۇق بولۇشى لازىم، تەپەككۇر قىلالىشى لازىم ۋە بىر ئاڭ ۋە چۈشەنچە، يەنى پىكىر، مانا تۈركىيەنىڭكى دېگەن پىكىر، يەنى ئىدىيە، يەنى يارىتىش لازىمكى، ئۇلارنى بىر قايىل قىلامدۇ. ئۇنى قايىل قىلالىغاندىن كېيىن ئۇ ئىشلار ئاسانلىشىشقا باشلايدۇ ئەمدى. قۇرۇلتاي بۇنى قىلىۋاتىدۇ. خوش، بەزى رەھمەت. تەشكىلاتلارنىڭكىمۇ ئاز، ئانچە-مۇنچە قىلىۋاتقانلىرىنى تۇيدۇم. ئەۋەت. ئۇ تەشكىلاتلارنىڭ ئارىسىدىكى ھەمكارلىقلار كۈچلەنسە، ۋاقتىدا ھېلىقى بىر دۆلەتكە ئىككى، ئۈچ دۆلەت بېرىۋېلىپ، ئۇنداق بۇنداق قىلىشنىڭكىمۇ ھاجەت قالمايدۇ. ھەمكارلىق بولغاچقا. ئەلۋەتتە. ئىش تەقسىمات دەيمىزغۇ، ھېلىقى. ۋەزىپە تەقسىماتلار بولغان تەقدىردە، ئىش، كۈچىمىزنى ئىسراپ قىلمايمىز، ئېنېرگىيەنى ئىسراپ قىلمايمىز. ئەكسىنە، كۈچ ۋە ئېنېرگىيەنى توپلاپ يىغىپ، بىر مەركەزگە، يەنى بىر تەشكىلاتقا دېمەيۋاتىمەن، يەنى بىر مەركەزگە يىغىپ، خىتايغا قارىتا، ئۇنىڭدىن كېيىن بىر مۇشتلاتقىلى بولىدۇ ئەمدى. تۈركىيەدىن قانچىلىك پۇل ئالالايمىز؟ تۈركىيەگە قانداق پروژە كۆرسىتەلەيمىز؟ تۈركىيە، سىلەر تۈركىيەدە ياشاۋاتىلا. تۈركىيە بۇ جەھەتتە ئەمدى ئاشكارا بۇنىڭغا ئېنىق بىر نەرسە بىلدۈرمىسە، بۇنىڭدا بىر چىقىش يولى بارمۇ تۈركىيەدە؟ تۈركىيەنىڭ ئەھۋالىنى مۇنداق ئويلاش لازىم. يەنى ئىككى جەھەتتىن ئويلاش لازىم. بىرسى ھۆكۈمەت، بىرسى خەلق. خەلق تەرەپتىن شەرقىي تۈركىستان ۋە يا ئۇيغۇرلارنى قوللايدىغان خېلى بار، يەنى. تۈركىيەگە كېلىپ ياشاپ باققانلار بىلىدۇ، ئەمما تۈركىيەگە كەلمىگەنلەر بەك بىلمەيدۇ. بىلمىگەنلەر يالغۇزلا تۈركىيە ھۆكۈمىتىنىڭكى سىياسىتىگە قاراپلا گەپ قىلغاچقا ياكى ئويلىغاچقا، يەنى تۈركىيە مانداق دەپ ئويلايدۇ. تۈركىيەدە بىر نېمە، خەلقنىڭ ئىچىدە بىر پوتېنسىيال بار، يەنى بىر كۈچ بار. بۇ كۈچنى قانداق پايدىلىنىش ناھايىتى مۇھىم بىر مەسىلە. ھازىر مەن تۈركىيەنىڭكى نۇرغۇن شەھەرلەرگە يادا ۋىلايەتكە بارغان ۋاقتىدا، جىق ئادەم شۇنى سورايدۇ، ئۇيغۇر، ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىقمىسەن؟ ئەۋەت، شەرقىي تۈركىستانلىق. سەن ئىسا يۈسۈپ ئالپتېكىننى تونامسەن دەيدۇ. ھە، تونۇيمەن، بىلىمەن، ئۇ بۇ. بۇ ئادەمنىڭكى لېكسىيەسىنى مەن ئاڭلىغان. بۇ ئادەم كونياغا كەلگەن چاغدا، بۇ ئادەم ترابزونغا كەلگەن چاغدا، بۇ ئادەم بۇ يەرگە كەلگەن چاغدا مەن مۇنداق ئاڭلىغان، تىڭشىغان، مەن مۇنداق بولدۇم، شۇنىڭغا ئاشۇ كۈندىن ئېتىبارەن شەرقىي تۈركىستانلىقلارغا كۆڭۈل بۆلۈشكە باشلىدىم دەيدىغان نۇرغۇن ئادەملەر بار. ئەمدى مۇشۇ ئادەملەرنى قانداق تەشكىل قىلىمىز؟ يەنى تۈركىيەنىڭكى مۇھىم، مۇھىم يەرلەردە ئەبەي مەن دېگەندەك مېنىڭ چوڭ دادام ئۇيغۇردى، قەشقەردىن كەلگەن، ئۇ ياق، بۇ ياقتىن كەلگەن دەيدىغان جىق ئادەملەر بار. ئۇلارنى قانداق تەشكىل قىلىمىز؟ يەنى خەلقتىن قانداق كۈچ ئالىمىز؟ ئەگەردە خەلقتىن بىر كۈچ ئالالىساق، يەنى بۇ جەمئىيەتتىن بىر ئاۋاز ئالالىساق، بۇ ئاۋاز ھۆكۈمەتكە بىر بېسىم بولىدۇ. ھۆكۈمەتكە بىر بېسىم بولغاندىن كېيىن، ھۆكۈمەت ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەردە بىراز دىققەت قىلىدۇ. چۈنكى جەمئىيەتتىن بىر مەنپىي بىر ئىنكاس كېلىپ قالسا، ئۇنىڭدىن كېيىن سايلامدا قازىنالمايدىغان ئەھۋاللار بولىدۇ. شۇڭلاشقا تۈركىيەدە مۇشۇ خەلققە قارىتا بىر پائالىيەتلەرنى ئېلىپ بېرىش لازىم. ۋە ياخشى قىلىنغان تەقدىردە تۈركىيەدىمۇ خېلى بىر پۇللار بار ئەمدى. ئاللا رازى بولسۇن. يەنى بۇ تۈركىيەدىن ياردەم ئېلىش مەسىلىسىدە ئەلۋەتتە تەشكىلاتلار ۋە شەخسلەر قاتتىق ئاكتىپ بولۇش لازىم دېمەكچىسىلەر. ئاللا رازى بولسۇن. شۇنداق. خوش. سىلىنى چارچىتىپ قويۇۋاتىمەن، ھە؟ ئېگىز-پەس سوئاللارنى سوراپ بېرىسىز. چۈنكى كونفېرانس شەكلىدە، ئىلمىي شەكىلدە، ئولتۇرساق ياخشى بولاتتى، ئەمما مېنىڭ بەلكىم سەۋىيەم مۇشۇنچىلىكتۇ. سىلىدىن شۇ تاغدىن باغدىن سوراپ دېگەندەك. ئاباي، ئۇيغۇرلارنىڭكى چەت ئەلدىكى ئولتۇراقلىشىش بايلىقى، كۈچى مەسىلىسىدە توختىلىۋاتقانتۇق. قېرىندىشىمىز ئىنكاس يېزىپتۇ، شۇ گەپ باشقا يانغا ئۆتۈپ كەتتى دەپ. ئاللا رازى بولسۇن بۇ قېرىندىشىمىزدىن. ئۇيغۇرلار ئۆزى بەلگىلىك كۈچ شەكىللەندۈرىدىغان ئۆلكىلەرگە بېرىپ ياشاش كېرەكمۇ ياكى بىر يەردە ئولتۇراقلىشىپ، مەھەللىلىشىپ، توپلۇم بولاپ ياشاش كېرەكمۇ دېگەن بىر سوئالنى يەنە قايتا سوراپتۇ قېرىندىشىمىز. بۇنىڭغا بىر جاۋاب ئالساق. ئەمدى ئۇيغۇرلار بىلىپ تاللاپ، مەن مۇشۇ دۆلەتتە ياشايمەن، ئا دۆلەتتە ياشايمەن دېيىش بىراز قىيىن بولۇۋاتىدۇ. بۇندىن 10-15 يىل ئەۋۋەل بىراز ئوڭايلىقلار بارتى، ھازىر بىراز قىيىنچىلىق. شۇنىڭغا بارالايدىغان دۆلەتكە باشتا بارسۇن. ئۇيغۇرلار ياخشى دۆلەتلەرنى تاللايدۇ، ئۆزى بىلىدۇ. ئۇ يەرگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئەشەگە يەرلەشكەندىن كېيىن، ئولتۇراقلاشقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەشەدە ئۆزىنىڭ تەسىرىنى يەتكۈزسە بولىدۇ. تەسىر يالغۇزلا پائالىيەت، سىياسىي پائالىيەت ئەمەس. باشقا پائالىيەتلەر بىلەنمۇ يەتكۈزگىلى بولىدۇ. مىسالغا، ئۇيغۇر تامىقىنى تونۇشتۇرۇش. ئۇيغۇر تامىقىنىڭكى فېستىۋالى. ما ھازىر ئۇيغۇر تامىقى خەلقئارادا، بولۇپمۇ غەرب دۆلەتلەردە ئانچە-مۇنچە تونۇلۇشقا باشلىدى. ۋە دۇنيانىڭكى ئەڭ چوڭ گېزىتلەردە چىقىۋاتىدۇ. مىسالغا، ۋاشىنگتون پوست، نيۇ يورك تايمز، فاينانشال تايمز دېگەندەكچۇ. باشقا نېمىلەردىمۇ چىقىۋاتىدۇ. شۇنىڭغا مۇنداق پائالىيەتلەرمۇ بولىدۇ. چۈنكى غەربلىكلەرنى، بولۇپمۇ ياۋروپانىڭكى بىر قانچە دۆلەتتىن سىرت باشقا دۆلەتلەرنىڭكى بۇنداق تاماقلارنىڭكى خىللىرى بىراز ئاز. شۇنىڭغا ئۇيغۇر تامىقى ئەگەردە بۇ يەرگە كىرەلىگەن بولسا، ئۇيغۇر ئىسىم بىلەن ئاتلانغان بولسا ۋە بۇ چەت ئەللىكمۇ ئۇيغۇر ئىسىمنى ئاتاپ تۇرۇپ تاماق يېگەن بولسا، ئۇمۇ بىر پائالىيەت بولىدۇ. ئەلۋەتتە، بۇ بىر يەنى ئىجادىي بىر ئۇسلۇبلار بىلەن قىلغىلى بولىدۇ. يالغۇزلا سىياسىي پائالىيەت ئەمەس. ئەمما ئۇيغۇرلار ئۆزىمىزنىڭ تامىقىنى تونۇتۇشنىڭ ئورنىغا بىز ئۇيغۇرلارنىڭ ئۆزىمۇ سۇشى يەيدىغان بولۇپ كەتتۇق. يەنى بۇنىڭغا باشقا تاماقلار. بوپتۇ، ئەمدى تېتىپ باقاي دېگەن بولسا، تېتىپ باقسا بولىدۇ. بەلكى سۇشىنى يەپ يادا ئۇيغۇرنىڭ تامىقى بىلەن بىر بىرلەشتۈرۈپ، ئاخىرى يېڭى بىر نەرسە، بىر تاماقنىمۇ ئىجاد قىلىشى مۇمكىن يەنى. مۇشى دەپ بىر نەرسە ئىجاد قىلىشىمىز مۇمكىن. ئەمما خىتايلار بۇ جەھەتتە بىلمىسە ئىجاد قىلالمايدۇ-دە ئەمدى. ئەلۋەتتە. خىتايلار بۇ جەھەتتە مەنچە، يەنى بۇ پۇرسەتتىن پايدىلاندى. خىتاينىڭ تامىقى پۈتۈن ياۋروپا دۆلەتلىرىدە ناھايىتى كەڭرى يېيىلىپ كەتتى. خوش. ئۇنداقتا يەنە بارغۇدەك يەر بولسا بارسا بولىدۇ دېمەكچىسىلەر. ئۇيغۇرلار يەنە پەقەت بىر يەرگە جۇغلىشىۋالمىسىمۇ. شۇنداق. تەرەققىي قىلالىغۇدەك يەرگە كەلسە بولىدۇ دېمەكچى. خوش، ئۇنداقتا مەن قېرىنداشلار جىق سوئال سورىدى، مۇھىملىرىنى ئەپ قالدىم. يەنە جىق سوئاللارنى سوراتىدۇ، جىقلىرى ئۈستىگە چىقىپ كەتتى. يەنە ئەگەر خالىغانلار يازسا بولىدۇ. مەن شۇ سوئاللارنى ئوقۇشقا باشلايمەن، ئىنشائاللا. سوئاللار. خوش، ھازىر بۇنى سورىدۇق. بىر قېرىندىشىمىز ۋەتەندە ۋەقە يۈز بېرىپ قاپ قالسا، خىتاي بىزگە خىمىيەلىك قورال ئىشلىتەمدۇ دېگەندەك بىر ئاز بۇ تېمىغا بەك مۇناسىۋەتسىز سوئالكەن. ئەمدى خىتاينىڭمۇ نېمە ئىش قىلىدىغانلىقىنى بىر ئاز بىلىۋالايلى، بەك قىسقا جاۋاب بېرىشلىرىنى ئۈمىد قىلىمەن. ئاشۇنداق ئىشلارنى قىلامدۇ خىتاي؟ خىمىيەلىك قوراللارنى ئىشلىتەمدۇ؟ ئۇ ئاشۇ ۋەقەنىڭكى شىددەت، شىددەت دەيمىزمۇ، ھېلىقى چوڭ كىچىكلىكىگە باغلىق ئەمدى. ئەگەردە شەرقىي تۈركىستان قولدىن چىقىپ كېتىدىغان بىر ئەھۋال پەيدا بولۇپ قالسا، خىمىيەۋىدەك نەرسە ئىشلەتمىسىمۇ، باشقا خىل قوراللارنىمۇ ئىشلىتىش مۇمكىن. مىسالغا، نيۇتون بومبىسى دەيدىغان بومبا بار، ئادەم ئۆلتۈرىدۇ، باشقا نەرسە ئۆلتۈرەلمەيدۇ، مىسالغا. ئۇنىمۇ قىلىش مۇمكىن. ھازىرقى مۇشۇ DNA بۇ تەتقىقات بىلەن بىرلىكتە ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ گېنىدا قانداق بىر ئويۇن ئوينايدىغانلىقىنى بىلمەيمىز ھازىر. ئۇمۇ بىر خەتەرلىك بىر مەسىلە. يەنى ئۇيغۇر مىللىتىنى يوق قىلىش، ئاسسىمىلە قىلىش خىتاينىڭكى بىر نىشانىدەك تۇرىدۇ ھازىر. بولمىسا بۇنداق بىر ئىنسان قېلىپىدىن چىققان بىر سىياسەتنى ئېلىپ بارماستى. يەنى ئۇيغۇرلارنىڭ بېلىنى سۇندۇرۇپ، پالەچ قىلىپ تاشلاپ قويماقچى. ئەگەردە بەك كۈچلۈك بىر نېمە، بىر خىتايغا قارشى بىر پائالىيەتلەر، قوراللىق پائالىيەتلەر شۇ بۇ باشلاپ كەتسە، مىسال، بىر توپيەكۈن خىتاي مەنچە بىر نەرسىلەرنى ئىشلىتىدۇ، ئەمما خىمىيەۋىلەرنى ئىشلىتەمدۇ، ئىشلەتمەمدۇ، بۇنىڭغا ئېنىق بىر جاۋاب بېرەلمەيمەن. ئاللا رازى بولسۇن. خوش، بەزى سوئاللار سورىلىپتۇ، ئەمما بۇ سوئاللار بەك تېمىدىن يىراق سوئاللاركەن. بۇ يەردە بىر قېرىندىشىمىز ناھايىتى ئۇزۇن بىر سوئالنى يېزىپتۇ. ئەمدى بۇ سوئال جەمئىيىتىمىزدە مۇشۇ سەۋىيە مەسىلىسىدە مۇشۇ مۇنازىرە بولاۋاتقان بىر گەپ ئەسلىندە. يەنى دەيدىكى، بىز نېمە ئۈچۈن ياردەمنى ئاللادىن تىلىمەي، باشقا دۆلەتلەردىن تىلەيمىز؟ يەنى بۇ ئەسلى خەلقىمىز بۇنى چۈشىنىش كېرەكتى بۇ گەپنى، ئەمما مۇشۇ گەپلەر بەك شامال ئۇچۇپ يۈرىدۇ. بىز ياردەمنى ئاللادىن تىلىسەك بولدى، نېمىشقا باشقا دۆلەتلەردىن تىلەيمىز دېگەندەك مۇشۇنداق گەپلەر ئىسلامغىمۇ قارشى گەپلەر ئەسلىدە، مېنىڭكى ئوقۇغان نېمەمگە كۆرە. بۇنىڭدىن سىلدىن بىر جاۋاب ئېلىپ باقىلى. مانا مۇشۇنداق دىنى بىلەن سەۋەبنى ئايرىۋېتىدىغان، ئايرىۋېتىشكە ئۇرۇنىدىغان سوئاللارنى خەلقىمىز خېلى بەك بازارغا سېلىۋاتىدۇ. تىرىشمىغان ئادەمگە، تىرىشمىغان جەمئىيەتكە ئاللامۇ ياردەم قىلمايدۇ. بۇ بىزنىڭكى دىنىي ئەقىدىلەردە بار نەرسە. شۇڭلاشقا بىزگە ئەقىل بەرگەن. شۇڭلاشقا بىزنى ئىشلە ۋە بىر ساۋابنى قازان دېگەن. بىز ئەگەردە تىرىشمىساق، سەۋەب قىلمىساق، ئىشلىمىسەك، ئۇنى بۇنى قىلمىساق، يالغۇزلا ئاللادىن تىلەپ قىلساق، ئاللا بىزنى زالىملارنىڭ قولىغا تاپشۇرۇپ بېرىدۇ. شۇنداق. زالىملارنىڭ قولىغا تاپشۇرۇپ بېرىپ، يەنە ئىشلىمىسەڭ، يەنە تىرىشمىسەڭ، ئۇ ۋاقتىدا سېنى قۇم بىلەن كۆمۈۋەتكەندەك باشقا بىر جازامۇ بېرەلەيدۇ. شۇنىڭغا باشتا بىز تىرىشىمىز. بىز بۇ فانىي دۇنيادا تىرىشىمىز يەنى. قولىمىزدىن كەلگەننى قىلىش لازىم. ئەمما ئىسلامنىڭكى ئەقىدىسى بىلەن، ئىسلامنىڭكى بۇ قائىدە-ئۇسۇللار بىلەن قىلىش ئەمدى. ئەلۋەتتە. ئاللا رازى بولسۇن. چەت ئەلدىكى ئىقتىسادىي كۈچىمىز قانچىلىك ۋە قانداق قىلىشىمىز كېرەك ۋە قۇرۇلتاينىڭ ئىقتىسادىي پروژىسى قانداق؟ بۇ جەھەتتە بىراز توختالسىلە. قۇرۇلتاينىڭكى پۇلى بەك يوق. يەنى بۇ قۇرۇلتاينىڭ قىلىۋاتقان ئىشىنىڭكى ھېلىقى كەڭ ۋە چوڭلۇقى بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا يەنە تۈزۈكرەك پۇلى يوق يەنى. ئاشۇنچىلىك بىر پۇل بىلەن يەنە بىر چوڭ-چوڭ ئىشلارنى قىلىۋاتىدۇ. ئۆزى بىر NGO، ئۆزى بىر دەرنەك تۇرۇپ، خەلقئارا سەھنىلەردە پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ، ئوچۇق ياكى يوشۇرۇن. بۇنداق ئىشنى قىلىدىغانلار بىر دەۋلەت، دەۋلەت بۇنداق ئىشنى قىلالايدۇ. دەۋلەتنىڭكى باجىسى بار، پۇلى بار، ئۇنىڭ بىلەن قىلىدۇ. ئەمما قۇرۇلتايغا بۇ پۇل يەتمەيدۇ. يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئارا سەھنىدە ئېلىپ بېرىش ئۈچۈن، پائالىيەتلەرنى ئېلىپ بېرىش ئۈچۈن ھازىرقى بۇ قانچە يۈز مىڭ ھېچ يەتمەيدۇ دەپ ئويلايمەن. چەت ئەلدە قانچىلىك ئىقتىساد بار، ئۇنىمۇ ياخشى بىلمەيمەن. خوش. ئۆزۈممۇ كەمبەغەل بىر ئادەم بولغاندىن كېيىن، مەنمۇ خەقنىڭ يانچۇقىدا قانچىلىك پۇل بار، ئۇنىڭغىمۇ بەك ئارزۇممۇ يوق بىلىشنىڭ. ئەمما داۋا ئۈچۈن، ئىنسان ئەگەردە داۋا ئۈچۈن خىزمەت قىلىمەن دەيدىغان بولسا، بەرىبىر يانچۇقىدىن چىقىرىپ خەجلەيدۇ ئەمدى. بۇ دۇنيادا ھېچنېمە قالمايدۇ بىزگە. ئۆلىدىغان ۋاقتىدا بىلىمىز، يەنى بىر كەپەن بىلەن كېتىپ قالىمىز، يەنى. نەرسىلەر ھەممىسى مۇشۇ يەردە قالىدۇ. ئەمما شەرقىي تۈركىستان مۇسۇلمانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن ياكى مۇسۇلمان زېمىنىنى قۇتقۇزۇش ئۈچۈن قىلغان پۈتۈن ساۋابلىق ئىشلار ئاللا ئا تەرەپتىن مۇكاپات بېرىدۇ ئۇنىڭغا. ئەگەردە بۇ دۇنيادا قىلغان ئىشلىرىڭنى خەقلەر سەن ئۆلۈپ بولغاندىن كېيىن، كېتىپ قالغاندىن كېيىن ئا دۇنياغا، يەنە مۇشۇ دۇنيانىڭكى خەلق سېنى يەنە ياد قىلىدىغان بولسا، يەنى سېنى يەنە ياخشى ئىش قىلدى، ياخشى ئادەمتى، خىزمەت قىلدى دەيدىغان بولسا، ئۇ ساۋاب يەنە قاتلىنىپ كېلىدۇ يەنە. شۇنىڭغا بىز ئۈچۈن مۇشۇ ۋەتەننى قۇتقۇزۇش ۋە خەلقىمىزنى قۇتقۇزۇش ئەڭ مۇھىم بىر مەسىلە. بۇنىڭ ئۈچۈن ئانچە-مۇنچە بىر پۇل خەجلەش بىر چوڭ بىر تەس بىر ئىش ئەمەس دەپ كۆرۈش لازىم دەپ ئويلايمەن. يەنى بۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي كۈچىمىزنى ئاشۇرۇش ئۈچۈن بىر ئىستراتېگىيەلىك پىلان، سىلىنىڭ بۇ ئېكراندا دەيدىغان مەسلىھەتلىرى بارمۇ؟ ئەۋەلقى دېگەندەك، خەلقىمىزدىن بىراز پۇل يىغىش ۋە بۇ پۇل بىلەن بىر ئېسىل ئىشلارنى قىلىش. بۇ قىلغان قىلمىشلىق ئىشلار بىلەن نۇرغۇن دۆلەتلەردە ياكى مۇشۇ خەلقئارا سەۋىيەدىكى مۇئەسسەسەلەردىن ماۋۇ پروژېكتنىڭكى يېرىگە پۇل ئېلىش ۋە بۇنىڭ بىلەن بىرلىكتە شىركەت، فابرىكا، يەنى ئىقتىسادىگە بىراز مەبلەغ سېلىش دەپ ئويلايمەن. بىزنىڭ ئۇيغۇر ئوقەتچىلەر ياكى ما سودا قىلىۋاتقانلارمۇ ھازىرغىچە تېخى خەلقئارا سەۋىيەدىكى بىر ئاڭ بىلەن تىجارەت قىلمايۋاتىدۇ. يەنى شۇ كونا ئۇسلۇبلار بىلەن قىلىۋاتىدۇ. مۇنداق قىلىپ مۇشتەرەك شىركەتلەرنى قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن قانۇنغا باغلىنىپ تۇرۇپ، بىر-بىرسىنى ئالدىيالمايدىغان، بىر-بىرسىنى كومىلىيالمايدىغان مۇشۇنداق شىركەتلەرنى، ئېسىل شىركەتلەرنى قۇرۇپ، يەنە تىجارەت قىلغىلى بولىدۇ. يەنى تىجارەت قىلىش يالغۇزلا خىتايغا بېرىپ بىر مال ئېلىپ سېتىپ ئەمەس. يەنى پۈتۈن دۇنياغا قارىتا مۇشۇنداق بىر شىركەتلەرنى قۇرۇش لازىم. ۋاقىپلار بولۇش لازىم، پۇل يىغالايدىغان. يەنى مۇشۇلار بىلەن بىر ئىقتىسادنى كۈچلەندۈرۈش لازىم. چۈنكى ھېچبىر دۆلەت بىرسىگە بىكاردىن بىكار پۇل بەرمەيدۇ. شۇنداق. ئاللا رازى بولسۇن. سىياسىي جەھەتتىكى كۈچىمىز قانچىلىك چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ؟ ئەگەر بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغان چاغدا خېلى كۈچلۈك. مەيلى ماۋۇ قۇرۇلتاينىڭكى تەرىپى بولسۇن، باشقا تەشكىلاتنىڭ ئىسمىنى دېيەلمىگەچكە، قالغان تەشكىلاتلار بولسۇن، بۇرۇنقىغا قارىغان چاغدا خېلى تەجرىبىلەندى. ۋە قانداق ئىش قىلىدىغانلارنى ئاستا-ئاستا ئۆگىنىۋاتىدۇ ۋە بىلىۋاتىدۇ. ۋە ئۇنى بىلگەچكە ئاشۇنىڭ قارىتا پائالىيەتمۇ ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ جەھەتتىن دېگەندە ناھايىتى بىر ئىنساننى خۇشال قىلىدىغان بىر ئەھۋال بۇ. ئەمما يېتەرلىكمۇ دېگەن ۋاقتىدا يېتەرلىك ئەمەس ئەمدى. چۈنكى ئېسىل سىياسىيونلىرىمىزنىڭ سانى بەك ئاز. ۋە بىزدىكى بەزى خەلقىمىز بۇ سىياسىيونلارنىڭكى قىلغان ئىشىنىمۇ ياخشى چۈشىنەلمەيدىغان بىر ئەھۋالمۇ بارچۇ. يەنى بۇنداق يېتىشكەن سىياسىيونلارنىڭ ھەققىدە نۇرغۇن يامان گەپلەرنى دېيىشمۇ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى بىر ئىللىتى ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ سىياسىيونلارمۇ ئۇنىڭدىن ئەنسىرەپ، بۇنىڭدىن قورقۇپ، ھېلىقى ئىش قىلالمايدىغان ھالغا كېلىپ قالىدۇ. ئەگەردە بۇنداق بولۇپ قالسا، ئۇ داۋاغا بىر زىيان بولۇپ قالىدۇ. ئەۋەتسىلىمۇ دېدىم، بۇ نېمە، قوينى قاسساپ كېسىدۇ دەپ. شۇنىڭغا بۇ يېتىشكەن، ئاران يېتىشكەن، تەييار بولغان سىياسىيونلارنى ھېلىقى بىر كالتەك بىلەن ئۇرۇپ يىقىتىش ئەمەس، ئىجابىي تەنقىدلەرنى قىلىپ، داۋانى ئاساس قىلىپ، كىشىنى ئەمەس، مۇنداق چۈشەنچە بىلەن ئۇ سىياسىيونلارنى قوللاش لازىم دەيمەن. يەنى تەنقىدمۇ قىلىش لازىم. چۈنكى سىياسىيون ئەۋلىيا ئەمەس. ئۇنىڭكىمۇ خاتالىرى بولىدۇ. ئۇمۇ بىر تۇيغۇ، ھېسسىياتى بولغان بىر كىشى بولغاندىن كېيىن بەزەندە خاتا قىلىپ قېلىشى مۇمكىن، ئەمما مۇھىم بولغان تۈزىتىۋېلىش ئەمدى. شۇنىڭغا بىر گەپ بارغۇ، قانداق جەمئىيەت ئاشۇنداق رەئىس يارىتىدۇ دەيدۇ. شۇنداق. ئەگەردە بىزنىڭكى ساپامىز يۈكسەك بولسا، ئاۋۇ رەئىسمۇ يۈكسەك بولىدۇچۇ. بۇ بىر-بىرسىنى تەسىر يەتكۈزىدىغان ئەھۋال. يەنى سىياسىيونمۇ ئاشۇ جەمئىيەتنىمۇ يېتەكلىيەلەيدۇ. ئۇلارنىمۇ بىر پەللىگە، يۈكسەك بىر يەرگە ئەكېلەلەيدۇ. شۇنداق. بۇ قارشىلىقلىق بىر ئەھۋال. شۇڭلاشقا ئاران يېتىشكەن ئادەملىرىمىزنى بىراز قوللاش لازىم. ئەمما بۇنىڭكى ئۆلچىسى، يەنى بۇنى ئۆلچەيدىغان نەرسە، مەن ئەۋەت دەپ ئۆتتۈم، داۋا. يەنى داۋا ئۈچۈن خىزمەت قىلغان بولسا قوللايمىز، داۋا ئۈچۈن ئەمەس، شەخسىي ئۈچۈن قىلغان بولسا ئۇنى قوللىمايمىز. ئەلۋەتتە. رەھمەت. يەنە مەن بۇ يەردە بىر شەخسىي ستۇدىيىمىز توغرۇلۇق بىر مەسىلە سورىسام، مۇشۇ ئېكرانلىرىمىزدا يەنى كەينىمىزدىن غەيۋەت قىلماي، فېيسبۇكلاردا غەيۋەت قىلماي، باشقا ۋاتساپ توپلىرىدا غەيۋەت قىلماي، مۇشۇ ئېكرانلىرىمىزدا ئوچۇق ئاشكارا مۇنازىرە قىلىشساق ۋە تەنقىد ئوبزورلارنى مۇشۇ يەردە ئوچۇق يورۇق دېيىشسەك، رەھبەرلەر كەلسە ۋە ياكى ئاساسىي قاتلامدا خىزمەت قىلىۋاتقان داۋا ئادەملىرى مۇشۇنداق ئېكرانلىرىمىزدا قىلسا، شەخسەن سىلەر بۇنى قوللاملا؟ بىزنىڭ ستۇدىيىمىزنى قوللاملا يەنى؟ ئەمدى بۇ غەرب دۆلەتلەردە دېموكراتىيە بولغاچقا، ھەممە ئادەم بىر نەرسىلەرنى تەنقىد قىلغىلى بولىدۇ. ئەمما تەنقىد قىلغان چاغدا بىر نېمە بار، بىر پىرىنسىپ بار. بىر ئۆلچەم بار. ئۇ ئۆلچەم ۋە پىرىنسىپتىن چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ تەنقىد تەنقىد بولماي، ئۇ بىر ھاقارەت بولىدۇ ئەمدى. ئەمما ھاقارەت قىلغان چاغدا ئۇنىڭكى گۇناھ بولغاندەك داۋاغىمۇ زىيان بولىدۇ. شۇڭلاشقا تەنقىدنى ئىجابىي تەنقىدقا ئايلاندۇرۇش لازىم. يەنى تۈزىتىش ۋە تۈزىتىش ئۈچۈن بەزى تەنقىدلەرنى قىلسا بولىدۇ دەپ ئويلايمەن. ئىسلاھ قىلىش ئۈچۈن، توغرا. خوش. يەنە قېرىندىشىمىز دەپتۇ، ئەركىنكا، سىز پۈتۈن دۇنيادىكى بايلارنى، ئۇيغۇر بايلىرىنى داۋاغا ئىقتىسادىي كۈچ چىقىرىشقا بىر چاقىرىق قىلىپ قويغان بولسىڭىز دەپ سىزدىن بۇنى ئۆتۈنۈپتۇ. خوش. ئەمدى مەن بۇرۇن 93-يىلنىڭ بېشىدا ئەنقەرەدە بىر تەشكىلات قۇرغان. بىر ئىككى يىلدىن كېيىن دولقۇن ئىسا كەلدى، ئۇنىڭدىن كېيىن دولقۇن ئىسا يېتەكلەپ ماڭدى. كېيىن دولقۇن كەتتى، يەنە مەن ئالدىم. بۇ جەرياندا مەن نۇرغۇن بايلار بىلەن كۆرۈشۈپ، سۆزلىشىپ قىلغان. پائالىيەت ئۈچۈن ياكى بۇ بروشيۇر چىقارماق، تونۇشتۇرۇش نېمە، قەغەزلەرنى چىقارماق ۋە كىتاب چىقارماق دېگەندەك. ئەمما بۇ بايلار ھەممىسى بەك قىزىقمىدى. ھەتتا بەزى بايلار مېنى ئالدىغا تۇرغۇزۇپ قويۇپ، بەزى زاماندا سوغۇق بولىدۇ. تۇرغۇزۇپ قويۇپ، ماڭا داۋانى قانداق قىلىش لازىم دەپ دەرس بەردى. شۇنىڭغا مەن ئۇيغۇر بايلارغا بەك نېمەم يوق ئەمدى. قىزىقمايمەن ئەمدى. مەن ئەمدى شۇ داۋانىڭكى نەزەرىيە قىسمىنى قىلاي دەپ، بۇ پائالىيەتتىن ئۇزاقلاشتىم ئەمدى. بۇدا ئەمدى بۇ ۋەزىيەتتىن تۈپەيلى بۇ كىرىپ قالدىم، بولمىسا يەنە كىرمەتتىم. شۇنىڭغا ئەگەردە بايلارنىڭ ئىچىدە ئەبەقى دېگەندەك ۋاتان مىللەت سۆيگۈسى كۈچلۈك، ئاڭ سەۋىيەسى يۇقىرى بولغان بولسا، ئۇ ئۆزلۈكىدىنلا بېرىشقا تىرىشىدۇ. يەنى مەن ئىزدىمىسەممۇ، ئۇلار ئىزدەيدۇ ئەمدى. بىلمەيمەن ئەمدى. مەن بۇ قېرىندىشىمىزنىڭ تەكلىپىنى ئىجرا قىلىشتا بىراز قىيىن، يەنى قىيىنچىلىقىم بار ئەمدى. يەنى بايلارنىڭكى بۇ جەھەتتە ئەقىل كۆرسەتمەي، شۇ پۇلنى بەرسە، شۇ قوينى قاسساپ سويغاندەك بولاتتى دېمەكچىسىلەر، توغرا؟ يوق، ئەمدى دېسىمۇ بولىدۇ. يەنى داۋانى مۇنداق قىلىڭلار، ئانداق قىلىڭلار، بۇنىڭغا دىققەت قىلىڭلار، ئۇ دېسە مەيلى، ئەمما بىلىپ دېگەن بولسا يەنە مەيلى ئەمدى. ئەمما بۈگۈنگىچە قېرىنداشلىق ستۇدىيوسى قۇرۇلۇپ، يايىن، جانلى يايىن قىلىۋاتىدۇ. ئۇنتۇپ قالمىغان بولسام، 6 ئايغا يېقىن بولدى. بىرەر باي چىقىپ، ماڭا تېلېفون قىلىپ، ما پروگراممىنى مانداق قىل، مانىڭغا مانداق دەسمى سالايلىمۇ تېخى. ئۇنداق سىلىنىڭ بىراز ئامەتلىرى باركەن، يەنە ئەينى زاماندا بايلارنى يىغالاپلا، ئەمما بىز تېخى بىرەر باينىڭ يوق، مەنمۇ يىغالمىدىم. دىققىتىگىمۇ ئۇچقانمىدۇق يەنە. ئىنشائاللا، بۇ بايلارمۇ چىقىپ قالا. ئەمما شەرقىي تۈركىستان خەلق ئىچىدىكى بايلىرىمىزنى خىتاي بىر تەرەپ قىلىۋەتتى ھەممىسىنى. ئۇلارمۇ جىق پۇشايمان قىلدى. ئەينى ۋاقتىدا بەرگىلى ئۇنىمىغانتى. ئەمما چەت ئەلدىكى بايلارغىمۇ خىتاي قول تىقىشى مۇمكىن دەپ قارايمەن مەن ئەتە-ئۆگۈنلەردىن. ئۇندىن بۇرۇن بېرىۋالسا ياخشى دەپ ئويلايمەن، ئىنشائاللا. خوش. ئاخىرقى سوئاللىرىمىزغا كەلسەم، سىلىنى بىراز چارچىتىۋاتىمەن. بىر قېرىندىشىمىز ماۋۇ شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى ياكى باشقا يەردىكى قوراللىق قوشۇنلارنىڭ كۈچ بولۇش مەسىلىسىدە بىراز قاراتمىلىق شەكىلدە ئۇلارنى قوللاش يۈزىسىدىن سوئال سوراپتۇ، ئەمما مەن بۇ سوئالنى ئۆزگەرتىپ، بىراز ئىلمىيلاشتۇرۇپ سورايمەن. بۈگۈن دالاي لاما باشچىلىقىدىكى تىبەتلەر دەيلى، سۈرگۈن ھۆكۈمىتى، بۇ بىر قول قاتتىق بولۇش، بىر قول يۇمشاق بولۇش تەرىپىگە قاراپ يۈزلىنىۋاتىدۇ، سىلىنىڭ خەۋەرلىرى بار. ئۇيغۇر سىياسىي ھەرىكىتىمۇ ۋە ياكى ئۇيغۇر كۈرىشىمۇ مۇشۇ بىر قول قاتتىق بولۇش مەسىلىسىدە ھازىر قەدەم تاشلاشقا بولامدۇ؟ يەنى قوراللىق ھەرىكەت دېگەندەك ياكى، ئەسلىدە قوراللىق ھەرىكەت دېمىسەكمۇ بولىدۇ بۇ گەپنى. بىراز قاتتىق سىياسەت يوللىرىغا، مەسىلەن، رابىيە خانىم تولا دەيدىغان، مەن ئەمدى ھەربىيچە كىيىم كىيىپ چىقىمەن دۇنياغا، ئەمدى مەن ئەمدى ھەربىيچە گەپ قىلىمەن دەيتتى، ئىنشائاللا. ئەمما ماۋاققىچە كىيمىدى، ئەمدى بۇندىن كېيىن كىيىپ قېلىشىم مۇمكىن ھەربىيچە كىيىمنى. مۇشۇ شەكىلدىكى بىر سىياسىي پائالىيەتلەر بولۇۋاتىدۇ ۋە كۈچلىنىۋاتىدۇ. ئەمما بىر قول قاتتىق بولۇش مەسىلىسىدە بۇنىڭغا قانداق قارايلى؟ بۇ سىياسەتكە ماڭامدۇق، ماڭمامدۇق؟ ھەر قانداق بىر داۋادا چوقۇم ھەر خىل كۈچلەر بولۇشى لازىم. خوش. داۋادا ئورتاقلىشىپ، خىلمۇ خىل سىياسىي ئىدىيەدىن قۇرۇلغان تەشكىلاتلارمۇ بولۇشى لازىم. مەيلى بۇ قوراللىق بولسۇن، مەيلى پارتىزانلىق بولسۇن، مەيلى نىزامىي ئارمىيە بولسۇن، بۇلارمۇ لازىم. بۇلار بىر-بىرسىنى تولۇقلايدىغان كۈچلەر بۇلار. ئەمما دۇنيا ئەگەردە تىنچلىق بىر ئەھۋالدا بولغان بولسا، ئۇ زامان سىياسىي يول ئاقىدۇ. خوش. ئەگەردە دۇنيادا بىر چاتاق چىقىپ، رايونلاردا بىر قالايمىقانلىق بىر چىقىپ، ئۇ بۇ ۋەقەلەر چىقسا، ئۇ ۋاقتىدا بۇ قوراللىق كۈچلەرمۇ ياكى ماۋۇ نېمە، پارتىزانلىق كۈچلەرمۇ چىقىشى لازىم. ئەمما بۇ خىل نىزامىي ئارمىيە ئەمەس-دە، ماۋۇ پارتىزانلىق ئۇرۇشلاردا لازىم بولغان، ئەڭ ئاساس لازىم بولغان ئۈچ نەرسە بار. بىرىنچىسى، جەڭچى بارمۇ، يوقمۇ؟ ئىككىنچىسى، جەڭچىلەرنىڭكى يېتىپ قوپىدىغان، مەشىق قىلىدىغان جايى بارمۇ، يوقمۇ؟ جايى. خوش. ئۈچىنچىسى، بۇ لوجىستىك دەيمىز، ماۋۇ ئۇيغۇرچىدا خىتايچىدىن تەرجىمە قىلغان بولسا كېرەك، ھېلىقى ئارقا سەپ خىزمەتلىرى دەيدۇ. يەنى بۇ مىلتىق تاپانچىلارنى، دورىلارنى قانداق ئەكېلىسە، كىم بېرىدۇ، قايسى پۇل بىلەن ئالىسە، پۇلۇڭ بارمۇ، يوقمۇ دېگەندەك. ئەڭ ئاساسىي مۇشۇ ئۈچ نەرسە لازىم ئەمدى. بۇ ئۈچ نەرسە تەييار بولمىغان ۋاقتىدا ئېلىپ بارغان قوراللىق نېمىلەر بىراز قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. يەنە بىرسى، بۇ پارتىزانلىق ئۇرۇشى چوقۇم ئۆزىگە خاس شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيە ئىقلىمىغا قاراپ ئۆزىنىڭكى بىر ئىستىلىنى يارىتىش لازىم ۋە ئۆزىنىڭكى بىر ئىدىيەسىنى يارىتىش لازىم. يەنى بىر ئىدېئولوگىيەمۇ لازىم بۇ يەردە. ھەمدە ئۆزىگە خاس بولۇش لازىم بۇ ئىدېئولوگىيە. ئۇ ۋاقتىدا يېڭى بولغاچقا، باشقىلىرىدا بولمىغاچقا، سەن ئۇنىڭدىن كېيىن ئۇتۇپ چىقالايسەن. مانا دېگەن ۋاقتىدا يىغىپ كەلگەن چاغدا، مەيلى ماۋۇ ئىرلاندىيە قۇرتۇلۇش ئارمىيەسى بارتى. بۇلارمۇ قوراللىقتى. نۇرغۇن شۇ نېمە، مىسالغا، مۇشۇ ئىسرائىل دۆلىتى قۇرۇلۇشىنىڭ ئالدىدىمۇ، ئۇلاردىمۇ قوراللىق كۈچلەر بارتى. كېيىن ئۇنىڭدىن كېيىن جەڭ باشلاپ كەتكەندىن كېيىن بۇ قوراللىق كۈچلەر ھەممىسى بىرلەشتى. خىلمۇ خىل كۈچلەر بىرلەشتى. ئۇنىڭدىن كېيىن لوجىستىكنى غەربتىن ئالالىدى، چۈنكى غەربتە نۇرغۇن يەھۇدىيلار بارتى. بۇلار ھەممىسى پۇل يىغىشىپ بەردى. بىر كۈن، ئىككى كۈن، بەش كۈننىڭ ئىچىدە نەچچە مىليون دوللار يىغىپ بېرەلىدى. ھەتتا بەزى يەھۇدىيلار شۇ ئۇرۇش ئايروپىلاننى ئوغرىلاپ ئەچىقىپ، ئىسرائىلغىچە كەلگەن، يەنى پەرھۇتلارنى. شۇنىڭغا بۇ جەڭ باشلىغان ۋاقتىدا، بۇ ۋاقتىدا جەڭنىڭ ئىشى ئاساس بولىدۇ، ئەمما تىنچلىق ۋاقىتلاردا سىياسىي ئىشلار ئاساس بولىدۇ. ئەمما بىر-بىرسىنى رەت قىلغان چاغدا ئۇ زامان كۈچ بۆلۈنۈپ كېتىدۇ. كۈچنى بىرلەشتۈرۈش لازىم. بۇ قوراللىق كۈچ بىلەن سىياسىي كۈچ بىر-بىرسىنى تولۇقلايدۇ. قوراللىق كۈچ سىياسىي كۈچنىڭكى بىر نېمىسى، بىر نېمە دەيمىز، ئۇزانتىسى دەيدىما تۈركچىدە. يەنى ئۇنىڭكى بىر ئەسۋابى ئۇ. شۇنىڭغا جەڭنى، جەڭ ئېچىشنى سىياسىيونلار قارار بېرىدۇ، جەڭنى ئۇتۇۋېلىش گېنېرال بېرىدۇ. بۇ ئەسكىرىي ئىستراتېگىيەدە بىر قورال بۇ، بۇ نېمە، بىر قائىدە بۇ. بۇنى مۇشۇ 19-ئەسىرنىڭكى بېشىدا ماۋۇ پرۇسسىيالىق كلوسېۋىتس دېگەن ئادەمنىڭكى كىتابىدا ۋە خىتاينىڭكى سۈنزى ئۇرۇش سانائىتىدا ھەممىسىدە بار بۇ. بۇلار ھەممىسى بىر-بىرىنى تولۇقلايدىغان كۈچ. ئەگەردە بۇنى ئايرىغان تەقدىردە، كى ئايرىپ، ئۇنىڭدىن كېيىن بىر-بىرسى بىلەن ئۇرۇشقان تەقدىردە، بۇ زاماندا داۋاغا بىر پايدىسى يوق. ئەمما ئۇ قوراللىق كۈچلەر ئەگەردە داۋا ئۈچۈن خىزمەت قىلمىغان تەقدىردىمۇ، ئۇ ۋاقتىدا يوللار ئايرىلىدۇ. سىياسىي كۈچلەرمۇ داۋا ئۈچۈن خىزمەت قىلمىغان چاغدىمۇ، قوراللىق كۈچمۇ سىياسىي كۈچتىن ئايرىلىدۇ. بۇ مەيلى قايسى دەۋردە بولسۇن، ھەممىسىدە ئوخشاش ئەھۋاللار بار. يەنى قوراللىق بىلەن سىياسىي كۈچ ھەممىسى بىر-بىرىنى تولۇقلايدۇ. بۇنى نەچچە قېتىم دەپ كەتتىم. يەنى ئايرىشنىڭ ھاجىتى يوق. خۇددى ئەر-ئايال ئەسلىندە بىر پۈتۈننىڭكى ئىككى پارچىسى. ئەگەردە بۇ بىر پۈتۈننىڭ ئىككى پارچىسىنى يۇلۇپ ئەچىقىپ، باشقا بىر دەۋردە، باشقا بىر زېمىنغا ئەكېلىپ، ئەر-ئايالنىڭ ئۇرۇشىغا ئايلاندۇرساڭ، بۇ ئىش ھەل بولمايدۇ. چۈنكى بۇلار بىر پۈتۈننىڭ پارچىلىرى. ئاللا ياراتقان ۋاقتىدا مۇشۇنداق ياراتقان. بۇ قوراللىق كۈچنى كىم باشقۇرىدۇ؟ سىياسىي كۈچ باشقۇرامدۇ؟ سىياسىي كۈچنى قوراللىق كۈچ باشقۇرامدۇ؟ ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىدە بۇ كۈچلەر تاقىلىق بولغاچقا، بىر-بىرسىنى باشقۇرمايدۇ. ئەمما دەۋلەت قۇرۇلغان ۋاقتىدا ئەسكەرلەرنى سىياسىيلار باشقۇرىدۇ. ئەلۋەتتە. ئەمما دەۋلەت بولمىغاندىن كېيىن بۇنداق بىر تۈزۈم بولمايدۇ ئەمدى. بۇنى قانداق، نەدىن بىرلىشىمىز دېگەن ۋاقتىدا داۋادا بىرلىشىمىز. يەنى داۋا بىزنى باشقۇرىدۇ. ئەلۋەتتە. داۋا بىزنى بىرلەشتۈرىدۇ. بۇنى داۋا بىزنى ھەمكارلىق قىلغۇزىدۇ. داۋا بىزنى يېتەكلەيدۇ. ئەلۋەتتە. بۇنى سورىشىمدا، چۈنكى ئەگەر سىلەر چەت ئەلدە بىر قوراللىق كۈچ بار دەپ قارىسىلا، بۇ كۈچلەر ئۆزىدىن باشقا كۈچلەرنى ئىنكار قىلىدىغان ياكى كەينىدىن ئەگىشىپ مېڭىشنى تەشەببۇس قىلىدىغان ئەھۋاللار ئاشتاق كۆرۈنۈۋاتىدۇ. ياكى سىياسىي كۈچلەر ئۇلارنى سىياسىي تەرەپكە چاقىرىدىغان ئەھۋاللارمۇ كۆرۈلۈۋاتقان بولۇشى مۇمكىن. ئاۋۋال بۇنى سوراي. سىلەر چەت ئەلدە ئۇيغۇرلارنىڭ خىتايغا قارشى قوراللىق كۈچى بار دەپ قاراملا، قارىماملا؟ ئەگەردە ئارمىيىنىڭكى تېخنولوگىيەسى بىلەن يادا پۇلى بىلەن يادا سانى بىلەن، قوراللارنىڭكى خىللىرى بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا، يەنى خىتاينىڭكى ئارمىيەسىگە قارشى چىقىش بىر كۈچ يوق دەپ ئويلايمەن. شۇنىڭغا ئەبەي مەن پارتىزانلىق دەۋاتىمەن. پارتىزانلىق ئۇرۇش نىزامىي ئارمىيەگە قارشى چىقالايدۇ. ئەمما نىزامىي نىزامىيگە قارشى چىقىدىغان بولساق، ئۇ ۋاقتىدا بۇ قىيىن، يەنى ئۇيغۇرلارنىڭكى بۇ كۈچى. ئاللا رازى بولسۇن، رەھمەت. ئاساسەن قېرىنداشلارنىڭكى سوئاللىرىنىمۇ سورىدىم. بەزى سوئاللار قېپ قالدى، ئۈستىگە چىقىپ كەتتى. بۈگۈن كۆرۈلۈش قېتىم سانى ئەڭ كۆپ پروگراممىلارنىڭكى بىرسىنى ئىشلىگەن بولدۇق. ئەمما ماڭا كۆرە بىراز تاغدىن باغدىنراق سوئال سورىدىم، بىراز رېئال سوئاللارنى كۆپ سوراپ قاپ قىلدىم. سىلىگە نىسبەتەن بۈگۈن بۇ پروگرامما بىراز ياخشى بولمىدىغۇ دەيمەن. سىلىدىنمۇ بىر پىكىر ئېلىۋېتەي. مېنىڭكى تاللايدىغان بىر ھەققىم قالمايدۇ-دە، مەندە بۇ نېمىگە، ئېكرانغا چىققاندىن كېيىن. سىلەر نېمە سورىساڭلار، مەنمۇ شۇنىڭغا جاۋاب بېرىش بىر مەجبۇرىيەت ئەمدى. ئەسلى سىلىنىڭكى بۇنى قىلىڭلار، بۇنى قىلىڭلار دېسەم، مەن ئۆزۈم ئېكران قۇرسام بولىدۇ-دە. شۇنىڭغا ئەمدى سىلەرنىڭ ۋە يا بىزنىڭكى قېرىنداشلارنىڭكى كاللىسىدا شەكىللەنگەن سوئاللارغا جاۋاب بېرىش ئەمدى بىزنىڭكى بىر ۋەزىپە بولىدۇ ئەمدى. ئاللانىڭكى بەرگەن قۇدرىتى بىلەن مەن بىر قانچە كەسىپ ئوقۇپ يېتىشىپتىمەن. خوش. مەنمۇ بۇ بىلىمىمنى ۋە ئەقلىمنى خەلقىم بىلەن ئورتاقلىشىشمۇ مېنىڭكى بىر ۋەزىپەم ۋە بۇ سەۋەبتىن تۈپەيلى مەنمۇ ناھايىتى خۇرسەن ئەمدى. شۇنىڭغا سوئاللارنىڭ كېلىشى، مەيلى نەدىن كېلىشىنى ھەممىسىنى قارشىلايمەن، ئەمما بەزى سوئاللارغا تەبىئىي جاۋاب بېرەلمەيمەن ئەمدى. بىلىدىغانلىرىمنى ئەمدى جاۋاب بېرەلەيمەن-دە. ئەلۋەتتە. شۇنىڭغا ھەممىڭلارغىمۇ مەنمۇ چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ئەلۋەتتە. مەن سىلىنىڭكى ماۋۇ كونفېرانس شەكلىدىكى سۆھبەتنى ئىنتايىن ياخشى كۆرىمەن ئەسلىدە. بىر باشتىن توختىلىپ، يەنە بىر باشتىن چىقىشتا بەك ياخشى سۆھبەت بولىدۇ. باشقا پروگراممىلارنىمۇ كۆرۈپ تۇرۇۋاتىمەن، بەك ياخشى. ئەمما خەلقىمىز ئالدىراپ كېتىۋاتىدۇ. سوئاللار ئىنتايىن تومتاق. مەنمۇ بۇنىڭغا بىراز بويسۇنۇپ، بۇ ئۇنىۋېرسال قانال بولغانلىقى ئۈچۈن بويسۇنۇپ، ئىلاجى بار خەلقىمىزنىڭ سوئاللىرىنى سىلىگە ئەۋەتىشكە تىرىشتىم. مەسىلەن، دەيدىكى خەلقىمىز، يا بىز قاچان قۇتۇلىمىز دەيدۇ، مەسىلەن. يا بىز نېمە ئىش قىلىشىمىز كېرەك دەيدۇ. يا بىز ما تەشكىلاتلار ماشىنا قىلسا بولدى دەپ، ئاي، دېرەك، شۇ ناھايىتى ئۇدۇللا، ئۇدۇللا مانداق كىردى-دە. سەۋىيە مەسىلىسىدىمۇ بىراز نېمە بولغانلىقىمىز ئۈچۈن. ئەمما بۇ ئىش ئۇنداق بولمايدۇ. بۇ ئىشنىڭ باشلىنىشى بار، جەريانى بار، ئايىغى بار، ئىلمى بار، قەلىمى بار، كىتابى بار. بەك جىق گەپ بۇ. بىر مەسىلىگە جاۋاب بېرىش ئۈچۈن نۇرغۇن تەتقىقاتلار كېتىدۇ، نۇرغۇن ئالىملار كېتىدۇ. ئەمما خەلقىمىزگىمۇ ئۈمىد بېرىش ئۈچۈن بۈگۈن بىراز رېئال سورۇنلارنى، قانداق قىلساق قانداق بولىدۇ دېگەنگە نۇرغۇن جاۋابلارنى ئېلىۋالدۇق. بولۇپمۇ دەسلەپكى قەدەمدىكى ئۇيغۇرلارنىڭكى چەت ئەلدىكى ئىتتىپاقسىزلىق ۋە ياكى قاشاڭلىق مەسىلىلىرى ياكى قوينى قاسساپ سويماسلىق مەسىلىلىرىدە قانداق قىلىشىمىز كېرەك دېگەن سوئاللارغا ناھايىتى ئالتۇندەك ياخشى جاۋابلارنى ئېلىۋالغان بولدۇق. ئاللا خالىسا ئالدىمىزدىكى زامانلاردا ئەگەر ۋاقىتلىرى بولۇپ قاپ قالسا، مۇشۇ تۈركىيەدىكى مائارىپنى ئاساس قىلغان شەكىلدىكى ياۋروپادا ئوقۇتۇلۇۋاتقان ئۇيغۇر مائارىپى، يەنى دەرنەك ۋە تەشكىلاتلارنىڭ تەشكىللىگەن مائارىپ سىستېمىنىڭ قانداق بولۇۋاتقانلىقى توغرىسىدا بىر ئەلگە ئالساق، قولىمىزغا ئالساق، بۇنى بىر تەتقىق قىلىپ باقساق، چۈنكى بەلكىم خەتەرنىڭ ئىچىدە كېتىۋاتقان بولۇشى مۇمكىن بىزنىڭ مائارىپىمىزچۇ. باش ئايىغى يوق، مەقسىتى يوق. مۇشۇنى قولغا ئالساق، سىلىنىڭ ۋاقىتلىرى بارمۇ؟ بۇ يەردە بىر ۋەدە ئېلىۋالاي، چۈنكى بەك ئۇزۇن ۋاقىت ئۆتۈپ ئەمدى بۇ ھەقتە مەن يالغۇزلا دەۋلەتنىڭكى مائارىپ سىستېمىنى ياكى قائىدە ئۇسۇللارنى بىلىمەن ئەمدى. شۇنىڭغا مەن جاۋاب بەرسەم، مۇشۇ جەھەتتىن بېرەلەيمەن. ئەمما بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى قۇرغان مەكتەپلەر ۋە يا مائارىپ تۈزۈمىنى مەن بەك ياخشى بىلمەيمەن ئەمدى. شۇڭلاشقا مەن يالغۇزلا بىر تەرەپتىكى سوئاللارغا جاۋاب بېرەلەيمەن، ئەمما قالغانلارغا جاۋاب بېرەلمەيمەن. مۇنداق دېگەندە، ئەمدى ئاشۇ ئىش بىلەن شۇغۇللىنىۋاتقان ئادەملەرنى مۇشۇ ئېكرانغا چاقىرىپ، ئەلۋەتتە. مۇزاكىرە شەكلىدە جاۋاب بېرىلسە ياخشى بولارمىكى دەيمەن. بولىدۇ. ئاللا رازى بولسۇن. بىلگەننى ئاللا سىلىدىنمۇ رازى بولسۇن. بىلگەننى بىلىمەن دېيىش بۇ بىلگەنلىك دەپ، بىلمىگەننى بىلمەيمەن دېيىش بۇ بىلگەنلىك دەپ، ناھايىتى سەمىمىي شەكىلدە جاۋابلارنى ئالدۇق. مېنىڭ كاللامغا تاقىلىۋالدى بۇ چەت ئەلدىكى ئۇيغۇر مائارىپ مەسىلىسى. شۇنىڭ ئۈچۈن قايتا-قايتا سوراشقا مەجبۇر بولدۇم. باشقا خەلقىمىزگە، قېرىنداشلىرىمىزغا، كۆرۈرمەنلەرگە، بۈگۈن ناھايىتى كۆپ ساندا قېرىنداشلار نەق مەيداندا ئولتۇرۇپ كۆرۈپ بەردى. بىر قانچە مىڭ قېرىنداشلىرىمىز، يەنى زىيارەت قېتىم سانى ناھايىتى كۆپ. بۇلارغا بىر دەيدىغان ئاخىرقى سۆزلىرى بارمۇ؟ بۇ پانىي دۇنيادا ئەقلىنى ئىشلىتىپ، يۈكسەك بىر سەۋىيەگە كەلگەنلەر ھەممىسى مۇشۇ ئاسارەتتىن، بېسىمدىن، مۇستەملىكىدىن قۇتۇلغان. شۇنىڭغا بىزمۇ مۇشۇ يول بىلەن ماڭساق، نۇرغۇن نېمىلەردىن قۇتۇلىمىز ھەمدە ئازاد بولالايمىز. بىزمۇ يېڭى نەرسىلەرنى ئىجاد قىلالىساق، ئىننوۋاتسىيون، ئىننوۋېيشن دېگەن چۈشەنچە بىلەن، يەنى يېڭى ئىجادى بىلەن ئۆزگەرسەك، ئىجادىي بىلەن ئۆزگەرسەك، بىزمۇ بىر يەرگە كېلەلەيمىز، بىزمۇ خەقلەرگە ئېزىلمايمىز. ئەكسىنە، ئېزىلغان خەقلەرگىمۇ بىزمۇ كۆڭۈل بۆلۈپ، ئۇلارنى بىرلىكتە ھۇزۇر ئىچىندە ياشىتىشقا تىرىشىمىز ئەمدى. شۇڭلاشقا بىز ھازىردىن باشلاپلا مۇشۇ ئۆزىمىزنىڭكى ساپاسىنى ئۆستۈرۈش، ئاڭ سەۋىيەمىزنى ئۆستۈرۈش ۋە تەپەككۇر قىلىپ، ئاق-كۆكنى ئايرىپ، توغرا يولدا مېڭىش، بۇ ھازىرقى بىزنىڭكى ئەڭ ئاساس يولىمىز دەپ ئويلايمەن. ئاللا رازى بولسۇن. خوش. ۋە مېنى چىداپ تۇرۇپ ئاڭلىغانلار يادا بۇ قېرىنداشلار ئۈچۈن مەنمۇ ئۇلارغا رەھمەت ئېيتىمەن. ئاللا سىلەردىنمۇ رازى بولسۇن. سىلىگىمۇ كۆپ رەھمەت. 2.5 سائەت، 2 سائەت 38 مىنۇتتىن بېرى ئاشتاق ئۆرە ئولتۇراپ، ئېكرانغا قاراپ ئولتۇراپ گەپ قىلىپ بەرگەنلىكلىرى ئۈچۈن ناھايىتى كۆپ رەھمەت ئېيتىمەن. مەن رەھمەت ئېيتىمەن. نامىدىن. ئۇندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تور تېلېۋىزىيىسىنىڭ قۇرۇلغانلىقىنى تەبرىكلەيمەن، ئۇنتۇپ قالماي. ئۇنىڭدىن باشقا، ئىنشائاللا، خىزمىتىڭلارغا مۇۋەپپەقىيەت تىلەيمەن. كەلگۈسى زامانلاردا يەنە بىلەلمىگەن. ئەمما بۇندىن كېيىن قىلىدىغان پروگراممىمىزدا بىراز ئىلمىي، بىراز كونفېرانس شەكلىدىكى، بىراز باش ئايىغى بار شەكىلدە پروگرامما قىلىشقا تىرىشىمەن، ئۇنىمۇ دەپ قوياي. يەنە بۇ ھۈسەيىن بۇ ماياندىن، ئاياندىن سوئال سوراپ، مېنى چارچىتىۋەتتى دەپ قالمىسىلا. يوق، مەن ئۇنداق دېمەيمەن. مەن خەلقىم ئۈچۈن خىزمەت قىلغىنىم ئۈچۈن ناھايىتى خۇرسەنمەن. ئەبەيمۇ دېدىم، يەنى ئۆزۈمنىڭكى ئىلمى ۋە ئەقلىمنى خەلقىم بىلەن ئورتاقلىشىشتىن مەن ناھايىتى مەمنۇنمەن. ئاللا رازى بولسۇن. قېرىنداشلار، بۇ سۆھبەتكە قىيالمايۋاتىمىز. بولسا تۈگىمىسە بولدى دەپتۇ. ئەركىن ئاكامنىڭ تېلېفون نومۇرىنى ئەۋەتىپ بەرگەن بولسا دەپتۇ. سىلەرگە رەھمەت دەپتۇ. دۇئا قىلغانلار باركەن. ئامىن. ئاللا رازى بولسۇن دەپتۇ. ھەر خىل دۇئالار ۋە ئۈمىدلەر بىلەن پروگراممىمىز ئاياغلىشىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت. پروگرامما كۆرگەن، نەق مەيداندىن سەير قىلغان قېرىنداشلىرىمىزغىمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن، ئەزىز قېرىنداشلار. سىلەر بىلەن بىز بىللە كۆكلەيمىز، سىلەر بىلەن بىللە تەرەققىي قىلىمىز، سىلەر بىلەن بىز بىللە بۇ مۇجادىلىدە خىتايغا قارشى كۈرىشىمىزدە ئاياققىچە، ئاداققىچە، شېھىتلىككىچە ھەتتا ھەر تەرەپتىن ھەمكارلىشىپ ماڭىمىز. چۈنكى بىزمۇ ھەم خەلق، بىزمۇ نورمال بىر ئىنسانلار ۋە خىزمەتچىڭلار سىلەرنىڭكى، ئىنشائاللا. شۇڭا قانداق گەپ سۆزۈڭلار، ئىنكاسىڭلار، تەنقىدىڭلار، تەكلىپىڭلار بولسا، ئېكرانىمىز ئارقىلىق دۇنيادىكى تەشكىلاتلار باشلىقلىرىغا، لىدېرلارغا، ئۇستازلارغا، مۇشۇنداق ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرىگە، دوكتورلىرىمىزغا، ئېكرانىمىزغا نەق مەيداندا تېلېفون قىلىپ، قانداق سۆز بولسا، ھاقارەت قىلماستىن دېسەڭلار بولىدۇ. ئېكران ئارقىلىق بىز ئىسلاھ قىلىنىمىز، ئىنشائاللا. ئەمما كەينىمىزدىن غەيۋەت قىلساڭلار، تىللىساڭلار، ھاقارەتلىسەڭلار، ئەلۋەتتە، بۇنىڭكى جازاسىنى ئاللا بېرىدۇ. خوش، ئاخىرىدا قېرىندىشىمىز دەپتۇ، بۇ سۆھبەت ناھايىتى ياخشى بولدى، يۇتۇبقا ئېتىلغان بولسا، چۈنكى نۇرغۇن قېرىنداشلار فېيسبۇك ئىشلەتمەيدىغانلار بار. بۇلارغا كۆرسەتسەك دېگەن قېرىنداشلار باركەن. يۇتۇبقا ئېتىشقا ۋاقتىمىز يەتمەي، بىر قانچە قېرىندىشىمىزنى تەكلىپ قىلسام، بىزدە ھېلىقى پىرىنسىپال خىزمەت قىلىش مەسىلىسى بەك ئېغىر بولغانلىقى ئۈچۈن، شۇ 5-4 كۈن خىزمەت قىپلا ياكى بەش-تۆت ۋىدېئونى ئېتىپ قويۇپلا يوقاپ كېتىپ، بەش قېرىندىشىمىزنى يەڭگۈشلەپ بولدۇم. ئەگەر بىزنىڭكى ۋىدېئولىرىمىزنى چۈشۈرۈۋېلىپ يۇتۇبقا ئېتىشنى خالايدىغان قېرىنداشلار بولسا، ئېتىپ قويسا بولىدۇ ياكى مەن بىلەن ئالاقىلاشسا، ئۆزىمىزنىڭ يۇتۇب قانىلى بار. قېرىنداشلىق ستۇدىيوسى يۇتۇب قانىلى. شۇ يەرگە ئېتىپ بەرسە، مەن مەمنۇن بولىمەن، چۈنكى ۋاقتىمىز يېتىشمەي ئۆزىمىز قىلالمايۋاتىمىز. ھەممىڭلارگە رەھمەت. فېيسبۇك ئادرېسلىرىنى دەپ بەرسىلە دەپتۇ قېرىندىشىمىز. سىلىنىڭ فېيسبۇك ئادرېسلىرى بارمۇ؟ مېنىڭ يوق، ئەمدى بار بولسىمۇ ئىشلەتمەيمەن. ئالدىراشچىلىقتا. بولىدۇ. رەھمەت. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئىنشائاللا كېلەر قېتىملىق پروگراممىمىز دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىم ۋە ئالىمجان ئىنايەت ئەپەندىم بىلەن بۇ كۆچمەنلەر توغرىسىدا بولىدۇ. ئەزەلدىن شەرقىي تۈركىستاندىن چەت دۇنياغا كۆچكەن كىشىلەر ئۈستىدە توختىلىمىز ۋە تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز ئۈستىدە توختىلىمىز ۋە ياۋروپاغا كۆچۈش مەسىلىسى ئۈستىدە توختىلىمىز. ئىنشائاللا، يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەركىن ئەپەندىم، ئەركىنكا ئۆزلىرىگە كۆپ رەھمەت ۋە قېرىنداشلارغا مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ھەممىڭلارغا رەھمەت. ئاللا سىلەردىن رازى بولسۇن. رەھمەت. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئاللاغا ئامانەت. ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.